سلام سلام تخطاتلت نايز channel كما يتخونوا تصبو كتكونوا نايوت رتمنيتنان بحقنانيو مجمريا دقي مدقاقيمة يوهنا نمبل 34 عمتنا تسنتنا كنبقل بمبقعنا نقول زبير ترا وشتنا بدقن زلو نحيلتات مكل خالو نشتيو عابيو انكو عبز على تزيا أبقعكم كلهم يدلي كم نايز عمت زي معالتنا تسنتون كمزي بروجرام نادالو خص انهي كسب دروك بصح كيلا قد محجكم غير زفلت اي مثلا يشوفنا نيري شفنس قبروا نيري قلنا لنا زبن it was a very special نعيون باكالون استساتف كله سلازي نبره حجون كالا عبي فيستا سلازلنا سربرايز بحفلوا يمدب كلو الناس سلازغونه ناي بحكي دس بلني نايلو ما عرستي بزح مجمريا اسكي بزي نجمر
قربت اللي صبغ تسفاناي معلتنا سنة ما هنقبر لينك خصدلكم نفس وكف سب حسابه ريتو كبلو زخل كنتات كلونا يجن أرسيون كلونا يو إيرترا لنا أكاد تبين في الناس أين صرنا الناس قدامنا ذا سلام دياري أصل من تياج لنا بحاجة ما نمسك قرن سيتي خصك أنت قات مكتب زحجي موبايل فلوس كبريا وكيف ترجع كان زي أتم قدامنا سمعت قدامنا السلام يا إسكالين هاجر حنت هاجر سي زياس independent يا أبرز سمركو ساعات عندك نبلغ خلاص أنت كتمال الله يفتح باركولا أيوة شمس عم نفسها أمينة يا زلا فعلا بزمساتو نايت سنتي عن زاور زلنا بيوجهها بتجه ما يكونتهم أيكونه حاجة بتزلع الجو جالس متس امبار كم زنريو زلنا مبل 34 معلتنا سنتنا إرترا أبي إرترا بزح أقدسي بأقدسي بفلوي من قدي يبعل كم زلون تزبع على اللزول مدرهون برقد بزح حرخرخ زبل لنا سنتنا زي كوني أب قربابتنا بيماننا بسقامنا بالعلينا بتحتينا بزح نقر أبز كايدو اللزولو نبعلو بمهلاونا يس بتحادي ناتسنت كسع كندي أقداسنت كم زلوو أبز ردعنا زلو مدرخينا ناتو زلنا فرسفول لينك صددي قلتيفكم تداي متيخم تبوتا سلاد التحاز دحر كتبلو نخلوهم كفيديو كسدلكم هيكلني لينك خصدت كلهم ثم أتيوم زلونا تبوتا ليميتد بوتا سلازوخونة دحر حيزومو نابو كلملسكم كبدا بليو سلازي first come first served basis زخونة أجبابي زغتل زلوه أينو قليهم كم زيت أماكم زلوجن I'm really sorry كنو كن قبرون خلي لن من أبريقالو توسون سبات يزرد هريوجن أي رايننيو بنعهم قبلوكيس قبركم نملس أبز عمت زي معلتنا سنتنا كنب الكلنا درجة كبابينا فلي بزبلة درجة كلن بزي كالعالم أب حدقة ينزل له هجرات قربابتنا السودان زلاتو نسألها خايت من يلوني خاي كنا نقول بيت كان نفتاوي خان زخون حزب السودان يمن زلوا نسألها خايت منه يلوني خا ولو الناس داي زعمت حدش زي كونه نفسه كف عمد دما كاب عمي لنزبن كشكا خاتدلي سومال زلوا ون كابت زنبر ونابز قدر يقدلو نقول لا جبتون ولا كو سلام زلوا متمثله العول وتر خمس زلوا بتهجر وني زنقر مغنياتو زي ابي احمد زغتلو زلو سبعه I don't know سوسا 700 طبعاتهم ابزي اثيوبيا زبሃል እዚ ሓደገኛ ዝኾነ ኣብይ ኣሕመድ ዝመርሖ ዘሎ ሃገራዊዮም ዝምርኮሱ ዘለዉ ስለዚ ኣብዚ ተመርኪስካ ቁጠባኻ ዝኸይድ ኮይኑ ቀሲንካ ክትሓድር ኣይትኽእልኒ ካብ ልዕሊኡ ድማ እቲ ፖለቲካ ናይ ዓፋር ገለመለ እናበሉ ዝገብርዎም ዘሎ ንዓታቶም እውን ናይ ቀቢላን ናይ ገለን ዘለዋ ሰንኮፍ ዝኾነት ሃገር እውን ስለ ዝኾነት ከቢድ ዝኾነ ብድሆ እዩ ዘለዎም ሶም ኢትዮጵያ ድማ ማለት እዛ ዓመት እዚኣ ፍልይቲ ክንብል ኣይንኽእልን ኢና ዳርጋ ኣብይ ኣሕመድ ካብ ዝመፅእ ዝበፅሐ ህዝቢ ኢትዮጵያ ሰላም ኣይረኸበና ሕጂ ግን ፍልይ ብዝበለ كبيت بدوي نحن إيرتراويان أوشتنا سلام يبلان أوشتنا كوينات يبلان نحن حدو زكاتل يلن بهيمانو زكاتل يلي باوراجا زكاتل يلي قال إلا قربابتنا نكون مسلو زغونو نحق وسلو مغنيات هيكونا نزي يسك فكا مغنياتيو زيج أنغاكا مغنياتيو كبابي خا سلام الرقاتن كل ودعات دلنبر كبابي خا شقرن صقمن حسمن كل وزمن نسب يلن نالبات حدا ፀቢበት ሓሳስባ ዘለዎ ኣብ ከባቢና ሽግር ስለ ዘሎ ንዓና ብፍሉይ ዝጥዕመና ዝመስሎ ክህሉ ይኽእል እዩ ግን ጀነራሊ ከባቢኻ ከምዚ ሕጂ ዘለዎ ክኸውን ዝደሊ ሰብ የለን ዝበዝሐ ሰብ ከባቢኡ ሰላምን ርግኣትን ክህልዎ እዩ ዝደሊ እና ኣም ፕሪቲ ሹር ናተይ ኦድየንስ ኣብዚ ቻነል እዚ ሰላምን ርግኣትን ክሳዕ ክንደይ ምክንያቱ እዚ ቻነል እዚ ዝያዳ ናይ ቁጠባ ናይ ኢንቨስትመንት ናይ ዕቤት ናይ ገለመለ እዩ ነይሩ ስለዚ ንቁጠባ ኤርትራ ክትዓቢ ክትብልፅግ ናብ ቢዝነስ ናብ ካልእ ክናቱ ተኮይና ኤርትራ በይና ሰላም ስለ ዘለዋ ጥራይ ዘይኮነስ ከምዚ ኣብ ከባቢና ዘሎ ብፍላይ ካብ ኢትዮጵያ ዝመፅእ ዘሎ ፖለቲካ ንዓና ኢንዳይሬክትሊ እውን ዓብ ፅልዋ ስለ ዘለዎ ዳይሬክትሊ ከምኡውን ኢንዳይሬክትሊ ዓብ ፅልዋ ስለ ዘለዎ ኣይ ቲንክ እዚኣ ቪድዮ እስከ ስምዕዋ መጀመርያ ቅድሚ ናብቲ ፕሮግራም እታወይ ሓደ ሰብ መፅኡ ፀኒሑ መስለኒ ሊንክ ሰደልኩም ኣለኹ እዚኣ ቪድዮ እስከ ስምዕዋ መጀመርያ ናብ ካልእ ከይበፅሕና ከለና ሎሚ ዝወፀት እንድያ እዚኣ ስምዑ ለይ እስከ it's a very important information ኢሉና
بلو إذا كم تعتقدون كورمو أنا صبوزين لنا لما عندي تمام السوشيال ميديا خلت فرق بلا ليه نشتري سجن أفسد رأيته إنتان معرف كذا له إلنا بسم على الجسنا يتبع نعرفهم قداي ناي دوب يقبل أن يقداي بالجسم سمع استود قداي فأنا إن بايندين كيلو مرحتي يتبع مرحتي إرترا فري موع يسوع أفس عزمة لعل تحتن زي ما قابل أنا بتستمتع زي أمزي أنا بتستمتع أنا بقوله بتي زي فترة وثانيهم يغرتا إذا فيديوز ديا ستالين كوشتا إيرترا زجبرا فيديو ديا أقدر استعبريتا تزاري باللابو متحساسة بجن عبزنا تي بلاتفورم تموتو فيديو خد قبر لكم بدي فيديو أي التونية سبانة من البات ساحة جزيت زي كوين فيديو كلك خلاله نا فيديو برنامج نمني يتلهون كفلت سلزلي فيديو is very important أبزي بلاتفورم مالتي معناته جلوس إنتهم كل وصل سلزلي مني دزارب زلو كيف لتك مثل خا ناب فيديو زي تجبر تغين كون كفيديو بوليتيكا حاصل نزارب زلنا جلوس نزلوا بوليتيكا خون سلزلو أوكي نغتسل وقت غاي كاتيمو وقت غاي منات نفتي الجسم حزيه زي ما بيقولوا سراويت غاي اتيب سراويت تبي اتيب سراويت ارترا اتيب وي ومسرت ابي حمد تايلو بالجسم عنت انت خوين يوصلوا بيلو كونيل كابزي قلت ناي مفتار كنت زي كنت نحنا خمس مرب قربنا احتمال زناره عينو خندي سبر اللي خمس حاضر خمس على الفلك قالوا مع عنتو نفوتها كوميل خص انح حدثي تغني على هزارو سوزي كوفيلو ولما سراويت تግራይ سراويت ኤርትራ ነው زي زلو معده زلو معده ودينا رينا مزينا حبيبهم ينزلوا تسل كمي سانت عايز سميت كنت تسمعني على اسفلت بزخانه افتفل على بوتات افتي سراويت ኤርትራ يوزع حكي كل افري داي اجريسيف للمسزارون هاي سي انا ابو نبزي مس قال زاري ترخيبه ولا يدلني سوفار معناته وطنا زاري بنانا انا علي زاري لايف كاس مرا يزغركم زلو لايف كاس مرا هنا ميديا زلنا اول بتشونا من حزب خنا قارب تخينا تنحنا ميديا جميرنا يزلنا ساقطوا نا حزب ومنتنا حزب مساله زغبر ركم تان فتر ميديا زلنا كونفيدنس من تان تسمعنا مورال من تان تسمعنا حزب زلو تسوا من تان كركب ابدا بلكم لا يمين ابدا بلهم تي حزب تفانا على حزب نينا ابي شيء يخرجكم بعد جسم ايو تبديل على جسم تغير تفر ما يتخلي تفس ما يتخليني زفصمو منكس إرترا منكس إثيوبيا يعني منكس إثيوبيا ما كفصام يدل نزلوا قدم مرحتي إثيوبيا عندها كفصمو ولا تقبل على الجسم فاينل بايندينغ تويل سكابو ديفرات منكس زعاتو دوكمنتي من مزغير نغير يهونه ابي امبلمنتيشن منكس إثيوبيا يقولن أبدا فيديو انتاي زبل منكس إرترا ني بوسانه ناي وعلى الجرس باي ذا واي ابي احمد نوبل برايز كوست كلو قدامي وعلى الجرس كتكبري يلو سيرترا سلام سلاز جبري بركال روكيت ساينس سلاز جبري كونن تاونكو نوبل برايز كو هبو زخاله ليبان لخباطن سلاز غونن بر تاونكو نوبل برايز وهبتو مسيرترا سلام كجبري مل نايتا سلام مسرت ويون قد ما كنت ويون انتاي سلاز جبري سلام كوينو وعل الجرس بزي ديسكاشنن بزي جن افريتن امبليمنت غبري كتغبري مخنياتو منغس اثيوبيا دفرملون زوسنونسي انتا كغبري تطوز بلو بمبال ابكن بارلامو خميلو مغيتو بعالم درجه مانعو كتغبري يلم سيرترا سلام غيرو سوات شعو غير كيا دي تكبر كيك سابلومي نوبل برايس وسيدو $1 مليون توهيبو اوف كورس بليو بو اف دغم استغفتلو جود ويل نايبلو عالم نايملو زوبا رقيبو مالتي تجمعنا لهم كسب حججن سلمتاي نتزغبر كازي تكبر كاز بليلن سلازي ኤርትራ ነትውዕል አልጀርስ ካብ መጀመርያ ተቀቢላ ንኸቶ ተግብሮ ድልውነት ዲስካሽንን ወላ ኦፒኒየንን ኣይትደልን ነይራ ሕጂ እዚ ስታሊን ዝብሎ ዘሎ ኤርትራ ካብ ውዕል አልጀርስ ወፃኢ ዝሓዘቶ መሬት ኣይነበራን ብዘይካል ዓለም እቲ ንሱ ዝብሎ ዘሎ ድማ ኤርትራ ነይራቶን ዘይነበረቶን ኩሉ ግዜ ኣብ ክሲ ስለ ዝነበረ እዚ ናይ ስታሊን ዘረባ ኮንፈርሜሽን ኣገዳስነት ኣለዎ እዚ ከዓ ተላይ ሰላም ድሕሪ ኮንካ ከም ኤርትራ ኩሉ ነገር ኩናት ይኹን ካልዕ ግርግር ንኸይመፅእ ዘድሊ ኤቭሪ ስቴፕ ኩሉ ዓይነት ብኮ ናይ ኣብይ ኣሕመድ ክጥቀመሉ ዝኽእል
إن عصوت خيط كم زلا إيرترا نايكوينات بفصم شوهات كم زي بالله نكوينات بفصم تبغى سقط وسد ليت كم زي بالله دقيمة دقاقيمة تنصر الله كابزن العلي المحبر السب علم منستر ودي أتوز عينا إيرترا أتو عثمان صالح نقول لهم تماوزوا له دبلوماتنا عالم أكيبو إيرترا نايكوينات شوهات يبلا نكوينات زبحال نايكوينات قوانقوان نايكوينات مدلاواتن ون يبلا إيلو حبيرو بنصارو بوغنا بنصارو إثيوبيا أبي أحمد نكوينات كم زلو أبتفلا لي مدرخ زاربالو لذي إذا كنت زي أستوعيل كاكروز اللي وي بمبال جليس نيرو حجون أنت خنا بمنجد ستالين إيرتراي تيخا بمنجد ستالين زوج زلو حبريتا نسبة تجراي خالص بإثيوبياون إيرترا زخونة يكون نقد نكوينات كقص زغل مغنيات كتفتر كم زي تدلن كل أبي أحمد كتقمل زغل مغنيات كوينات نمجمارون نعون نتابكو نتاني شيء بكو كمال زغلون نعاون كعصوا يفتنو خمسة لوينا نرزالنا سلازي كم إيرترا سلام تدلن بس قرابتا تقبابي رغت نبر تدلي مس إثيوبيا دما زخوني قلنا كوينات انترست خمسة بلا زم على جن سلام تدلي إيرترا مالت جن نزمت أشجر دلونات يبلان مالت هيكونن absolutely not أبي أحمد دربص أزلون كوسيو إيرترا أنت كتجبر خم تغل إيرترا أبتوش أنت أنت كتجبر كم تغل ونكو calculation سلو زلو يزرب زلو in general جن أنا إذا قد سنبزو أنا زي إيرترا سلام تدل خمسة لا نكوينات تبغى خمسة بالله إن نرزلنا ستالين أبو متعود ما كم قربت تجري قربت نايو so ستالين هذا كابتن prominent activists ويكا media personality ناي تجري سلسخونه متى بعين ريو أبدوب ناي تهجر كوينو ريو زرايو هنسا أبزي أسمعوا قدمي داتهم سبات اللهم جن هنسا لينكم صدقكم يرجع من توم داتهم أبزي أرستي discussions تدلين دوركم you're welcome أبزي أجن عدتات specifically ركوهيو ستالين كيف السمية يلو سبب زين يلو أبي حمل كيف السمية يلو لاد سابا أنا خاتسا تحاوي بنو أمريكا ني أسمر أتوبن شو عطا عمت مولو زي فالسماء هاي سيلي تزعينا يا بلد بايزوي تزعينا زبليلة كاو أيولوان أبي حمل إخزار بايدلني برهان في الأخزار بايدل بمن يزار بتم تقاري زار بمن بقيتها شو بمن بأبراهام بلاي أبراهام مرسي ولا نتناتي اللي تدو بلتاتو كمل إن خاب سنتر وسعي تقبل ركب واقع ولن كون إن تركب لنا نقبل لنا أبراهام بشمر ملس ولا عين ملسن من كسر ترى أبتكره له أبتبي أمدر له اللي تجاربنا وش تعطينا جزا قحفنا وزقنا حزبنا فنملسنا نفتنا وتملس لنا جميعا وكم في ناس زاروا كابزي كابس مرة سلذي يوحنا خلنا ندري مالتي حزون زز قدمه أي خفاينا تي مسألة هذا الزبحان عبيت الزبحان بوتاتات سيد لقيو أوفيشال زز قدر فينا تناقرنا سأجمع يقول إسكاب ألجسم زل سنايس ألجسم أمريت وريدو من قصيت يبقى من قصيت أوفيشالي تي virtual demarcation زلوا نمريت إسكاب شخار إسكاب شكل إسكاب زترر نفتزن ورقو حزبون كملاسو إنا نمعد نفتزن ورقو حزبي دس يزبو زين عزيف ناس معين على معتي نعملت عيقا يروب زلو لكي أقول سوم وقت بالوطن تاي ديفلوبمنت اللو عيقا لغي أولو مخيام زبهاد بو معتي مخيام لغي أولو لغي نفتزن ورقو المحيزي كيلو الله معتي نفتي كنو وقزنا ورقوتا مالتي مخيام زبهاد حسا لو قيد الله سرايت إفرا إيجال كابسوبيا نابدوهان وصل من جد نيرو سلة عاسيس لازم نبره سبيش قر نيرو تعاسيس لازم نبره من جد تعاسي نيرو يحل في نيرو سرايت إفرا خوز الله كاب إيجال مهاتي كاب سوبيا ناب دوهان وانا ختم إيروب ورا إيروب وصل من التي تعاسي نيرو لغي وامو فيدا مغلو زلام بس تفتشا افتقات مأتول كأنيرا نوزي دقات قص يعني راتها فتشات من قد ناي نزلنا بس دوب فليز بلاي بعينه تفضل تخينكم سويلو تبص زبلاي ولا تناي أمبول ناي إلكتريك أمبول أبتناي كلام ولا أبتي تبع الإرتران باسم دعوة بناي مريت إرترايت أمبول خينيرو ناب بارلو مالتي تبارلوس أم ناي مريت إرترا أتيجي ناب زلام بس أتنيرو تسألهم خمسة
ألم بس عارف التشعب نير والتشعب نورا لغي وأنا نفتنا يكرم حزين نفتنا يكرم وجزنا عليه أبوتهم كده التشعب نير خير زرقاء نجار يزي سامبل بعد ما جت مالتي سامبل زبحال بوتا نيرمو سولا أو كيدم ولو أيوة جزا تجار زبحال نيرو لغي ولو بومبات مالت أمونغو بعد من مرب زلوي مسؤول لغي ولو حزب يرخى ولو معسي عبي زين عايزي يكارش كبر زوجو زين عايز حزبون الله نفتز نور بومنتان تمليسهم قص كبر نجاريو زي كان أبريشيت كبر زوجو نجارين عن زارب زلنا بعد جسم عند خوينهم يسربوا إلو كس احتر يحاسب نيرو أبي أحمد كس احتر مالت بقى وصل لنا سراوت لأنه بعد خداته أيوه بعد بس زنقرنا عايزي بعد بس مو عجبر ون سلازي كل باب عامو public diplomacy ديو religious diplomacy ديو هلو religious diplomacy هاي ما منفساوي أبوتات نحن وزين منفساوي أبوتات رخيمنا يبينا عقات أبو هيدون قدس أبونا ون أو نباسيلو سبون بقات أمي يفضل بزاني حير محيزي نستم مغانا يفلت كن ير باتراريك مغاسم مغانا يفلت كن مسنقر نستمين قدر لنا لما عندي نحرز لايف فانوزي كروخو بينا تواريخنا زلنا تمنيتو نقل سلمينا أبتغراي زلو خناتات من بر سلامة قدني نتحفافر الخناتات يلا الحرجي نتحفافر النجار خناتات من بر سلامة تبقى Okay. So, كم زنرية زلنا ستالين هذا تقرأواي نا ميديا personality journalist commentator activist دلهم كتبوا تقولوا تاجد اسم الخطاب زنتايو لك كمتي حزب إرترا مسكسلا مسبورت السودان بغزم دنا زلوا أن كل ناي سراويت ناي السودان تناي حميت عتوق ملشا ناب كسلا يقول ناب قد عارف تقرب من سير ترازي فقط زلو أقل بوينت وين كم قيح مسمر ناي كوينات كون كم زغل زنوغرا زنبري تمساس حالي بوغن تقراي ون ولا ون بوغن عفار ون تمساس حالي بوليس موساد مالت نوتوم أبو زلو هزبي كاب متن العالي حلوف تفكروا مالها وي ون تحالي اللو مالها قبو كان تقونا قرو بيت كاسل زغون سترا يقنا يكونن سلاي وي ون عخا خط فز دل حيلي كساب أبدوب ما هاجر كامزيو روكيت ناتو ميسايل ناتو تونشيفو كل كتماتات كاد ددم سلو رحكات كساب زغرب تفقدوا المغنيات كلية بلون دمساسا حيلي حدا جنيا حيلي مخانون دحر فليتكا الأما ناتو دما بستور زي كونا بقلتي انتاي كجبريز دل زلون تناجيروكا انتا تجبر زلك لبام تغينكا جينا كل جنا كيك ربكا غلو you have to deal with it كله تزيد لنا نجر كتجبر قديتايو أقراو دحنات مال الدماء كالي قانقا وي كالي ترجم يبلون أمريكا أب أفغانستان زول قبرش برانا حدا جاي بمبالك ويا أب أفغانستان يكون أبيراق قيناتا كايزلا كابيراقنا أمريكا نيا شحات كيلومترات راح كيزلو دحر حديد كامجن it's a question of national security and أقراو دحنات يوم زبلها أقراو دحنات مالت تي هنا عقام ساخاك واقع زلو أفتشتشكاك ساب زلقب حدا كمنا أبن دحر غينو هب أديس أبا خلو كل جنا كتفا كاي لزفكر زلو درفتات زوجت زلو ودبات كا زميتو معال تاوب زعبود درفن زيج درن زلو ألاين تلك غينو مجمريا بمحبر سب عالم أبي الإيرترا ميس كالكوليشن صغير جبر نقدر نقدر كل زي اللي سقمت توصل على الإيرترا أصغان تاي مالتيو كله تي دبلوماتيك شانلز ناتتكمت إيرترا نكوينات دلونات كم زي بالله كم زين ستالين دما إيرترا أبتا كراخارو ونز بهالزلو بوعل الجيرس كدقس لزخونه مزارب عرست فايل كتكفت كم زي تدلي ستالين زمسكرو زلو ونسيو سلازي إيرترا كويناتن ورا كويناتن أي تدلني أزلا مومنتم نايلو تزلو نابو قصا كتكيد يا تدل زلا سلازي ياسو أبنيتك برا ويلكم جنابها خيدي سلازي تنريو زلنا مرحبا تنريو زلنا كونتات زي ستالين أب كبير ترا زقبرو زلون دهرينا كالو ترجمة يكونن زلوا إزغا أبوليتيكا لموت ريايو قال سبالو تمال كم زبل زنبرة تمال اللومين أبكرنا أفريقيا أنا سماي مدرم في اللي زلوا
تمالك أبي أحمد أقول نيرتراي نيرو إيرترا قد خلى على اللال ويد بالنير لو مجنا فرنسان يوكين كيدون إيرترا تقطع كبروا لي قد أنا خوار ده حق زونيز بالزلا أنت تخيلون قال كابتن هاي أفريكان إنتليجنس زتنبهو قبل إيرترا خجوبروز ده اللي حماق تكبرات دبلوماسياوي وتهدراوي كله شفان ويدقف كبويز حتى تزلو I mean this has to be clear زي كم نصور كوينو كراينا خلاله كم زكونة هذا ما إيرترا هذا نمس أبي يكون مزخون يكون حيل إثيوبيا نكوينات دليت كم زي بالله كالاي مستاب قربيت مسانا ركب زلو حزبي السودان يكون أبي إيرترا زيادة حوون تكون تسألايون تكون بوجي ركمت الناس الأزغل مزيوم حزبي قرب عزم دنا كلون اللور تبل دلا ياسو ويلكم نبغى نسجرينا نقرأ من قدنا جن مرحبا هذا سباتي خانير كقطامي نتزاربكو يراهو خان مثلا فيديو اوكي ويلكم سلامات جورجو كموها كلكم تخاتاتلتي ناي جورجو درار ميديا لومي درو بعال ناسنات 24 جنبوت ايو نانا اتزعززن اتزخبرن ايكونكمن إيرتراويان ايكونكمن إثيوبياويان يخم نبهال زنبرنا إيرتراويان كنكون تقالي سومن نزي كبور شمنا زملسولنا اتوم سوات بمجمرتا أملاخ أب جنة يقبلهم كل جزيخة بخبري يذكروا اتوم هلوات كأندقنا زوم جغانو خساب حجي متياس اي تجمرن مقدال كابز جمرسي متياس موت كوينا الله مالتي بحقي بزي عرفت السب كبيد نجر موحاس لولاونت ممسا عندنا خا كبرنا اي لولاونتنا إيرترا اتي بحبورات منقستات تنفيقو زد مينا نزو كل مكيتهم زحلفو عندنا كبري قبل اليوم انتهى ما خنبل دغنا نحيلتات مكلخال إيرترا مس كل صقاماتهم اب هنصتن اب مكلخال هاجرن صنيعهم نتا كيتهلو كفرس واحيخ زبل زلو صنيعهم زمكتو زلو يوهانا بلوم يا غنيا كله ملوجيتا كاميرا برا بتاعتي رياكال له كفيت كاس انا كاك فتا بلا غداي بكا واحد ياس هو بمغصال كا حجي بزعبا نايزن اي ستالين اب إيرترا مس اب إيرترا اتيو زم حلالفو ملختي اتن صبيا زنبرنايو ناي بحقي كاب حزبي تግራይ يهون كاب حزبي إثيوبيا كاب حزبي السودان كاب كلهم قربابتي نحنا كم إيرتراويان ندليو سناي غربتنا سلام እንደገና ኻ بفصوم ذكر اخر ወይ ከአዘባስ ነገር ሰይ حليفيو اب قدم ابزاناي الجيرس بين توهبي ወይ تناي دوب ጉዳይ በዝም ቁማር ሰይ ከቋርጽ አለው በጣም ስታሊን حجي ጽቡቅቲ استاي يمصي مالتيو حجي كالوتون ولا انا تزغر من لوم زحقوسني ابتناي مدهن كمان بجكا حما بكا قال صبوق تزارب زي نبرت لومي صبوق تزارب حجي ازي توصيت ناي سلام مالتي سلام سي ملكع يبلون سلامي ناي بحقي سلام سي كم زي انت خوينكا كم زي انت خوينكا اندحري الكاس ان سلام كتب ما قرا اندحر دلي خاسي كتب بلا شو اطرحي سلام كن قبلا اطرحي زلنا املاح كانتي سلام نسلام نزبلو እንደገና ከሕግዘና ኻ ጸሎትና አብ አምላህ ንጽል ማለት እዩ ዮሐና አነ ካል ዝብለ የብለይኒ ሓንቲ ነገር ግን ክብላ ዝደለ ኣብዚ አጋጣሚ ኩላትኩም ኣብዛ ሶሻል ሚዲያ ንአና ክንዛረብን ክንሰምዕን ትጽዕሩን ትደኽሙን ዘለኹም ብልብ እየ ዘመስግነኩም ግን ሓንቲ ነገር ሕጂ ሎሚ ሕማቅ ተሰሚዓትኒ كل جزية إيرتراوي محرت ناي بحقي
ንጹህ ከም ኤርትራዊ የለን እንድሕር ኢለ ኤርትራዊ ስለ ዝኾንኩ ይኮነን ኩሉ ግዜ ምሕረት ዝበሃል ኣሎ ማለት እዩ ኣነ እዚ ሓውና ማዕበል ኣዝዩ ንፉዕ ፅቡቕ ኣበርክቶን ተወፋይነትን ዝነጥፍ ዝነበረን ዘሎን ማለት እዩ ነታ ጌጋ ናቱ ምኩምሳዕ እንተንገድፎ ማዕበል በዛ ቃል ንሱ ዝተዛረባ ንኤርትራ ኣይሃንፃን ኣየፍርሳን ውልቀ ሰብ እዩ ከምዛ ኣነ ሕጂ ኣብዚኣ ኮይነ ዝዛረባ ዘለኹ ንኣይ ዝኾነ መዝነት ዝሃበኒ የለን ናተይ ዘረባ ፅቡቕ እንተኮይኑ ፅቡቕ ትብልዎ ሕማቕ እንተኮይኑ ከዓ ትገድፍዎ ኣጀንዳ ጌርካ ግን በዚ ጉዳይ እዚ ዝኾነ ወድና እዩ ንእሽተይ ሓውና ከማን እዩ ንፉዕ እዩ ኩሉ ግዜ ንኻልኦት ምሕረት ክንብል እንከለና ሲ ኣነ ማዕበል ብርግፅ ኣብታ ቃልሲ ኩሉ ግዜ ሓደ ሰብ ፅቡቕ ጥራሕ ክዛረብ ኣይክእልኒ ክጋገውን ስለ ዝኽእል ንማዕበል ኣጀንዳ ጌርካ ኣነ ቁሩብ ኣይተቐበልክዋን ነቲ ንሱ ዝበሎ ተቐቢለ ማለት ግን ኣይኮነን ስለምንታይ ኣብ ደገ ኮይንካን ሃዲምካ መፂካ ሃዲምና ኢና መፂና ኣብዚ ንሕና ሕጂ ስትሚልና በረው ተተፍተፍ ክንብል ኣይንኽእልን ኢና ማለት ምስቲ ኣብቲ ውሽጢ ዘሎ ያሱ እቲ ጀነራል ዛዕባ ርእሲ ክንዛረብ ንኽእል ኢና ንማዕበል ግን ውሳነ ናቱን ምርጫ ናቱን ስለነኽብረሉ ኣብዚ ብዛዕባ ክንዛረብ ፅቡቕ ኣይኮነን እዎ ኖ ኣነ ኣጋጣሚ ማለት እዩ ኩሉ እቲ ስታይ ማለት እዩ እንተ ንገድፎ ኣብ ካሊእና እንተ ንሰርሕ ኢለ የቐኒ የለይ ደጊመ እንኳዕ ኣብ መበል 34 ዕለተ ናፅነት ብሰላም ኣብፅሓና የቐኒ የለይ ኩልኩም ኤርትራውያን ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘለኹም ዮሃን ኣብለክ ኤግዛክትሊ ያሱ መወዳእታ ምሉጌታ እንተለኻ ናይ መወዳእታ እንታይ ክብል ኢለ ኣነ ዝኾነ ሰብ ነናቱ ምርጫ ስለ ዘለዎ እቲ ጉዕዞ ሓደ ሰብ ተሓዊስዎ ሓደ ሰብ ጎዲልዎ ጆርጆ ተወሲኹ ጎዲሉ ክንድኡ ዝኣክል ፀገማት ዝፈጥር ኮይና ይስማዓንን ግን እንታይ እዩ ጀነራሊ ዝመፅእ ኣጀንዳ መቃቃልን ህዝቢ ኤርትራ ንኸይከውን ጥራይ እዩ እቲ ስጋት ዝኸውን ሓደ ግዜ ወላ ንፀላእቲ ኢልካ ኢሉ ዝመፀ ኣጀንዳ በዓልና ኣብ ንሓትሕድና እያሱ ሚት ክበራ ያ ፐርፌክት ና ቪድዮ ክፈቶ ጥራይ እቲ ድምፂ እጂ እንታይ እዩ ዝመፅእ ኣርእስሲ መባእሲ ብፍላይ ድማ ኣብቲ ናይ ኤርትራውያን ሕብረት ኣብ ንደልየሉ ሓድነት ኣብ ዝድለየሉ ዝኾነ ይኹን ነጥቢ ሰብ ከይረዳዳእ ንቡር ግን ነቲ ህዝቢ ምምቕቓል ዳኣዩ ዘይድለ እምበር ካልእ ሰብ ሓደ ደጊፉ እቲ ሓደ ገለመለ ኩሉ ሰብ ኣብ ሓደ መስመር መፂኡ እኳ ይከይድን እዩ ሰብ ኣብ ዝተፈላለየ መድረክ ነናቱ ርእቶ ነናቱ ሓሳብ ሰብ ሓደ ቀልጢፉ ክውስድ ይኽእል ሓደ ቀሲሉ እዚ ንቡር ናይ ደቂ ሰባት ተርእዮ እዩ ብኣይ ወገን ኣጀንዳ ዘይምግባር ንዝኾነ ይኹን ሰብ ካብኡ ተቆጢብና ናብቲ ስራሕ ሰብ ከበርክቶ ዝኽእል ዓቕሚ እንተሎ ይስራሕ እንተደየለ ድማ ንዝሰርሑ ገዲፍካ ሰስራሕካ ምግባር ገጅፍ እዩ ትግራት ነው ናይ ግድን ኣይኮነን ኩሉ ብዛዕባ ፖለቲካ ጥራይ ኣይኮነን ክኸውን ዘለዎ እቲ ዝርርብ ካልኣርእስታት መሊኡ እንዲ ዘሎ ስለዚ ኣብታ ካልኣርእስታት እውን ክንጠፍ ስለ ዝኽእል ነዚኣ ርእሲ እዚ ኣብዚ ገዲፍና ኣለና ንቐፅል ሙሉጌታ ዌልካም መርሓባ ጆርጆ ከመይ ኣለኻ እግዚኣብሔር ይመስገን ከመይ ኣለኻ ድሓን ዶ እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለና እንኳዕ ናብ እዚ በዓል ናፅነትና ብሰላም ኣብፅሓና ቁሩብታ ሰላምታ ክንቅራ ብዙሕ ኣብ 24 ጉንበት መላእ ህዝቢ ኤርትራ ሓይልታት ምክልኻል ኤርትራ ንኩሉ ኣብ ደገና ውሽጥን ዘሎ ኤርትራዊ እንኳዕ ኣብፅሓና እሞ ኣብ ናይ ሓደ ዛ ናይ ኣብይ ኣሕመድ ዝበልካዮ ቀዲፍ ድሕራ ከይርሳዕ ኢለ ዕላማ ሃንደበት እዩ ጉዕዞ ጀሚሩ ናብ ኤውሮጳ ንፈረንሳይ ልዩ ጀሚሩ ሕጂ ና 4 ሃገራት ገይርዎን ኣሎ ብሓይሊ እቲ ናይ ፕሮፓጋንዳ ስራሕ ነቲ ናይ ኤርትራ ትነበሩት ንክትምለስ ብሓይሊ ሰርሓሉ ከም ዘሎ ኣብ ኢትዮጵያውያን ብዙሕ ዝስማዕ ኣሎ ስለዚ ንሕና እውን እዚ በዓላት ካበር ገይርና ኩሉ ቴንሽንና ምስ ዘሎ ናይ ፅምዶን ናይ በዓላትን ዘሎ ሃዋሁ ናብ ገፅና ድሂብና ኩሉ ነገር ከይርስዕ ንዑ ኣብ ግምተይትና ክሰርሓሉ
ولنا مالتي مزغاخر خيب سلازلخي قال أبدانا يتصمدوسي سميع قني لهم يتزارب له في المجمرة جدي ديلول كالي كما قرب قريل نجوك خلنا نايله مرقز يخون تاي يتصمدو الناس يخلنا نهو الليرنا مالتي بزغنة تصمدو نتي بوليتيكا نتي نايت زوبا بوليتيكس بزقبا نزي كتاتل سب نت معبالي ويدما لك خمدنا يودا فرقي انترفيو دحر عمل دحر 3 عام مسكون زنبو بزح سبالوندو يجي أقدم كان دحر روح كان خبابي كبيديو مبر بعد منجورينو خبز زاربا بزح معبالثات كنرص اني حناينا بزح نقرات نيري تطمدو مسخم زلو نصوري ግን ታይ ትዝኸፈ ትዝነበረና ኣመንጎናን ኣብ መንጎ ትግራይን ተፈጢሩ ፀንሐ ከቢድ ናይ ምጥፋእ ብኣቶም ዝነበረ ውሳነ ወይ ድማ ናይ ተዓሳብነት ባህሪ ክቅየር ይኽእል ዶ ይክእልን ዝብል ፍርሒ ስለዝነበረ ኤርትራውያን ክንቅበሎ ቁርብ ክብድ ብል እዩ ሕጂ ከማን ኣብታት የክልብ ደላ ኣነ መጀመርያ እቲ ናይ ባዕልና ፅምዶ ኣለና ዶ ሕጂ ከምዚ ኢልና ክንተኣኻኽብ ዝተፈላለዩ ፖለቲካዊ ውድባት ወይ መርገፂታት ዋላ ኣብቶም ኣብ ተቃውሞ ዝነበርናን ዘለናን ዋላ እቲ ደጋፍ ዝበሃል ዝነበረን እዚ ምፅማድ ኣሎ ናይ ባዕልና መጀመርያ ምውሃድ ኣሎ ንዑ ኣዚና ንስራሓሉ ቀዳምነት ክንዎ ዘለና ኣብ ውሽጥና ናይ ኤርትራውያን ናይ ባዕልና ነገር ንግበር ካልኣይ ካብቲ ፅምዶ ንሕና ክሳብ ክንደይና ተረባሕቲ ሃገርን ህዝብን ኤርትራ እንታይ እዮም ዝርብሑ ዝብል ሜንሽን ኣይትግበርዎ እዚ ኣብ ግሩፓት መንሕድሓድ ተደዋዊልና ገለ ክንዕልል ከለና ዝንዝንዝንዝና ባሓላት ኣለና ንሕና ከም ሃገርን ከም ህዝብን ሕጂ ግን ንሕና ኦፊሻሊ ተረጊርና ዘሎ ኦሬዲ ክስራሓሉ ኣሎ ክግስገሰሉ ኣሎ ክበሃል ኣሎ ክግበር ኣሎ ንበሃል ኣለና ስለተባሃልና ግና ኮናን ክንገብር ዘለና ኣጋጣሚ ካን ወዲ ፃባ ኣምፂዎ ፀኒሑ ዝገርመካ ኣብ ናይ ኮማት ኣብ ዳስ ናይ ኮማት ዝበሃል ናይ ኣስመራ ዝግበር ዘሎ በዓላት ኣብ ናይ ቃኞ ናይ ማዓስከር ደንደን ስንኩላን ክዛረቡ ሰሚዐ ንጎታ ብጣዕሚ የተሓጉሰ ላይፍ ዝከታተሎ ስለዝነበርኩ ስንኩል እዩ መንእሰይ መዓት መንእሰያት ወደም ጓሎም ኣብኡ ትሪኦም ዘለካ እሶም ከማን ከምዚ ወሪድዎም ብሰንኪ ወያነ ከምዚ ኮይና ብሰንኪ ኢትዮጵያ ከምዚ ኮይና ኣብ ብሽክሌታ ክነብሩ ተፈሪድዎም ዘሎ መሳኪን ዓበይትን ንኣሽቱን መሳቱናን ኣሕዋትና እሶም ከማን ነቲ ሕነና ዲ ተፈዲልና ዓይነት ስምዒት ኣለካ ምሽ ከምኡ ዓይነት ወኒ ክመፅእ ኢኻ ዝፅብኻ ባንካብኣቶም ብኣንፃሩ ንሶም ከማን ፅምዶ ባህል ኣሎ ብጣዕሚ ናይ ሰላም ንፋስ እዩ ኣዝና ሕጉሳት ኢና እናብል ከለዉ ንሕና ብደገ ኺድና እቶም ሰብ ካላሽን እንደይተቃወሞ እቶም ሰብ መድፈ እንደይተቃወሞ ሰብ ታንኪ ዘይተቃወሞ ስንኩላ እንደይተቃወሞ ንሕና ንቃወመሉ መገዲ ክህሉ ኣይምተገበአን ኣይግባእን ኣይከውንን ክኾነ ኣይግባእን እዩ ጥራይ እንታይና ክንብል ንኽእል ንሕና ሓደ ነገር ክንስንብድ የብልና ብዙሓት ኤርትራውያን ኣብ ሾክ ዝኣተው ኣለዉ ምክንያቱ ብወያነ ይኹን ብስርዓት ኢትዮጵያ ይኹን ተበደለ መዓት ህዝቢ ኣለና መዓት እቲ ቴረር ካብ ውሽጥና ክወፅእ ኣይክእል ንሕና ተበዲልና ዘይበልና ንወያነ ከላሽን ሒዝና ንዋጎ መድፍዕ ታንኪ ሒዝና ንዋጎ ዝነበርና ኣነ ንባዕለይ ውሽጠይ ከእምኖ ከቢድን ኣሎ ውሽጥና ክከብደና እዩ ኦፍኮርስ ክከብደና እዩ ግን ከምዚ ኢልና ክንነብር ንኽእሎ ከምኡ ኢልና ዶ ንንበር ዝብል ሕቶ ቀዳምነት ከነምፅኦ ዘለና ንፊቸር ንቅድሚት እንታይ ንሕሰብ እንታይ ክንሓስብ ኣለና እዩ ካልኣይ እቲ ፅምዶ ብከመይ ክንርድኦ መስለካ ደላ ኣነ ብፍላይ እዞም መንእሰያት ኤርትራውያን ኣሕዋትና ብዙሓት ድደናገሩ ዘለዉ እቶም ኮነ ኢሎም ብዕላማ ካልእ ዝሰርሑ ዘለዉ ንዓቶም ኣብ ግምት ኢትዮጵያ ይዛረቡ ድቃወሞ ዘለዉ ኤርትራውያን ንፁሃት መንእሰያትና ከመይ ከረድኦም ደሊ መስለካ ኣብ ሓደ ሓንቲ ዓዲ ኣላ እሞ ኣብዛ ዓዲ ክልተ ፈፂምካ ንዓድን ንስድሮም ንዘጓሃዩ ስድሮም ደቆም ደብልዑ ደቆም ዘጥፍኡ ክልተ ስድራ ቤት ኣለዉ ኣብ ሓደ ብዕራይ ደለዎም ክሓርሱ ከለዉ ካብቲ ዓዲ እዮም ለሚኖም ተፃሚዶም ብዕራይ ገይሮም ድሓርሱ ነይሮም ዓዲ ግን ፈንፊናቶም ኣብ መጨረሻ ከምኡ ኢና ኮይና ደልና ዓዲ ፈንፊናቶም እዞም ክልተ ስድራ ነቶም ዘለዎም ኣብዑር ፀሚዶም ነቲ ዘለዎም ቅርሕንቲ ገዲፎም ነቲ ውሽጦም ዝስምዖም ስምዒታት ባእሶም ገዲፎም ደቆም ዶ የድሩ ዛክረንቲ እዚኣ ትንፋስ ዶ ይስቅዑ ወይስ በብዕራዮም ሒዞም ይጥፉ በብዕራይካ ሒዝካ ምጥፋእ ተጋሒዝካ ሞት እዩ ከይፈተው ዓዲ ፈንፊናቶም እንተኮይና ሃገር ስሕቆም እንተኮይኑ ንሕና ከምኡ ኢና ኮይና ዘለና ሕጂ ግድን እቶም ኣብዑርና ላፊና ክረምቲ ንሕለፎ ሓያል ኣዝዩ ሓያል ክረምቲ እዩ ኣብ ቅድሜና ዘሎ ዘይድቅስ ፈፂሙ ዘይዕርፍ ልክዕ ከምቲ ንሓና
እግዚአብሔር አምላክ ፍጹም ከይደቀሰ ይሕልወና ኢልና ንኣምኖ ንሕና ከም እምነትና ፈፂሞም ደይድቁስ ጠላት እዮም ዘለውና እቲ ቦታ ናይ መጨረሻ ደቂሱ ክልቅስ ዝኽእል ኤርያ ይኮንና እንተፈጢርና ዘለና ስለዚ ናትና ፖለቲካዊ መርገፂ ናትና ኤርትራዊ ፖለቲካዊ ኩንነት ስትራክቸርና ንባዕልና በዚ ንቃወም በቲ ንድግፍ በዚ ኣውራጃ ብለት ሃይማኖት እዚ ረስዕዎ እዚ ፍፅምካ ናይ ውሽጢ ሃገር ሃልኪልኩም ብለፎ ልክዕ ከምዚ ኢዚ ብቀሊል ክትገልፎ ትኽእል እዩ ምክንያቱ መራፂ የብልናኒ ንኸምኡ ግዜ ዘሎ ኤርትራዊ እንተልዩ መሳርሒ ናይ ደገ እዩ ንከምዚታት ከሳሲ ዝኽእል ኤርትራዊ ርእሲ ወይ ውድብ ወይ ምንቅስቃስ እንተልዩ ፍፁም ኣንጻር ሃገሩን ህዝብን ዝዓፀረ እዩ ስለዚ ነዚ ብግምት ዘእተወ ኢና ክንሰርሕ ዝግባአና ብኣንጻሩ እንታይ ንግበር ኣብቲ ናይ ብናይ ሸነኽ ትግራይ ኔሽን ከይገበርኮ ክሓልፍ ስለዘይግባእ ብሸነኽ ትግራይ ክልተ ነገር እዩ ክንወስዶ ዘለና ሓደ ሙሉጌታ ሓደ ትዛዓብን ክትቅፅላ እንዲኻ ሓንቲ ኣርእስቲ ሓደ ግዜ እቲ ሓደ ግዜ በዓልናውን እቲ ዘሎ ኩነታት ካብቲ ዝግብኦ ንላዕሊ ጌጋ ስእሊ ስለ ንህቦ እዩ ንኣብነት ሎሚ ጥራይሲ ናይ ከሰላ ኣመሓዳሪ ዶብ ናይ ሱዳን ምስ ኤርትራ ናፃ ንግዲ ንክኸውን ወይ እውን ናይ ንግዲ መስመር ንክኽፈት ሓበሬታ ከም ዘውፅእ ዝገልፅ ሓበሬታ ኣብ ሶሻል ሚድያ ተስፋንዩ ሰውሪድዎ ነይሩ ብካልእ ዘራርባ ኤርትራ ምስ ትግራይ ጥራይ ኣይኮነትን ሰላም ትደሊ ዘላ ኤርትራ ምስ ትግራይ ጥራይ ኣይኮነትን ዶባታ ናይ ሰላም እቲ ጎረባብቲ ህዝቢ ብሓደ ንክሰርሕ ናይ ሰላም ንቡር ምንባር ንክጅምር ትደሊ ዘላ ኤርትራ እንኮላይ ምስ ሱዳን ከምያ ትደሊ ዘላ እዚ ኸ እንታይ ዘርእየካ እቲ ዘሎ ቴንሽንስ ንኤርትራ ይሃስያ እዩ ምክንያቱ ኤርትራ ኩልና ከም ንፈልጦ ድሩት ህዝቢ ዘለዋ ብኩሉ ግንባራት ኣብ ግንባራት ሰብ ክነብር ዘዋፅኣና እውን ኣይኮነን ረዲኹም ኣሎ ስለዚ ኤርትራ ምስ ሱዳን ሰላም ትደልላ ናብ ሰላማዊ መድረክ ክትኣቱ ትደልላ ንግዲ ክጅምር ህዝቢ ድማ ካብን ናብን ንክንቀሳቀስ ይደልለው እንኮላይ ናይ ሱዳን ኩነታት ከም ዘለዎ እናሃለዎ ማለት እዩ ምስ ትግራይ ድማ ከምኡ ንቡር ዝኾነ ዝምድና ኣብ መንጎ እቲ ጎረባብቲ ህዝቢ ስለዚ ገለገለ ኤርትራዊ ከምዚ ብፍሉይ ኣብ ትግራይ ጥራይ ዝግበር ዘሎ ገይሩ እዩ ዝወስዶ ዘሎ ነው ካብኡ ንላዕሊ ዝያዳ ኤርትራ ምስ ሱዳን እያ ክትገብር ትፍትን ዘላ ምስ ሱዳን ሞር ዕምቆት ብዘለዎ ኣብዚ ቀረባ ሰራዊት ናይ ኤርትራ ንሱዳን ይሕግዛ ከም ዘለዎ ሙቀት ኣብ ውሽጢ ኣትዩ ደይኮነ ንስልጠና ድዩ ናብ ፖርት ሱዳን ሃይሊ ባሕር ናይ ኤርትራ ከም ዝኣተው ብዙሕ ሓበሬታታት ወፅዩ መንግስቲ ኤርትራ የስ ኦር ኖ ኢሉ ኣፕሩቭ ኣይገብሮን እዩ ዘሎ ግን ቱሰም ኤክስተንት ግን ሓቅነት ከም ዘለዎ ንርኢና ተሰላልፋዊ ንዑ ዝነግር ስለዚ ኤርትራ ብፍሉይ ናብ ትግራይ ጥራይ ዘተኮረ ዲፕሎማሲ ኣይኮነትን ትገብር ዘላ ኤርትራ እተን ምስኣ ዝዳወባ ሃገራት ምስ ስዑድ ዓረብ ፅቡቅ ዝኾነ ዝምድና ከም ዘለዋ ንርኢ ኣለና ምስ የመን እውን እንትኾነ የመን ኢልካ ክትዛረብ ከቢድ ስለ ዝኾነ እምበር ኣብቲ ዘሎ ኩነታት ምስ ጅቡቲ እውን ኣብዚ ቀረባ ሰላም ክግበር ከም ዝኽእል ዘረባታት ኣሎ ምስ ናይ ግብፂ ኣብ ክልቲኡ ወገን ዘለዎ ስለዚ ምስ ከባቢኻ ሰላም ምግባር ውዕል ኣገዳስነት እዩ እቲ ፅምዶ ዝበሃል ዘሎ ብትግርኛ ስለ ዝኾነት እያ ተቓል ንብዙሕ ሰብ ፀላዕላዕ ተብሎ ዘላ እምበር ፖለቲካል ኢንጌጅመንት ምስ ኩሉ ሕብረተሰብ መስርሕ ናይ ፖለቲካ እዩ ምስ ሓደ ሰብ ዝምድና ቆሪፅካ እንተ ነርካ ኢንጌጅመንት ኢኻ ትጅምር ምስኡ ክትዘራረብ ክትጅምር ከለኻ ስለዚ ምስታ ንስኻ ትብላ ዘለካ ከተሓዛ ስለ ዘለኹ ኣብ ትግራይ ጥራይ ዘይኮነሲ ምስ ካልኦት እውን ንገብር ኣለና ኢና ብፍሉይ ናብ ትግራይ ጥራይ ዘተኮረ ኣይኮነን ኦፍኮርስ እዚ ኮ ከሞዴል ዋላ ከሞዴል ሒዝናዮ ዋ ንጀምር እምበር ሓደ ስለምንታይ ትፎካስ ኣባና በዚሑ ሰትል ዝኾነት ሃገር ስለ ዘላትና እዩ ትግራይ ሰትል የለውን ኣብ ኖርማል የለውን ሱዳን ኣብ ኖርማል የለውን ኣምሓራ ኣብ ኖርማል ሰዓት የሎ ማለት እቲ ዘለዎ ሲትዌሽን ኩልና ንሪኦ ዘለና ኢና ሶ ኤርትራ ወይ መንግስቲ ኤርትራ በሎ ተበግሶ ናይ መንእስያት በሎ ነዚ ከም ዕማም ወሲዱ ከም ሓላፍነት ወሲዱ ክሰርሓሉ ግድነት እዩ ምክንያቱ ዝሓሽና ስለ ዘለና ብስትራክቸር ካልኣይ እቲ ፅምዶ ከምቲ ዓንተ ዝበልኩም ፈቲና ከይፈተና ገለ ንኸዶ ኣይኮነን ክንከዶ ዘለና ናይ መጨረሻ እዩ ሰራዊትና ክድቅስ ሰላም ክዓርፍ ገለ መለ ብዙሕ ሰብ ከምኡ ይመስሎ ኣሎ ኖ ደይድቅስ ጠላት ኢልካ ድቅስ ሰራዊት ክህልወካ ኣይክእልን እዩ እንታይ ደኣ ብሬክ ኣፕ ኣትሊስት ሰላም ረኺቡ ክሓስብ ክወልድ ክዘምድ ዕረፍቲ ከማን ንባዕሉ ዕረፍቲ ሰላም ዕረፍቲ ነው ተመርዒ ንክመፅእ 2 ወርሒ ንክዓርፍ 10 መዓልቲ ደይኮነ ናብራና ትፈልጥዎኹም ኩልና ብኢና መፂና 10 መዓልቲ እኳ ካብ ጋሽ ባርካ ኣስመራ ኬድካ በዓል ካብ ደንከል ን10 መዓልቲ ይኮ ሰብ ዝመፅእ ኣብ 10 መዓልቲ እንታይ ትገብር ስለዚ እዚታት ረብሓታት
أيكونان حاجة كان خلنا سنة زقبا سفتير لو لسمعتات كم يجيرنا كنا قدولون خيري بشأن خير فهم بقولكم يعني سيات إسرائيل كان زاد بقولكم يا ترى رأي جدا كان لا فنس لزرنا لا فينا لنا كان حرفا لنا ذكرت ديا سلازي بتقرأي وانت ما سيقوم خم يخرجوا زلوا عند حكم يخرجوا ذيك انت يجنا بتقرأي تاسقم جلس أزل خنا أكملس كنت عن جيريشن لو زرار عب تقرأي كنردوا زلنا أتي كوني يلو لفلت الويانة دمس إناف أدالت زنبرق النزخونات كنا يبعد ما قال ما قال إرتران نتنسبق جير الفلت قال ما لسلزخونا كوني يلو خطيق تزي كوينو تجاروني إرتران تبدي لما تجارب بالعلي إرتران انتاي بلان نيروهم سلذي سلط أمينبر فولتيوم عندها فولت تزي قتلهم مع السلامة ولا حمت ديل كتقبراي تخلني خمزياتهم إنت دحري زلو جنريشن جن كومبليتلي إرترات بهالهجر كان زي نبرت سهل سهلو أمكن تتعوتنا ناي باصع نسيم سمحرة خمزو صلنا يفلت السيام نجيرومو نستيد فلت كات جي انتان زبلو زي جونوسايد ما جونوسايد كده قاقمو يوم ساتهم انتان كده قاقمو ساتهم بور حانتي فلتونيهم أي فلتونيهم ده حزنا كايز بعد ما خلق لا أخي بالهم زبورو خطر خلقات سب يوم نيبا حكا زيهم روبيتي خاتبل نتناتهم ناي تقرأ كنسات كمان كمبو دي كل سبات الحر كوينهم وادي اكسبكت خدهم سبازي أتوم زعبا إرترا كنو قرقا بالانس كوغوبري لهم كوان أي تحسبوا أي تسبيو كوغوبري كولون يوم يلن تعاقمي يلن تافلوتو نو هاو يقول لهم زعبا انتا كم زبدولنا كالي شترف أذان ايباد متبهال كابت جمر تراي أبي إرترا جيرو مودوط دامجكو من قصي إرتران هزبي إرترا سراويت كمان حافيرنا يناكو دي قلتنا ينبر من أبدت عم أنوار نقرات كو يرينهم عندما حيرا حيدهم تقبروا ساتو ما يحفرهم نزارولو نيرام أبانا قن من قصنا عششتن كونينهم تقولوا فو معك ليه ما كاميرا دا قبل حوز قورو قبنات قالوا بعد بارونتو بعد سنعافة بعد قحين انتاي دي قورو اجي اذين ناقل نقرم نحنا يترف نفسه قالوا لا أبانا قاز بهالنا عوم جقناي نانا خمو عين الشفتا قاتي بنا يفلتنا بإرترا لولا 10,000 حسابيو كاب كرن جمير كاب بمولو مدر بوغوس مدر نارا مدر خناما كالاي جزي أزرم كم زي بركت جير دمسي سنة خيدو زورو أسلام يبله خريستيان يبله تجريني يبله ساهو يبله بلين يبله سراري قلنا لي كون انت رأيت خاط خلو مش عارف شو تخلو نناي نراسي وهنس كركب خيد كله كاسعدنا يمدينا بعبازيو هجي ويانا بأمريكا عصيبهم أخفيلهم نازلوا بوا كندي بصتنا كندي هزبي السودان حكمنا مخيلسي نترجع الموت بعد سنة زموتكو بسنك سونز جورو سانكشين كوي هجي أكن زخن حمم نزخن ردهم بحنساب كردونا نزنا يصمدوا قعزون مستجيزية زا بابور تقول زلا حجنا يصمدوا زلا بابور أي قات أمني فلسيمهم كركوبي كلونهم سلازي نساتهم تزلوا يولو نتون كردو زخولون بزع we are lucky actually بزحت تعيات سبازم تزارارهم دولهم بعدرا بزحت نفعت تجارون داوتيهم بتعم تسفى ذهبي مسأتهم تقويان داوسخ كالو نبي مخادي مسلك أنا بعرفانه نبي ناي السودان قداي كم سجمير لولو خمس بالكايو تجيز مخفات ناي بوردرسي زي ما خيكونوا علو عبي زي نايو من كيكونوا علو تعبيلنا أمنا يصمدون أمنا يبعلات تعبيلنا إتي ناي وتعزم ذناتات قداي زول خانة أوروبا خيدو زول خمان بس بعلات كيعمل اللي مجمير الزاري بيه مخنياتو يكونوا لمدلنا سومن مول بزع بعلات ناس كن زاربينا سلازي فانو ناس مراتهم بحلالو very good ناس ملكام زينانو فانو ما سمراغ يقبو سنتنا اللي يسميتشالو دسي بلاتشو أبتصمدو تحاويسو مالو مالي ساتومو يجيب خمي عامي انتاي كبري قال زبل لحانتم حيزو موزلو يقوروندو ثم إرترانكا انتاي كنقبري قبانا بوحدو نظمنا ميديا كابر دقورلو إرتران حواتنا أتليس بمورال بتسقاون بخالي بتصولتون نحجزهم ملو آخرون عقمين هيبهم نتقعدو نابكني تكوزو أبتصمدو تقاومو زقاوم إرتران دحر مسيقا عين سنبت إذا زبالكم تيرار لنا بتقرايونا يرديس عقم زلو حسرت له كان يركح سفح لون كان يركح عبي بقى نزبل حتى قل ناي كلنا حلافناتي نفسه كفنا نهبا كومنت دقفيا نتي بسرحو زلو سرح أنون أبتصمدو حوسي ملو اللي بيقبولو كم إلنا خنبر كم زلنا كنا خنبر زقبا أيكونن خونك أيقباني at least تخرج له جنريشن كعرف خلاله أتا أنا مهاب
أنا مرة جنرال سبعات إفريم سلازر نقن هلكا مالياوي نسي زلو بفلي زبالة انكو عبط حكا انكو عن نزر ايكا مبل 34 معالتنا تقنت انكو عاري ايكا يبل نخلهم أبالات سرايت سلازولكو حاجات متخال إيرترايليني بفلاي قن ود 7 إفريم كيغلص دلي أيتحازو لي وده حنكم يغني لي دحر ودي خوينا أنا ودي له يا بدعم تبوغ ملقيتا سولو كبكاي ياسون كبكاي حنسب أبزي انتاي نمبالي زدل زلوخانة سلام زيادة نزكو دايزي كما أجندا بتقاقبنا نزارب اللي زلنا حدنات أمانا قدا سنات زلو مدرخ كاسل زلنا يو حدنات نايز بيرترا لألمان نمجزي زد الليلو مدرخينا زلنا سلزي أبتي حدنات أتينا ننكسغس انتهلنا تحدنات حدوتي أبيك قبرو زغل ميس كالكوليشنز كوغدلنا يخل كالاي دما زبس حزب إيرترا كوينا سلشي ولا بزوانزي كرمون سلشي ويحجون سلشي ولو سلزي انتاي زبل مردات لنا نتي نقبرو زلنا ولا نسلتاوي علامات تباهيلو 100 كبر ملقيتا كت ولا تزقبر زلو سلتاوي علامة زلو نجزيو مننا تكاربحان مسلاي زقبر زلو انتخوني ناي حزبي مقرراب ناحية الكيان تسنيكا نتوم مراحتون تخط فترة لهم زكالو منقد له so you force them نتزلو كونتات نفز بلس مدرخ كوس دو بقمت قالو مراحتنا هاجرات سلام كقبري دليو حزب دلو نت زي بلو انت هاجات ما كخلق زي حزب دلو نت زي بلو سابتاج قبر نت كقبرز دل زلو سلام معناته حزب زي دليو منقص انت غير واي سرحني حزبي نت سلام نت زمص زلو نجر انت دي سرحلو منقستات بحيل كسرحو زغول دروت راي زلو سلازي اتي تسفاناي سلام زلو بفلاي زي ابناتي ادم زلو منسيات زلنا نزيز مصو زلو ولدو بتخكل ناي سلام تصاويركا ناي منبار شجرات بكويناتن بوجنت راي كم زي فتحو بتكبار كنا امنو كنسعر كنكيل علنا this should be our mission صقامات بوليتيكا ودي مرددا صقامات ناي دوب كغاتم يقولوا قالوا ناي بوليتيكال انترستس كما يقولوا بات نغرات ابت اولاك فتحوا له زقولوا مدرخ كم زلو خاكن فلت كنكل علنا إذا دم أنا منتهي إذا تغمنا نسمع نقول أنقصهم 100 كبربا. Yeah, okay, sorry. No problem. Yeah. إذا أنا منتهي كتغمنا ينحوارو. كمين 100 قبرنا I don't know how can I meet it. Just مايك الله ده أبكر ميخا مايك تمثل كم زي أبكر ميخا ترياد الله. Oh yeah, مايك الله. Okay, that's okay. سهرم تبيركاي يعني يوميت. No problem. It's okay. Join قبل لا تدعي خدتنا حب تحتك وأبى بتاعت رجعت تفكر عنه. It's okay. هجنت هايو تي نتني اشتي ولدو نزي حجز عب زلو ولدو سي جدا كل نجارات كل صقام ببأسي بشجر ترايدي كونسي عبزوع نجارات كي تردادا خاون زردادا كانت بتاعت كله حقت هاد جيركا راين تايو نزي حجز زلو ولدو بزحات زبير تراونس بيوا زلو زي نجارزي هنقف تباهيلو بزي بسمعي تراي كأتو زي كونسي بمصنعتي بتنقع كإلا كم زلو يزدل زلو بزو حير تراوي معناته نوي حوان تقاها حيرنا سلز أنا هنا تفل عليه علاماتاتون كله سلزغل بكل وجن تنقع بزلو مصنعتي بزلو بهدي بزبالة من قد نقاون زل بزعيو كينو سجير كاجن نحنا أبناتي أنا كمناتي نكمنا ميديا سب أكن دن كويناتن نمدلاو كيناتن كغسغس دلي نسلامن نمردعنا حزبي ناي بمولو تزوبا نكلو إنا ندلي سلام سلازلنا جن نسخا سلام سلازل خطراي كم زي كون كامفلات يدلي سلام بخلت سلسة حيلتاتي بفلاي دما انت عبارات كيلو زلو مراحي عبزوان زي وشتاوت صقم ناقات أمو يمت سلازلو نتي وشتاوت صقماتو دما كام معلتنا نكخفتو نخفتحو شجر سلازلو እቲ ናብ ኤርትራ ገጽ ዘጠምቶ ዘሎ ድማ ዝተኸፍለሉ ኣጀንዳ ክኸውን ስለ ዝኽእል እቲ ንዑ ዝኸፈለ ሓይሊ ድማ ክደፍኦ ምዃኑ ምፍላጥ ስለ ዘድሊ እዚ ልዑል ኣገዳስነት ኣሎ። እያሱስከ ዝኾነ በለና ኣብዚኣ
اوكي صبوق استاي صبوق انتهم غريبكم مو كلتهم حجي انتايو اذا ناي بزعباناي سلام سي قداسنت ناتو دحريل كان ابنت حجي ديغا تسرح از ديغا بزح ماي يكبو نزز تاكب ماي كان دحر بزياده عند دحر برتيعو حدغا نخي وردس ما تنفست قبرل حجي نتوم وحودات ويكا قال كفال نتي ناي سلام صابو زلو بوم تصليها زي كونسي نتي سلام زدليو نوم الناس عبكا مقرت نايت سلام الناس عروم كخيد يخيل مالتيو حجي تصقم زلو كلتا جزيه ثلاثه جزيه طالما كاسب نزبدل كاسب سي اي تامنوني خا سبحال انا سميت جزيه ولا كتفتنا لك حساب موداتا هي زبل مالتيو كالاي اتي توم غربيتنا لعل كله حجم السودان كمزي إريترا يقبأنا يو نحنا دو خمزينا كسلا ناتنا يادو ويكا إريتا سنين ناتنا يقلمل سبهال يلن سلام سوداناويان كوينوم اتوم إريتراويان كإريتراويان كوينا ولا هو كت يهلو ولا سلام يهلو أبكمو زستاي يلن مالتيو حجب وغن ناي إثيوبيا اتسقم زلو نحنا غربيتيكم نبلوم نسوم كن أحواتنا بلو أحواتنا يلكاها هذا خنكون كم عينت أتحساسبالو مزي كلتها هاجرينا أحوات كسبت لزخوننا السباتنا زياسي إثيوبياويان نزياك فلتوالو قال أي أبزناي حزب تግራይ ሕጂ እንድሕሪ ክንመጽ እንድሕሪ ኮይና ብቀረባ ማለት ነዚ ቋንቋ ካብ ቋንቋ ትግርኛ ስለ ዝሰምዑ መንእሰይ ናይ ትግራይ ተበኪሉ ዘለይ ብሓፂር ስለምንታይ እንድሕሪ ኢልካኒ ንኣብነት ኣብ ናይ ገብረ ኣስራት እንድሕሪ መጽና ኤርትራስ ሲንጋፖር ክንገብራ ኢና ኢሎም ኤርትራስ ሲንጋፖር ከይትኸውን بينا كيتبلص كيتمعبل يلنا هنا وقي كفيتنا يا خبلك إنا بلن كل مالتي حدا بزي نتهاجر زمرح زنبرة محدار زنبرة يسبزي نزل جونوسايد زبهال بقدامه يسحدا أنا يكتاتلهم دي حسابتا يبلغهم زلوا ونختفلت دقاسي دقا نديهم سقتيلهم مالتي تأبوهم يزارب جونوسايد فصيمهم منابل تا جونوسايد تبهال ترجم ناتاونا يفلطوان يوم بكا جونوسايد تفصيمني كما يجيرهم ملي أمهم انتهي جونوسايد زبهال دقنا تعميصهم بهال أبي تعميصا من اندحري الكا يلن إيلوم ترحي إيلوم بكا بإيلوم أنا بحلفي مالتيو كبور حزب إثيوبيا حزب تግራይ كمحلالفو ዝደሊ መልእኽቲ بإيلوم يخم تبلاشيكم ዘለኹም ኢሎም ዘይኮነስ ኩን ነገር ናብነት ኣብ ዓድግራት ከምዚ ኮይኑሎ ኢሉ ሓደ ይዛረብ ኣበይ ዘለይ ኣብ ኣክሱም ዘለይ ንዓድግራት ኣይፈልጣን ይኸማን መን እንድሕሪ ኢልካ ማኣስ ኣበየናይ ቦታ እንድሕሪ ኢልካ ያሲ ኢሎም بكا حتى أنا زتزارب كوزر بحجي إلهم يلكات خيد مالتي بغمزيهم تواردهم زلوا حزب تግራይ حزب إريترا صلاعي حزب تግራይ አይኮነን صلاعي ማን መሆን አይኮነን حزب إريترا ኣብ ልኡላው መሬቱን ሰናይ ጉርብትኑን ዝደሊ ሞ ሓንቲ ግዜ ወሪሩ ዘይፈልጥ እና ተወረረ ምናልባት حجي سلامنا بالكاسي نزي أي تزارب سلامنا بالكاها كتزانا لك زي كونسي زيادة كنزانا زي كونس زيادة خنس انكرا لنا بوتها الدراوي بسلام بخل ملكات إريترا حجي زنقري يكونوا مالك يجاقانوا ما راحت اللونا لبون سفح زي زاربو زي سرحت راح مالتيو نحنا عيننا خي حسينا مالتيو أبغني إذا صمدو تبهال زلا نعم متبعن نعم أدفرتايز مقبارن يدلو حزب تግራይ كأب بحلف حزب تግራይ كنك حلو انتاي ربيحون دحريلك ولا حنتي أنا لكي مؤمنة
ንባዕሎም ንሶም ኣብ ከቢድ ሓደጋ ወዲቆም ሕጂ ከቢድ ሓደጋ ካልኣይ ሓደጋ ይፅበዮም ኣሎ እንታይ እንድሕር ኢልካኒ ጌታቸው ረዳ ዝበሃል አብ ኣሕመድ ኩዕሶ ገይርዎ ምስኡ ተፀጊዑ ተሕሉፍ ናቲ ይዛረብ ኣሎ ወዲ ወረደ እውን ክትስዕባ እያ እዚኣ ኣነ ናተይ ግምት እዩ እዚ ስለምንታይ ህዝቢ ትግራይ ምለሰልና እቲ ተፈናቀልቲ ባ ምለሰልና ልኡላዊ መሬት ናይ ትግራይ ዶ ሃለውለው ደብልዎ ማለት እዩ አብ ኣሕመድ ነዚኣ ይትግብራን እዩ ወዲ ወረደ እንታይ ይኸውን ነገር ምፀበቦ ከምና ጌታቸው ይክገብር ካልእ ክገብር ኣይክእልን እዩ ህዝቢ ትግራይ ክዳለ ኣለዎ ኣብዚ ነገር እዚ እንደገና ምስ ጎረባብትኻ ተናኺስካ ተፃሊእካ ክትዕወት ወይ ድማ እንደገና ብልፅግቲ ክትከውን ኢልካ ምሕሳብ ያ ኣብዚኣ ያሱ ምናልባት ብዙሕ ሰብ ኣብ ካልእ ዘይረኣዮ እንተሎ አቢ ኣሕመድ ብኣምባሳደር ናይ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ፅንዕ ዝበለ መጠንቀቕታ እውን ተዋሂብዎ ከም ዘሎ እዚ ድማ ኣብ ትግራይ ከይዱ ኣብ ሽረ ከይዱ ሚዩት ክበራ ያሱ አንገሶም ናባኸ ኔክስት ናባኸ እዚ መግለፂ ናይ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ኤርቪን ማሲንጋ ዘውፅኦ እዩ ናብ ትግራይ ኣብ ሽረ ከይዱ ነቲ ኩነታት ናይቶም ስደተኛታት ርዩ ምስ መራሕቲ ናይ ህወሓት ተራኺቡ ድሕሪኡ ዘውፅኦ መግለፂ እዩ እዚ መግለፂ እዚ ድማ እንታይ ዝብል ዘሎ ኢትዮጵያ ኮፍ ኢላ ንበይና ሪፍሌክት ክትገብር ክትክእል ኣለዋ እዛ ሃገር ስቕ ኢላ ትቃፀል ዘላ ንዓቢ ድማ ብፅኑዕ ድሮናት ገገዚኡ ኣብ ልዕሊ ህዝቢ ዝጥቀመሉ ዘሎ ብህፁፅ ጠጠው ከብሎ ከም ዘለዎ ትእዛዝ ኣመሓላሊፉሎ ማለት እዩ እዚ እንታይ ዘርእየካ እቲ ኩነታት ናይ ዓቢ ወላ እኳ ክላይንት እንተኾነ ዝድግፍዎን ዘተባብዕዎን እንተለዉ زي مصمم ኣብ ልዕሊኡ ግን ናዕበየ ከይድ ከም ዘለዎን ኤርትራ ነዚ ሕጂ ዘሎ ሞመንተም ተጠቂማ ወገን ኣሜሪካ ንዓቢ መጠንቀቕታ ክህቡ ከለዉ ንፋኖ ኣብ ጣውላ እዚ ሕጂ ብጥንቃቐ ክንሪኦ ኣለና ኣሜሪካ ሰላም ስለ ዝደለየት ጥራይ እውን ኣይኮነትን ምዕባለ ናይ ህወሓት ይርይዎ ስለ ዘለዉ ናይ ፋኖ ኣካይዳ ይርይዎ ስለ ዘለዉ ነቲ ዳመጅ ናይ ኣቢ ኣሕመድ ኮንቴይን ምግባር እውን ክኸውን ይኽእል እዩ እዚ እንታይ ማለት እዩ ነቶም ፋኖ ኣበይ ነርካ ኢኻ ሎሚ ንፋኖ ናብ ጣውላ ምፁ ንሸነ ናብ ጣውላ ምፁ ኣቢ ኣሕመድ ድማ ድሮና ጠጠው ኣብሎ how come ኣብዚ እዋን እዚ ከምዚ ክኸውን ክኢሉ ኣገይን ኣቢ ኣሕመድ ከንቆልቁልን ክእለን ከም ዝኽእል ምልክት ስለ ዘሎ ንኣቢ ኣሕመድ ምድሓውን ጌርካ ክትሪኦ ትኽእል ኢኻ ብዝተፈላለየ መንገዲ ኣሜሪካ ኣብ ጉዳይ ናይ ኢትዮጵያ ድዋጆ ክትፃወት ከም ዘላ ኣብ ዝተፈላለየ እዋናት እውን ገሊፀ ኣለኹ ኣነ ኤግዛክትሊ እንታይ ትደሊ ዘላ ኣሜሪካ ንፁር ኣይኮነን ዘሎ ካብ ኣቢ ንላዕሊ ኣልተርናቲቭ ስለ ዘይረኸበት ብኣቢ ዕግብቲ ከም ዘይኮነት ፍሉጥ እዩ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ድማ ኣቢ ኣሕመድ ንመንግስቲ ኣሜሪካ ዝዕግብ ፖሊሲ የብሉን ኣብ ብሪክስ ኣትዩሎ ምስ ቻይናን ራሽያን ምስ ካልኦትን ዝገብሮ ዘሎ ዝምድና ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ቀይሕ መስመር እዩ ንባዕሉ ስለዚ ንኣቢ ኣሕመድ ዝዕግቦም መራሒ ይኮነን እንተኾነ ኣቢ ኣሕመድ ኣሊኻ ብምንታይ ክትክኦ ትኽእል ድማ ንኣሜሪካ ንፁር ኣይኮነን ከምዚ ፖሊሲ ድማ ኩሉ ግዜ ኣሜሪካ ዲሞክራሲ ድዮም ፖለቲካ ድዮም ውግድ እዩ ዘይኮነ ረብሓ ናይ ኣሜሪካ ይቀዳምነት ካለ ዘራርባ ካልእ ብዙሕ ጉዳያት ስለ ዘለና ኣብ ኢትዮጵያ ሕንፍሽፍሽ ከኣቱም እቲ ሃገር ካብ ቁፅፅርና ወፃኢ ንክትከይድ ኣይንደልን ኢና ዝብል ካልኩሌሽን እዩ ክህሉ ዝኽእል እዚ ስለ ዝኾነ ድማ ነዚ ኩነታት ንዓና ንኤርትራውያንን ኣመና ኣስተውዒልና ክንሪኦ ዘለና ኮይኑ እዩ ዝስማዓኒ ኣመና ኣስተውዒልና ክንሪኦ ዘለና ኩነታት እዩ ዳትስ ዋይ ድማ ኣነ ነዚ ኩነታት ዘሎ እናሓበርኩ ዝኸይ ዘለኹ እዚ ሓደ ካብቲ ኣብዚ እዋን እዚ ኣገዳሲ ኮይኑ ዘሎ እዩ ሶ ኣንገሶም ዌልካም ናባኻ ሓድሽ ኣቲኻ ኣለኻ ቪድዮ ክፈት ድማ ክነእትወካ ኢና ሚት ኣለኻ አንገሶም ሚት ረማ ሕጂ ሶሪ መጀመርያ ኣብዚ ፕላትፎርምታት ታትኻላ ሕጂ መፂኻ መጀመርያ ግዜ ስለ ዝኾነ እዩ ኦኬ ኔጌቲቭ ፕላስ ኔጌቲቭ it becomes positive ሕጂ እዚ ፖለቲካል ካልኩሌሽን ዝሪኦ ዘለኹ ንባዕሉ እቲ ማቴማቲካል ካልኩሌሽን ከምታ ቀዲመ ዝበልኩካ ክልተ ኔጌቲቭ ሲ ፖዚቲቭ ዝኾኑ ዝዓይነቱ እዩ ሻዕብያ ካስኻ ከምዚ ዝብሉ ብዙሓት በዚሖም ሻዕብያ ምዃን ዘይምዃን ኣይኮነን ትሕቶ ብዛዕባ እቲ ኣብ ኤርትራ ዝኸደ ጉዕዞ ኣይኮነን ትሕቶ ሕቶ ናተይ ትማሊ ኣነ እታ ዓደይ ሃገረይ ዝብላስ ከም ድላይ ኣጣጢሐ ክነብረላ ኣይከኣልኩን ዝብል ሕቶ ነይሩኒ ሕጂ እውን ኣሎ
بوتي زلسو السوشتاوي شيء إنترنال وشتاو بوليتيكا وحطنا إيو نيرو كنفوتاي كأنان إنه حوان كاو أنت رأيك هايو بزعا مستقراي زلنا بزعا مستخباب زلنا بزح سباق نيرو اوكي زي حجي انجاجمنت صومدو مسمص وصومدو مستقراي مستبهلس سلمتاي انصار كاز غمطل ندعريلكا نعي فلتم I don't know I have no answer መልስ ዝብሃል የብለን ስለዚህ ናብ ዝመጽእ ማለት እዩ ስለዝኾነ እጹም ዶዚ ታክቲካል ክኸውን ይኽእል ሜቢ ከም እቲ ናይ ቀደም ተመክሮና ስለንሪኦ ታክቲክ ክኸውን ይኽእል ኢልና ንሓስብ ኣነ ከምኡ ይሓስብ ግን ንባዕሉ እቲ ምስ እቲ ብፍላይ ምስ ትግራይ ዘለና ምትእስሳር ከውሕዶ እዩ ክድክሞ እዩ ወይ ድማ ከዝሕሎ እዩ ዝብል እምነት ኣለኒ እዚኣ ኣገዳሲት እያ ካብኡ ንላዕሊ ግን ካብ ኩሉ ንላዕሊ እቲ ልእላውነት ናይ ሃገር ዝበሃል ኣነ እዚ ብምሉኡ ኣነ ፍትሒ ዝደሊ ዝነበርኩ ንዓመታት እየ ፍትሒ ክደሊ ከለኹ ግን ጂኦግራፊያውን ህዝባውን ፍትሒ ክልቲኦም እዮም ብሓባር ክመፁ ኣለዎም ሓቢሮም ሲ ክትግበሩ ኣለዎም እየ ዝብል ነቲ ጂኦግራፊያዊ ፍትሒ ናይቲ ህዝቢ ገዲፍካ እቲ ህዝቢ ፍትሒ ረገፁን እንተልካ ኣበይ ናይ ጠፈርካ ትረጋገፀሉ ንዓይርዳእኒ I have no answer ብዛዕባ እዚ ጉዳይ ከምኡ ዝኣመሰለ ፍትሒ ደላይ ዝበለ ትማሊ ምሳይ እውን ከምኡ ዝጓዓዝ ነበረ ሲነዮ ምሳይ ኣሎ እንዳበልኮስ ካብ ዒንተይ ካብ ኣእሙረይ ካብ ልበይ ጠፊኡ ይስምብድ ብጣዕሚ የስምብደኒ ኣብ ሓንቲ ሬኮግናይዝ ዝኾነት ዓዲ ኤርትራ ተባሃል ዓዲ እሳ እንተዳ ፈሊጥዋ እሳ ዓባይ ነገር ዓባይ ቁም ነገር እያ እዋ ፍትሕን ዘይፍትሕን ተረጋገፅኳ ውሽጢ እቲ ሪኮግናይዝድ ወይ ድማ እንታይ ኢኻ ትብሎ እዚ ኣፍልጦ ዘሎ ደረጃ ዓለም ንሱ ምዃኑ ደው ኢሉ ዝማጎተሉ ናይ መጎተ መድረኽ እንተዳ ረኺቡ እዩ ሕጂ ብዚ ግዜ እዚ እንታይ ይርአ ናብ ኣዲስ ኣበባ ምኻድ ስታይ ማለት እዩ ዋት ዳዝ ኢት ሚን ናብ ኣዲስ ኣበባ ምኻድ ኣነ ፍትሒ ዝናፍቕ ዝብህግ እየ ኣነ ከም ሰብ ናብ ኣዲስ ኣበባ ምኻድ ንዓይ ንባዕሉ ድንቂ ኮይኑ በቃ እዚኦም ናይ ከተብርሃ አንገሶም እዚ ናይ ኣብይ ኣሕመድ ዓዲምዎም ኣሎ ኒ ፖለቲካል ዲስካሽን ተባሂሉ ዘሎ ድዩ እስከ ኣነፅረሎም ዘይሰምዕ ሰብ ናባያ ክነፅካ ደልየ ኢትስ ኖት ፖለቲካል ዲስካሽን እዚ መግዛእ ማለት ክንብርከኽ ዝመርፀ ትማሊ ካልእ ዝብል ዝነበረ ትማሊ እቶም ብፆትና ኢልና ንወስዶም ዝነበርና ሰባት ሰንቢዳ ኣነ ንባዕለይ ዋ ታይቲ ኣነ ናተይ ዕላማ ክልተ ነገራት እዮም እዚኣቶም መበገሲ እዮም መመዕለቢ እዮም ጂፒኤስ ናተይ ብኡ ዝቃነ እንታይ እሱ ልኡላዊ ጂኦግራፊያዊ መሬት ልኡላዊ ዝኾነ ህዝቢ ክልቲኡ ተጣሚሩ ዝኸይድ እዩ ክልቲኡ እንተዘይተሳ እሶም ኣብ ውሽጢ ተዓዲ እዚ ኣረጋጊፅካ ኣለዎም ክሳምሑ እንተዘይክኢሎም ምርጮም እዩ ንዖም ዝገደፍ እዩ ንህዝብና ዝገደፍ እዩ ማለት እዩ እዚ ኢና ክንረጋግፆ ዝግባአና ኣብ መንጎ ኣብ ጉዕዞ ሸብረኽ ኢልካ እሙኻ ልኡላውነትካ እሙኻ ንባሕርኻ እሙኻ ባሕሪ ትብልዋ ባሕርና እኮ እዩ ዋይ ብዛዕባ ባሕርና ዜና ኣይኮነን ብዛዕባ ባሕርናስ ብዛዕባ ቀንጠብ መሬትና ክንግደስ ኢና ማለት እዩ እንተደኣ ንዕኡ ከም ኣገዳሲ ኢሉ ሓሲቡ መፅኡ ማለት እዩ ካልእ ካብኡ ንላዕሊ ንሕና ሓደ ኢና ማለሲ ምቅራብና ብሰፍሐ መንገዲ እንድሕር ከይዱ ካብኡ ንላዕሊ ዝሓስበልካ እንድሕር ኮይኑ ካልእ ክኸውን እዩ ባሕሪ ኢሉ እንድዕር ኣልዒሉ እዚ ኣብ ኣረስቲሎ ዘሎ ሓይሊ ዋ ሰባት ሓሊፎም እዮም ኖ ሰባት ጠፊኦም እዮም ኣብ ጉዕዞ ኣብ ዝሓለፈ እዋናት ማለት እዩ ካብ ቀደማት ሒዝና ስለምንታይ ኢና ዜም ስለምንታይ ሃገር ምዃና ስታይቲ ንዓና ዘገድሰና ኣይመገደሰና ነይሩ ማለት እዩ ሃገር ምዃና ኣዝዩ ኣገዳሲ እዩ ሃገር ምዃና ገዛ ኣለና ማለት እዩ ሕቶ ናተይ ዝነበረ ኣብ ገዛ ክነብር ምኽኣለይን ዘይምኽኣለይን ነይሩ ኣድርዋይስ ተገዛይ
ገዛይ ትገዛይ ምሳይ ዝነበረ ሓወይ ገዛ ሃይኮነ ይልና አይሕዲግኒ ግጭት ናተይ ምስ እዩ ነይሩ ጀስት ገዛዩ ወይ ማሕበር ዝገዛ ዘይነብረሉ ኢና ወላውን ብኩሉ ነገር ክቃለስ ይደሊ ነይረ አንገሶም አባ ከሕዛካ ሓንሳብ እሞ ዝያዳ ነቲ ክባካ ዕድል ምናልባት ነቶም ኦዲየንስ ኣብዚ እዋን እዚ ኣነ እኳ ኮንፈርምድ ዝኾነ ሓበሬታ ይረኣኹን ግን አብይ ኣሕመድ ነቶም ተቃወምቲ ድዩ ወላ ንካልኦት ኣብ ኣዲስ ኣበባ ክዕድም ምዃኑ እዩ ዝነግር ዘሎ and መጀመሪኡ ኮነ ቅድሚ ሕጂ እውን ገይርዎ ሕጂ እውን ሞር እዚ ሕጂ ብዓብዩ ንምንታይ ዕላማ ክጥቀመሉ ዝኽእል ኣብ ኤርትራ ኩናት ንምጅማር እንድሕር ኮይኑ እቲ ዕላማ ናቱ ነዞም ሰባት እዚኣቶም ሌጂቲመሲ ንምሃብ ረጂም ቼንጅ ይፍትና ኣለኹ ረጂም ቼንጅ ክገብረልኩም እየ ንዑ ምግባር ድማ ኤርትራውያን እውን ኣለዉ ኣብ ጎነይ ዝብል ሓደ ፖለቲካል ምክንያት ክፈጥር ይኽእል እዩ ስለዚ ንዓዓ ተጠቂሙ መጋበርያ ዝኸውን ሰብ ክደልዩ ምክንያቱ ኣብ ኤርትራ ልኡላውነት ኣይኮንኩን ዝጥሕዝ ዘለኹ ኣነ ንፍትሕን ዲሞክራሲን ዝደልዩ ሰባት ስለ ዘለዉ ንዓታቶም ኣብ ንሳቶም እውን እዮም ዝቃለሱ ዘለዉ ኢልካ ብሻ ዘይከውን ነገራት ኣብ ምክንያት ሲኢኑ ከም ዘሎ ዝግበር ዘሎ ኤርትራ ድማ ደይ መደይሎም ምክንያት እዮም ዝኸልዎ ዘለዉ እዚ ሕጂ ስታሊን ክዛረበ ፀንሓ ኣብ ቅድሚት እውን ብብዝሒ ተዛሪበየ ነይረ ኣነ ኤርትራ ካብቲ ዘከራኽር ወላ መሬታ ክነሱ እውን ዘከራኽር ዘሎ ቦታታት ትእለላ እንተተባሂሉ ንምንታይ ትእለ ዘላ ምክንያት ናይ መኽፈቲ ናይ ኩናት ናይ ኣብ ንኸይከውን ስለዚ ኩሉ ዓይነት ኤክስኪውዝ ንኣብይ ኣሕመድ ክህልዎ ከምዘይክእል እዮም ዝገብሩ ዘለዉ at the same time ኤርትራ ንዑ ምክንያት ክትከፍተሉ ይደልንያ ዘላ ብግምጣሉ ግን ኢንዳይሬክትሊ ክትሓንቁ ከም ትኽእል ድማ ምልክት ትበላ ክልተ ስትራቴጂ እዚ ፅምዶ ኦፊሻል ኣይኮነን ኣን ኦፊሻሊ ዝስራሕ ዘሎ ኣን ኦፊሻሊ እንድሕሪ ሚስ ካልኩሌሽን ገይሩ ክሓንቅዎ ከም ዝኽእሉ مش ناب إيرترا خمسة نابتا منبروك متسوى خمسة خولي هم زنقر وزلوا حدا أبتي official statement دما إيرترا زخونة يكون بس إثيوبيا ز نمحبر سب عالم attention كسحب زغل جهسات كم زيت قبر زلا أم كل أمريكا كنسون تاليا خمسة بوعلا الجرس تجبان تخينون حجي تاليا خمسة نعبي زخونة يكون excuse كتبي تدلنا زلا سلزي نايرترا كايدا أبزوانزي ينبول لو تكونتات أنا خالد من السيب في الله أبتفل على بوليتيكان زلك بلاز دلي أنا قبل بيزا از حسبوا بزوانسي this is the last stage لا the question ناي بود أتا نتيجة زلنا إيرترا حتى قاعد بلغ ناي مود أتا حتى إنا بس إنا زلنا سلزي إيرترا أبزيا وانزيا توزدم الرجعات ويون سقمتي ناي مود أتايو مغنياتو نيتوبيا بكل قصر أتايا أمود أتاجنتي أبار 4 كيلو زلوا منجستون كم زي تعاملوا زلا ويون مسؤول صريح كام مفتح كم زي كل زازي مع إيرترا ولا ون تجراي كم حجر كتكون زبلون كم تيوري أول تزاريب لنير زي مالتيو إيرترا إثيوبيا أنت تبتنتون we don't care يا تقول دلا directly زي كونه indirectly ولا تتبتنت we don't care يوم زبل زلا سلسلة تكوينات تجميرو مودة تقلعكم وخون خل ناتيجم جامي ناتكاري توصلج كابتمالي إثيوبيا مبتانا أقداسيون أنا زبل أمنتي نيرني إثيوبيا مبتانا إثيوبيا أنا كم حزبي أبي إثراز لنا عمدات نايس أي وان كان حلف زقبرت إمبيريا مالتي زي إمبيريا دهيرانا بتقرأ سجيران مالتي تحرز غدا وعزو سوق توصيد لهم أدرينا سلذي يقولوا كمي كيدوتي مس أبي زنبرة سو نسحيو زلنا نتخنت قمول زلنا نتي زلنا صمدو يدما سرح أي العمام أي بلما سلزلو مالك حجي انتايو زصقموم زلو توم تمالي تግራይ ካብ تمالي تግራይ زبنيره تግራይ أدلاينت الله إلى زوست سبيانه حجون قومي مالتي أبي إثراز له حنت حتى صالح إلى أبقى لقات أمس أبي إثراز له سرعات فتصوم زغون ديمقراطية نعفت رستاي انتهت بالإلينا حدا نو
ومو بولق أتصلهم تون سبات أنا صلاي بولقي كون صلهم أنا تي شقونا باكيج نحنا زغدناس كمتي أب جزء أساس حلفنا هم يرخبنا زبليوت ناتي حطو ناتي سي أوكي كاب هجر مخان ملعلي تي أوشنا تي فيلمون فيديو كفتو بليز ريماند بهالونا بتاعتي فيديو كفتو كسر لانغسو اكسرسايز كنقبرو نخل ناي نصانت ناي ريل زغون نصانت حطيو እዚ ጉዳይ በዚ ኣነ ምስ ስርዓት እዚ ምስ ስርዓት ዘለኒ ዘረዋይስ ምስ ወልቀስ ኮምታት ታምጪና ድሕሪኡ ነጽናሓዮ ሕቶኹም ጽልይ ማለት እዩ እስኻ ናይ ጽልይ ሕቶ ይዘለካ ብዛዕባ እቲ ሓቀኛ ዝኾነ ናይ ጃስቲስ እስኻ ናብ ዓለኻውን ኮይ ትፈት ኣነ ባዕለይ ኮይ ተፈተሽኩን ናብ ዓድታ ኣቴስታ ይኸውን ዝኽእል ሁኖ ወስሚ ኣነ ብዙሕ ጽቡቓት ኣጀንዳታት ፕሮግራማት ፖለቲካል ፕሮግራማት ከም መጥቀለ ናብ ዓድታ ኣቴታ ይኸውን ዝኽእል ኣብ ቀጻሊ ዝፍተሽ ኣብ ቀጻሊ ዝርአ ጉዳይ ዝኸውን ማለት እዩ ስለዝኾነ ምስ እዚ ሕጂ ምስ ትማሊ ንብሮ ዝነበርና ምስ ትግራይ ዘለና ዝገለ ባዕሉ ዳይሬክትሊ ይኮነ ከም ዝበልካ ኢንዳይሬክትሊ ብኣክቲቪዝም መልክዕ እንተደኣ ምስ ትግራይ ዘሎ ጉዳይ ዘምሓይሽ ኣቀራርባ እንተደኣ መፅኡ ኣፕሮች እንተደኣ መፅኡ ኣብ ውሽጢ ኤርትራ ዘለኹም ዝኣመሰለት ሓሳስባ እናወረደ እናዝሓለ እንድሕር መፅኡ እንታይ ትፀገም እንታይ ትሽግር ኣይ ኣክሰፕት ብምሉእ ልበይ ማለት እዩ እንታይ ፀገሙ ኣብ ውሽጢ ዓዲ ዘለና ሽግር ንሕና ኢና ንፈትሖ ኦኬ አንገሶም ኣብዚ ምስ ትግራይ ዘሎ ሕቶ ናይ ትግራይ ነጥቢ ወይ እውን ብትግራይ ዝመፅእ ምስ ትግራይ ዝግበር ዝምድና ብዝበዝሐ ብዓይኒ ዝበዝሐ ኤርትራውያን ከምቲ ኢሊ ትግራይ ዝደልዮ ዓይነት ዝምድና ይኮና ንደሊ ንሕና there is a very distinction ኣብዚ ኤርትራ ንትግራይ ከም ክልል እንተኮይኑ ድማ ፅማነጎ ከም ሃገር እንተኮይኖም ወይ እውን ከም ክልል ደኣ እምበር ከምቲ ትግራይ ዝብሎ ዘሎ ትግራይን ኤርትራን ሓደ ህዝቢ እዩ ሓደ ሃገር እዩ ሓደ ታሪኽ እዩ ኣክሱማይት No. I'm not saying like that. We are different. We ኣብ ክልተ ሃገሪና ዘለና እንታይ ማለት እዩ ብባህሊ ብቋንቋ ብዝተፈላለየ መንገዲ ዘተኣሳስር ኣለና ካብኡ ንዕልኻ ጎረባብቲ ኢና ብዝብል That's good. otherwise ኣብ ክልተ ሃገር ኣለና ንዑ ይከውን ዝምፅእ ዘለዉ ኣብ ሓደ ሃገር ክንመፅእ ንዕር ኮይና ናይቲ ህዝቢ ጉዳይ ነቲ ህዝቢ ዝግደፍ እዩ in the future ማለት እዩ زانت بزي أزمت أزلخون حجي أنت أوبشن سي جاي أبعون أنا بس خلقة صح حاوس قبل قدمون حاوس نين فلتنا أكل تهجر زلنا هنا جن أبي إثرا خوينا أنا إثرا خوينا أنت دا بزعم إثرا ونتك حسب خوينا نوسك أبي إثرا زلنا كنا ما عفاركم عفار سهوهم سهو رشادهم رشاد نحس الراب بزعبا توم كالوت خوينا تدا خوينا نتي نحنا أوش تعدي كنت أبغى أزولو نقولو نجارات نعو حزنا إنا نقرب ناي كلنا أكل كات diversity إثراين قبلنا مالتي إثرا زبالة من النت يلون جن أوش إثرا ناتنا من الصبر أقول إثرا لا زي قلنا إثرا ونتنا hold on أبي إرتراوي identity له ኣብ ኢትዮጵያ ኢትዮጵያን አይደንቲቲ ሎ ኣብ ሱዳን ሱዳኒዝ አይደንቲቲ ሎ ባይ ዘ ወይ ቲ ናሽናል መንነት ዝበሃል መንነት ስካል ሽም የብላ ነዛ ፍልስፍና እዚኣ ሕጂ ገለ ካብ ኔው ዝመፀት እያ ኤርትራ አይዲ ትበሃል እንታይ ናሽናል አይደንቲቲ እያ ትበሃል ፈቲኻኒ ናይ ጀርመን አይደንቲቲ ኣለካ ጀርመን አይደንቲቲ ዝበሃል ናይ ኣሜሪካ نسمع هسه أرد حجي أنقسم عبد البيت كاتي دلنا نفيلمون عدل كبمو جس هانت روتيشن كبري ده I'll give you هذا شجري بدل مال الثاني مبالتي أوكي هبو ميت كبر أنقسم دهان كزرية تا ديسكشن عدل كبر أوكي نفيل عدل هبو فيلمون ويلكم سلام مرحبا لا تنكم يا الله نسمعك لنا دمت وسخ بالله أنا اللي حسب هذا اسكا قتل إذا عم تصبوا مدبي خا تم على الدلغة مالت أنا ناتيري كنت أعلم سيرته زهنا تي ناي بوليتيشان أخذت إبلين جن
كمناتي يسوى مالتي كمزي جيم ديتهم سبرا بحا نكوكو وصاي جن أب بوليشانسي نبار تلقيه لأن نبار رفع عايزه له مثلا في سجاجي correct حجي يا كمن سيات نحن هم توم سادس سلطان قال مدى كم جيم ساوتو بتاعمي زجر مكان ناي دم جيم ساوت جن نحن هم هزبن كمن سياتن لينا سلام سواي همرات سيرنا حجي ذات سمدو زيافة ولا بوزيتيف تريانا بقى سلام على سلام زيادة هزوي الموت نحن نموت نبا ثم سبس أنا كده مالي ولا حد عايزين كوفوني مسافرهم كمان يسدون يوم لازم يسبوا مدبي أو سلام مهما خلاكم قاعد سدوا thank you انقسم سلام زخسرو سبي يلن سلام اب سلام زخسر اصوار زشيت ወይ كان ميديا بروباغندا ናይ ኩናት ዝገብር ጥራይ ዝኸስር እምበር ሰላም ንዝበስ ህዝቢ ዘኽስብ ስለዚ ናይ ሰላም ሓሳብ ዋላ ብጌጋ እንተመፂካ ክደፍዓላ እዩ ዘለካ ተጋጊኻ ንሰላም ተጎዝጎዝካ ሓላል ባህላ ያነ ኣነ ንኣብነት ከምዚ ሕጂ ዝብሎ ዘለኹ መንግስቲ ኤርትራ ብውሽጡ ስትራቴጂ ናቱ እንታይ ኣይፈልጥን እየ ህወሓት ብውሽጡ ስትራቴጂ ናቱ እንታይ ኣይፈልጥን እየ ግን ነዛ ሕጂ ዘላ መድረኽ እውን ነቲ ዘሎ ቁስሊ ኣብ ምሕዋይ ስለ ንሰርሕ ዘለና ባህንጎን ተተቀይሮ I have no regrets አደጋን ዓሳ ይብለይ ገለገለ ሰባሎ እንታይ ክብል ዝደሊ ኢልናኩም እኮ ነርና ይብል I don't care አቢ አሕመድ ሰላም ክገብር ከሎ አነ ነቲ ሰላም ተቀቢለዮ ከይደ ስድራይ ሪየመቴ አደጋኒ I don't make calculations አደጋኒ calculation አይገብርኒ ያነ ናይ ሰላም ዕድል ተኸፊቱ መስኮት ናይ ሰላም ተኸፊቱ ትጥቀመሉ ክዕፀ ይኽእል ዶ of course ይኽእል ግን ንሕና ከም ሰብ ከም ህዝቢ ናይ ሰላም አጀንዳ ክወሃበና ከሎ ክንጓየይ ዘለና ነታ ኣብ መንጎ ህዝቢ ዘሎ ፀገም ንምፍታሕ ክንጓየይ ዘለና ምክንያቱ ካብ ሰላም ስለ ንረብሕ እቲ ዘየድሊ ኩናት ወረግ ምናልባት እቲ ምስ ትግራይ ንገብሮ ዘለና ናይ ሰላም ፅምዶ ንኣብዪ ኣሕመድ ከፍርሆ ይኽእል ይኸውን ሓደ ካብቲ ካልኩሌሽን እሱ እዩ maybe ኣይዋፃንን ክብል ይኽእል እዩ and there is a very high likely possibility ኣሎ ነዚ ንሕና ንገብሮ ዘለና ብወገን ትግራይ በዓል ስታሊን ዝገብርዎ ዘሎ ህወሓት ዝገብሮ ዘሎ ሶሊድ ዝኾነ ናይ ሰላም ፅምዶ ኣብ መንጎ ክልቲኡ ህዝቢ እንድሕር ተመስሪቱ ሞት ህዝቢ ድማ ንሕና ቦታ ናትና ንኩናት ኣይነፍቅድን ኢና ናይ ኩናት ቦታ ክኸውን ኣይንደልን ኢና እንድሕር ኢሎም ትግራይ ስለዚ ብወገን ትግራይ ዝመፅእ ድማ ንህዝቢ ኤርትራ ቀንዲ ዳሜጅ ክፈጥረሉ ዝኽእል ብወገን ዓፋር ዝመፅእ ክሳራ የብፃልና ንብል የለናን እሱ ንሱ ነፍሱ ዝኸኣለ ካሊእ እዩ ስለዚ እቲ ብትግራይ ዘሎ ህዝቢ ንሕና ዓድና ክልልና ብፍፁም ናይ ኩናት ቦታ ንክኸውን ኣይንደልልና ኪኑ እንተሓሊፉ ድማ ትፅምዶ ህዝቢ ኤርትራ ምድምሳስ ወይ ህዝቢ ኤርትራ ምድኻም ፅባሕ ንጎ ንትግራይ ንምድኻም ኣድቫንቴጅ ስለ ዝኾነ ንዓቢ እዚ ክኸውን ኣይንደልዮን ኢና እንድሕር ኢሉ ካብዚ ንላዕሊ እንታይ ንደሊ ንሕና እዚ ከም ኤርትራዊ ረብሓናትካ እንታይ እዩ ህዝቢ ኤርትራ ብሰላም ክነብር ኢኻ ትደሊ ሰላም ግን ስለ ዘለኻዮ ጥራይ ኣይመፅን እዩ ወርኢፍ ኪኖ ሰላም ዝኸደካ ካልኩሌሽን ተለኻ ሪስክ ናትካ ተጉድል ፀላኢኻ ድማ ከተንእሶ እዩ ዘለካ እዚ ንዛረብ ዘለና ድማ ህዝቢ ኤርትራ ኣብዛ ናይ ፅምዶ ውሕዳት ኣለዉ ነቲ ነገር እቲ ገሊኦም ናይ ኢጎ ጉዳይ ክኾኖም ይኽእል ካልኦት ግን ብዓይኒ ጥርጠራ ስለ ዝረኣዩ ክኸውን ይኽእል እዩ ሰላም ግን ንኤርትራ የዋፅኣ እዩ ንሰላም ኢልና ንብሎ ዘለና ፅባሕ ንጎ ክትሓፍሩ ኢኹም ትብሉን ኣለዉ ይፅሕፍለዮም ንዓይ ኣነ ንሰላም ጎስጒሰ ፅባሕ ንጎ ሰላም ስለዘይሰርሐ ዝሓፍረሉ ምክንያት የብለይን ኩሉ ዝተመነናዮ ይኮነና ማለት ኣይኮነን እኮ ኣደይ ኣነ ኩሉ ግዜ ይፈልጥ እየ ፀሎት ክትገብር ከላ ወንግስተ ሰላም የላ ትፅሊ ስለዚ ሰላም ኣውርደልና ከይበለስ ኣደይ ኣይትውዕልኒ so it is part of the culture ንሰላም ክሰርሕ ሕብረተሰብ ንሰላም ንርግኣት ንክዛረብ ንክሰርሕ ግዴታ እዩ ክኸውን ዝግባእ ንኩናት ንኻልእ ንምግባር ዳእዩ ክንጥንቀቕ ዘለና እምበር ንሰላም ንክንሰርሕ ዝያዳ ሞቲቬሽን ዝያዳ ፃዕሪ ክንገብር ይግባአና እዚ ከዓ ናይ ሓንጎል ናይ ሳይኮሎጂካል ወርፌር ኢና ዘለናዮ መድረኽ ኣብዚ ናይ ስታሊንስ እንታይ ክብል ሰሚዐ ኣለኹ ኣብቲ ሚድያ ናቱ ክኸፍት ከሎ ከም ጭርሖይ ዝጥቀመላ ድሕሪ ሕጂ ትግራይሲ ብመድፍዕን ብኣርበጅን ኣይኮነትን ኩናት ትዳሎ ብሚድያ እያ ትዳሎ እናበለይ ዝዛረብ ገሪብና ነ ናይ ሎሚ ኩናት እቲ ዝዓበየ ኣብ ሚድያ እዩ ዝካየድ ዘሎ ሓንጎል ናይ ሰብ መን ይቆፃፀሮ እዩ ስለዚ ንሕና ድማ ንህዝብና በቲ ሓደ ስቑኢልካ
ተግባራዊ ዘይኮነ ሰላም መብፅዓካ ኣትክናት ወሊ እንደልና ድልውነት ክህልዎ ኣብ ኤርትራ ዝካየድ ዘሎ ኩነታት መንእሰይ ናይ ኤርትራ ስለምንታይ ኣብ ግንባራት ተሰፊሩ ዘሎ እንታይ ዓይነት ስጋ ስለ ዘሎ እዩ ንዑ ክንገልፅ ክንክእል ኣለና at the same time ድማ ነዚ ደገ ዘሎ ከዓ ነቲ ዘሎ ዝካየድ ዘሎ ነገር እንተረዲኻ ኣብዚ ቻነለይ ዝመላለስ ሕጂ ብዛዕባ ፅምዶ ፀገም የብሉ because we know the risk ኣብ ከባቢና ዝካየድ ዘሎ every day ንዛረበሉ ዘለና every day ኣብ ከባቢና ኢማራት እንታይ ይገብር ኣሎ ኣሜሪካ እንታይ ጌም ክፃወት ይኽእል ካልኦት ሓይልታት እንታይ ይገብሩ ኣለዉ እዘን ሃገራት ኣብ ጎረቤትና ዝወሪድዎን ዘሎ መርገም ኮይኑ ይኮነን ዝኣክል ምድላው ስለ ዘይገበሩ እዩ ናይ መወዳእታ ነጥብናተይ ድማ ተቃዋማይ ክህሉ ይኽእል ኤርትራ ትቃወም ዘለኻ ኤርትራ ስለ ዘላ እያ ኣብዲ ኣሕመድ እንድሕሪ ተዓዊቱ ምናቱ ዓላማ እንተተዓዊቱ ኤርትራ ዝበሃል ሃገር ክህሉ ይኮነን this has to be clear እንድሕሪ ኣብ ፖለቲካ ክትሳተፍ ዲሞክራሲ ድዩ ቢሮክራሲ ድዩ ወላ ክሊፕቶክራሲ ድዩ ወላ ኣውቶክራሲ ከተማዕብል ሃገር ምዝህልወካ ጥራይ እዩ ሓደ ሓይሊ ነቲ ሃገርካ ከኣሊ ከም ሃገር ክትህሉ ዘይደልየካ ብስውር ዘይኮነካ ዓብዪ ኢሉ ዝዛረበሉ ዘሎ ኣብ ዝሓለፈ ሓደ ፓርቲ ናይ ኢትዮጵያ ኣብ ናይ ልኡላውነትን ሪፈረንደም ናይ ኤርትራን ምልክት ሕቶ ኣለና ብምባል ተዛሪቡ ነይሩ ሚድያታት ናይ ኣቢ ድማ ከም ሕሱም ከም በድብድዎ ቀኒዮም this is one element ከመይ ገይሮም ነቲ ልኡላውነት ኮምፕሮማይዝ ክገብርዎ ከም ዘልዩ ዘለዉ ስለዚ ተቃዋማይ ዝበሃል እንድሕር ኣሎ ኮይኑ ኣብዚ እዋን እዚ first of all ትቃወም ዘለካ ሃገር ስለ ዘለካ እዩ እንድሕር ሃገር ዘየለ all bets are off ዝበሃል ፖለቲካ ትሰርሑ ትገብሮ ዘለካ ትርጉም እውን የብሉ ስለዚ ናይ ብሓቂ ህዝቢ ኤርትራ ኣብ ጎንኻ ክስለፈካ ትደሊ ተኮይንካ ኣብዚ መድረክ እዚ ኣብ ጎኒ ሃገርካ ደው ክትብል ኣለካ ኣማራፂ ፖለቲካ ሒዝካ ድማ ክትቀርብ ክትፍትን ኣለካ ምናልባት ኣብ ኤርትራ ዘሎ ፖለቲካ ኣነ ካብኡ ንላዕሊ ከርባሓኩም ይኽእል እየ እንድሕር ኢልካ ተላስ ክንሰምዓካ ቅሩባት ኢና ታሪክ ናይ ኤርትራ ልኡላውነት ናይ ኤርትራ ናፅነት ናይ ኤርትራ ባንዴራ ናይ ኤርትራ ክብርታት ናይ ኤርትራ ሓሊኻ ኣነ ተወሳኺ ኣልተርናቲቭ ፖለቲካል ኣማራፂ ከምፅየ ንዝብል ዝበዝሐ ኤርትራዊ ገሊዩ ክንዲ ህግደፍ ተመክሮ ስለ ዘይብልካ ኣይንቕበለካን ኢና ክብለካ እዩ ከም ቅቡል ውሰዶ ገሊዩ ግን ህግደፍ ዝኣክል ግዜ ገይሩ ምናልባት ንስኻ ፍሬሽ ስታርት ክትኮነና ስለ ትኽእል ንኣምነካ ኢና ክብለካ ይኽእል እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ናይ ኤግዚስተንሻል ወይ እውን ናይ ልኡላውነት ሕቶ ስለ ዘለዎ ንልኡላውነት ናቱ ኮምፕሮማይዝ ክገብር ንዝደሊ ኣብዪ ኣሕመድ ምሱ ኣብያቲ ኣብ ፖለቲካዊ ዲስካሽን ትሳተፍ እንድሕሪ ኮንካ ኣውቶማቲካሊ ንኤርትራ ሓደጋ ስለ ዝኾንካ ኤርትራዊ ክስዕበካ ኣይኮነን ንግዚኡ ክስዕበካ ይኽእል ኸውን for whatever reason በት ንስኻ ሌጂቲሜት ሕቶ ናይ ፖለቲካ ናይ ኤርትራ ክትፈትሕ ትኽእል ሰብ ኣይኮንካ ወይ እውን ፖለቲካ ናትካ ንኤርትራ ሓደጋ ዳ እምበር ቁም ነገር ከምፃላ ይክልኒ ስለዚ ኤርትራ እትደልዮ ዝምድናታት ኤርትራ ከም ሃገር ልኡላዊት ሃገር ኮይና ረብሓናታ ቀዲማ ምስ ካልኦት ድማ ረብሓናቶም ዘለዎም ክሰርሕ ትኽእል ኢኻ ከጥፋእካ እዮም ዝብል ዘሎ ግን ኣነ ምሳኻ ክዓርድ እየ እንድሕልካ እንታይ ዓቕምላካ መጀመርያ ምስ ክትዓርድ ኣብዪ ኣሕመድ ካባኻ እንታይ ዝደሊ ስኻ ካብ ኤሮጳ ካብ ኣሜሪካ ከይድካ ምስ ኣብዪ ኣሕመድ እንታይ ኢኻ ክትቅርበሉ እስከ ፖለቲካዊ ኣጀንዳ ናቱ ጥራይካ ክትከውን መሳርሒ ክትከውን ኢኻ ፅባሕ ንጎ ድማ ሽማዊ መንግስቲ ክገብር እየ እንድሕር ኢሉ ንኣኻ ኩርሲ ክበካ እዩ that's all you can do ካብኡ ወፃኢ ክትገብሮ ትኽእል የለን እሞ I think ታርስቲ ኣብዚ እዋን እዚ ብፍላይ ነቲ ተቃዋሚ ዝብል ወይ ኣብ ኣማራፂ ፖለቲካ ክፈጥር እየ ዝደሊ ናትካ ዕላማታት ንፁር ክኸውን ክኽእል ኣለዎም ንፁር እንተኮይኑ ድማ ተቐባልነት ክትረክብ ትኽእል ኢኻ ምክንያቱ ኤርትራ ኣብ ኣገዳሲ መድረክ እያ ዘላ እዚ ሕጂ ዘለናዮ ፈተና እዛ ኢምፓየር ስቴት ኢትዮጵያ ብናተይ ኣብ ዕድመይ ካብ ዝረኽቦ ሎሚ ኣብቲ ዝደኸመ ደረጃ በፂሓ ከም ዘላ ክርዳእና ኣለዎ the weakest point እያ ዘላ ስለዚ ኤርትራ ውግ ገይራ ንኣቢ ገምጢላ ብላብላ ይብል ኣለኹን ግን ኣቢ ክግምጥልዎ ዝደልዩ ገጀፍቲ ሓይልታት ኣለዎ ብኢትዮጵያ ኤርትራ ገጅፍ ካርዲ ዘለዋ ምስ ደለየ ተቁፅኣ ትኽእል እያ ኣብዚ ነቲ ወይ ኣብ ፒክ ፖይንት ኣላ እዚኣስከ ስለምንታይ ኣብ ኣዝዩ ዊክ ፖይንት ኣላ ኢልካ ተሓስብ ያ ኢትዮጵያ ኣተሓሳስባና ናብ ትማሊ ኣነ ኣዝዩ ምትፍናን ነይርኒ ምትፍናነይ ግን ዝዓርቀሉ ነገር መፅኡ ሎሚ እንታይ ማለት እዩ ውሽጣዊ ጉዳይ ኢለ ወሲደዮ ግን ከዓ ሃገር ምዃነይ ሕሰቦ ሃገር ምዃነይ ስለምንታይ ክካሓደ ኣይደለኽዎ ስለዝኣመኑ እዩ ብውሽጠይ ዝኣመኑ ቃል ዘይኮነ ብዙሓት እውን ዝሓለፉ እዩ
نزي حسبه أبدا سعزيا كاب 4 كيلو زمت نجر أنا قبله بتقني قبله كلني just أنصارنات يدو قبل زلني سلمتي نزل الحطه هو سلمتي بحرايز دلي سلمتي مريتي زل مريتين تداو سيدو فهمتي هاي السلاسة زغورو يترى مريت موركا بحرنيتي قندي عندهم زلو هزبا ايدلينا نحنا ناتنا ازي كونن تحطونا ابي يترى نحنا خنسدز جبرنا نحنا بزح بزعواتي زغدو عزي يكونن تي ناتنا حطو او تعدنا نحنا ناي جزارسنا بجزارسنا كننصبر قندلي ፖለቲካው መስር ፖለቲካው ድሌት ገለ ካልኦት ኮንስቲቱሽን ዝተፈላለዩ ነገራት ከነምጽን ክሊና ሕጂ ታከል ሕጂ መጽና ዘሎ ሕቶ እንታይ እዩ ሕቶና አቡን ቆ ጠቅላላ ከም ህዝቡን ዘይትህልወሉ ኩነታት እዩ ዝፍጠር ዘሎ ኣብ ትግራይውን ተፈቲን እዩ ኣይተኻእለን ማለት እዩ ናይ ትግራይ ሕቶ ሕጂ ናይ ህላው ሕቶ እዩ ዘሎ ኤግዚስተንሻሊዝም they want to exist they have to fight ስለዚህ ሀገር መሆን ሓደ ናይ ገዛሩስ አድቫንቴጅ አለው ምስ ሓደ ማወር ክባት ምስ ካለ እሳቶም አይበጽሑን እሱ አይቢ ጸገም ገጢሞ ማለት አይቢ ሽግር ገጢሞ ማለት ኦኬ ትግዜ ጽቡቅ ኮይኑ ሎሚ ናብ ከምዛ አመሰለ ኩነታት መጽና አንገሶም ከበካ ጽና ሐሳብኒ አብርሃም ተላ what I am saying ነይ ኩሉ ትብለ ደለኻ ጽቡቅ አክቹሊ ኣብዚ ዋን እዚ እቲ ኩነታት ወላ ነቲ ፖለቲካ ናይ ኤርትራውን ዲፋይን ዝገብር ደረጃ ኢና በፂሕና ዘለና ምክንያቱ ልውላውነትካ ዝግህዝ ሓይሊ እዩ ጃስቲስ ሲከርሲ ሻዕቢያ ኦኬ ሻዕቢያ መኻኒ ኮጽገም ሻዕቢያ ህዝብ ማለት ኮይኑ እሱ ይኮነ ትሕቶ ትማልና ናይ ትማል ሕቶና ተሲ ውሽጣዊ ሕጁን ውሽጣዊ ስቲል ናው ኮም እዩ አቡ ጸገም ይወሉ እስኻ ትማሊ አነ ትግራዋይ ኢላ ዝሓስብ ዝነበርኩ ሰብ ትግራዋይ ማለት በኋላ አዘራርባ መስተጋሩስ ሰፊሕ ምድንጋጽ አለኒ ዝብል ዝነበርኩ ህዝባው ግንባር መስተጋሩ ክደናገጽ ቆሎ ንምንታይ አኻ ተሓምም እንታይ ጸገምካ እንታይ ሽግርካ ክትሕጎሲ ዝግባእካ you should have to be happy ህዝባው ግንባር ሓውሃይ አካልካይ ፍልሊካ አውሽጢ ዝነበረ ስለዚህ ህዝባው ግንባር ተዳ ቢሂጎንዑ ወይ አቃዘይት በጎስ ናይ ገርመኒ ሓደ ዋንሲ ኦኬ እዚኦም ጽልድ ይዘለዎ እዚ ፍትሕ ዝብል ምጽላእ ካልዩ ጽልድ እንተኮይኑ ከምዚ ኣብ ኢትዮጵያ ዘጋጠመ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ይኽፍጠር ኣነ ጽልድ ይኮነ ኣነ ንኢሳያስ ኣዝ ኢንዲቪጁዋል ክጸሎ ይከልን ኣዝ ኢንዲቪጁዋል ከም ፖሊሲ ከም ኣብ ውሽጢ ተዓዲ ዝኸይድ ዝነበረ ኩነታት ኣብ ውሽጢ ተዓዲ ክንረኽቦ ዝግባአና ኩነታት ንዕየ ዝሓስብ باكيج او وشتي نشقونا لنا زبل تحسسفاناتي او وشتي نايقونا باكيج يزريو ادرواس از انديفيدوال سندريها اسخاب حدغات اصدمات اتو مالتي اشغرخات اتو مالتي اوكي ساتوم تدا اوكي ساتوم نابنت حنت حطو انت حيتي كنت ازول زحلفس اسياس تسخات دليو انا دليو فتحني ديمقراطيا كونستيتيوشن فكرت يدخل تصلو دخل نو هو اوكي والقوصلي زلك اسرا That's a good calculation. انت بونت بيو انت خاص فتحي يكون مالتي اسياس كمان تغير ليسي مسي سياسي ايكون انقصوم نتوم كالوت كباب 10 سبب تحت سلو زلو عدل كبومي ابراهام تلا تناتي بوينت اوف فيو صبغ الله انا قدما ينقرز بلاتفورم ناتي نخل عينه حساب افدقك خفت دلي انا ايرتراوي حساباته غلص ولا انا بوليتيكا تشالنجز قبر حساب كم كفتر بهناص منقد حساب زغرب كايو يو ار ويلكم اند حسابك قبوليو جن بزح حسل زلو تي عدل كان عم كاتك نو بروبلم انا انت ايتي نايكوننا الراي انا تحسسبان انت انا ندل انفلاسي more important بالي so okay give chance for others and I'm here to discuss with everyone because I told you I need something to have a bright future for all not يا سلامن كذاتنا رقاتنا ايرترانا كلنا ربح سلازخونه اتو ابراهام تلا ياسو دحرينا باخاي اتو ابراهام تلا ويلكم
ቴንክ ዩ ጀርጆ ንእሽተይ መቸም ንእስ ዝበለት ንዓኻ ከመስግነካ ደሊ 8 ዓመት ሙሉእ ሰሚዕካ ብናይ ልቦና ዝፅሕፈልካ እውን እንኳዕ ገፀገፅ ኣረኣየና እንኳዕ ገፀገፅ ኣረኣየና የቀኒየለይ መስሎ የለን እስኪ ንኺድ ኣብ ኤሮፓ ያ ቴንክ ዩ ጀርጆ ቴንክ ዩ ቀፅሎ ጥራይ ናይ ሓቂ እንታይ መክብለካ ከዓ ቁሩብ ኢንፎርሜሽን ሰደካ ሕጂ እንታይ ክብል መስለካ እስኪ መጀመርያ ካብ ኢሮብ እስከ ንኸይዶ ኣብ ኢሮብ ኢና ወይ ኣብ ወስተን ሃገራት ኢና ዘለና ቀዳማይ ውግእ ዓለም እንድሕር ርኢናዮ ኣብርሃም ድምፅኻ ይቆራረፀና ኣሎ ኣለኻ ዶ ትረኽቦን ክስ እንተደ ኣለኹም ሰምዓኒ ኣለኻ እስከ ቀፅል ሕጂ ቁሩብ ቆሪፃትና ፀኒሃ ኦኬ ኣጋጣሚ ተዳልያ ኣበር ኢኮ ትገብር ኣላ ትደጋገም ኣላ ቀፅል ሕጂ ድሓን እሞ ካልእ ሃቦ ድሓን ግዜ ከይወስድ እስከ ተዛረብ ድሓን ኣብ ገለ እኮ ትመፅእ ኣለኻ ሕጂ እንታይ መስለካ እቲ ናይ ካልኣይ ውግእ ዓለም እንድሕር ርኢናዮ ክስረት ተደይ ኮይኑ ዕንወት ተደይ ኮይኑ ህልቀት ተደይ ኮይኑ ካልእ ዝመፅእ ነገር የለን ሕጂ ካልኣይ እዚ ኩሉና ናይ ኤሮጳ ውግእ ንፈልጦ ኢና ከመይ ኢሎም ኤሮፕያን ዩኒየን ኮይኖም ኣለዎ ወይ ድማ ኤሮፕያን ዩናይትድ ኮይኖም ኣለዉ ኣብ ፅልኢ ኣየበሉን ኣይኮነን ካልኣይቲ ከዓ ንኺድ ኣብስኪ ሩዋንዳ ኣብ ሩዋንዳ ኣብ ነንሕድሕዶም ዝኩሉ ተዋጊኦም ዝኩሉ ሕማቅ ገይሮም ሲ ሰላም ምስ ኮነ እንታይ ኮይኖም ኣለዉ ምስ ጎረቤትካ ከዓ ሰላም ምግባር ኣድላይ ኣነ ስካንዳናቪያ ዘለኹ ኖርዌይ ናይ ስካንዳናቪያ እንድሕር ርኢኻ ልክዕ እዩ ኣብቲ ቦርደር ኣሎ ንእሽተይ ነገር ግን ሰላም ስለ ዝኾነ ከምድላይካ ክኸይ ንሰላም ዝመስልዎ የለን ከምቲ ስኻ ዝበልካዮ ኣደይ ክትፅሊ ከላ ሰላም እኮ ኩሉ እዩ ዘምፅእ ሰላም እኮ ኩሉ እዩ ተሓቋቆፍ ሰላም እኮ ንኩሉ እዩ ተኣስብ ውግእ ግን ዕንወት ተደይኩን ካልእ ደምፅእ ነገር የለን ስለዚ እዛ ናይ ፅምኖ ኣነ ናይ ብሓቂ የደጊፈ ይኽእል ኣብ ፅልኢ ክትነብር ኣይትኽእልን ኢኻ ልክዕ እዩ ዋላ ኣብ ፋሚልያ ውግእ ኣሎ ፋሚሊ ኣሎ ዕርቅ ኣሎ ዘይበኣስ የለን ጎረባብቲ ዘይዕረቕ ከዓ የለን ሽዑ እቲ ዝሓገ ናይ ጀኖሳይድ ድብሎ እቲ ክስታይ ድብሎ ቅድም እሞ ዕርቂ ይግበር ሰላም ይግበር ሽዑ ነናትካ ትተሓተት እዚ ቀሲልካ ድፍታሕ ነገር ስለዚ ኣብዚኣ ክብል ዝደሊ ዕፅር ከብለልካ ሰብ ስለ ዘሎ ንሰላም ድሞ የለን ስለዚ ሰላም ምግባርሲ እዚ ፅምዶ ምግባርሲ ኣነስ ንህዝቢ ኤርትራስ ሰላም የምፃኣሉ እናውሌት ኦኬ መቸም ኣቶ ኣብርሃም ፅቡቅ ሪኢቶ እንዲሁ ኮይኑ ግን እታ ቁርብ ሓሲዳ ትካላ እታ ኢንተርነት ይትባረኽ ዌልካም ሚት ግበራ ግን የስ ግን መኪና ኣለኻ ያ ኣብ መኪና ኣለኹ ጆርጅ ሓፃር ክዛረብ ደልየ መጀመርያ ኩልኩም ኣብ ላዕልን ኣብ ታሕትን ዘለኹም ክቡራት ኣሕዋት ድምፂ ፅቡቅ ይስማዕ የለን ግን መኪና እናዘወርካስ ደስ ኣይብለንን እየ ኣነ ከማን በል በቃ ወፂ ድሓን ፓርኪንግ ገይረ ክድውለልኩም እየ በቃ ኣብኣ ጠጠበት ታሕቲ ከውርደካ ታሕቲ ክትፀኒኻ ሽዑ ከም ዝግበረለይ ምስ ወዳኻ ሹር ቴንክ ዩ ትባረኽ ቻው ኣቶ እያሱ ተመለስ ኣብዚ ዝፀንሐ ዲስካሽንስ ክልተ ሰለስተ ሰባት ኣለኹም ቪድዮ ናትኩም ግበር ኣብ ታሕቲ እድል ክበኩም እየ ሕራይ የቀኒየለይ ጆርጅ ሓወይ ካልኦት እውን ብዝኾነ ኣብዚ ዝበሃል ዝፀንሐ ሰይ ሕጂ ብዛዕባ ናይ ተቃውሞ ደንበሎ ኣነ እኳ ተቃውሞ እውን ኣይብሎን እየ ምቁዋም ዝበሃል እኮ ኩሉ ግዜ ካራ እውን ክትጥቀመሉ ክትግልገለለ እንድሕር ኮይንካ ክትስሕሎ ኣለካ ምቁዋም ከዓ ብዓንፃሩ ነቲ መንግስቲ ወይ ከዓ ነቲ ትቃወሞ ዘለካ እንደገና ከም ዝሕይል ኢኻ ትገብሮ ብጣዕሚ ፅቡቅ እዩ ኣይፅላእኒ ልቦና ጥራሕ ክህሉ ኣለዎ ካልእ እዚ ናይ እዚኦም ኣነ ሕጂ ተቃውሞ እውን ኣይብሎን እየ ስለምንታይ ሓደ በቃ ኣቦን ኣደን ዘለዎ ነታ ኣዲኡ
سبعي مماصي سبعي كما صالح تولاداسي نديو ابو بهيوت كله سبعي من كما صالح مماصي خونا له ما عينات يوم زيوم اتا ادي اتا هاجريا اتا ابوها اتي سرعتيو اب تግራይ ከይዶም ነይሮም ትግራይ ኩነታት مستغيره حجي انا اديس ابابا خيدوم سبايا ديم زدلي زلو ابون كلهم اذناي انتي ما كنا بلينا ولا حنت مالسي انا اذا تقاوما يبلوني ازي مقام نبوريو انا سبز قوام ايصلني زقاوم كل غزي لبونا كهلو الله انتي خا تقاوم زلقا طرح كتفلط عليك انبر أنا مزاك كبرت بعلت بيتي سي كل جزء الناس صححبنا نخيد مالتي زك خوني زي كوني الناس بهلنا جن لبونا عند حر خوين تقصل مالتي انت زي خوين خات فحت بلت في تبداتن زي قاوم بهاجر درجة زي كونس أنا بسدرا بيت يجيب لك هذا الله مالتي زي بزعبنا يزيوم مالتي خمزي خبلا خل قال زي بزعبانا حجي بز كوناتات ناي امريكا نابا احمد زخونه ناي درونات كتقما بالعلي حزبها قلمله زبال مسيو زبال زلو درام انا منالبات يتراتر يا انا كمان حجي انت اندحريل كاني هذا بتر امارات زبال على مالتنا بترنا امريكا امارات ن ترامب ابجي بوم اتيوم زلو هذا جايزي بالطعم ازيوم انت عينت صاوتا خصاوتو يخلو منالبات مس غزيون ريان خون انا جن سغات ناتاي نسي مالتي امبر كابناي ابا احمد قلمله زي اللي بزعبا زي اللي مزرابي مالتي ابا احمد سنتا اديس ابا اذا محاضر زلو بزعبا نايزيا سلام كا عينخا زي محساي عبي وحج اندحر مصيو كا كتقوادل لك بزن اندحر الله قيسو يبل مالتي هذا جاي يمصالكاني ابزيا سلام كنسرح لنا كلاتنا مالتيو كاب نت سلام ززرك قالاتون كنقطب لنا بحلفي حزب تግራይ انا دغاغي مزبله مالتيو استوعلو ኤርትራ ወይ መንግስት ኤርትራ በዛዕባ ህዝብ ትግራይ ወይ ህዝብ ኤርትራ ውን በዛዕባ ህዝብ ትግራይ ዝኾነ ይኹን ሕማቅ ተዛሪባ ይፈልጥኒ በቲዮም ናብዚ ግዳይ ገይሮምኩም ዘለው ናአና ውን ግዳይ ገይሮምና ዘለው በዛዕባኦም ኢና ንዛረብ ነርና ሕጂውን አይን ገድፎን ኢና በዛዕባኦም ማለት ሕማቅ ገይሮምና ግን ኣብ ጽቡቕ ንመለስ ነዚ ከዓ ዝኣልይዎ መራሕቲ ኣለውና ብናይ ኢትዮጵያ ወገን ብናይ ኤርትራ ወገን ውን نحنا قلنا تسلام نبعل ناتنائيل نزبعل ستالين حجي وسيدو مزلو انا مدهن سخموخ تزارب كلا بتعمي يتحقوي زي حجي يوهانا ترح يلا حجي بزح كزارب يدلني انا ابزي لباماتن نفعاتن بلحتن ممهران سلازلوهم ابتنسخهم تقربوا زلوهم مدبات انا حدا جيجاتات نخي زارب مالتيو يغني يلي نخالوت كا عدل كب مالتي وي يسمعي نبرن ولا انتي انا اميت كينين بعلي زارتني سمع كان ير صبو يسمعني صبو مخري كوترو اقداس زربا ثانك يو فيري ماتش يغني لنا مخر غايب كايو مالغا هجي نيكست بزحات حدش لهم مجمريا كن فيلمون على خريقة ولا كمي بيكوك ويلكم هلو سلام مرحبا بك كمين لغا صبوا كمين لهم سدرا كلها اسجابهر مسكن دحن ريقة صبوا قاعد داقيمنا تراقبنا جرجو انكو عدا قيمنا تراقبنا ولا ليك اللغية كمي كني خد دحن ريقة أملاك مسكن صبوا قرم مو حسابك وز بلنا مجمريا رحوس درو ناي حدش عمت يكبر لك امين
ርሑስ ሓድሽ ዓመት ንኩሉ ህዝቢ ኤርትራ ውሽጥን ኣብ ደገን ነቲ ደይ ፃዓድ ሓይልታት ምክልኻልን መሪሕነቱን ነቶም ኣብ ፅንኩር ስራሕ ገዲፎም ዝበፅሑ ብፅሎተይ ከዓ ርሑስ ሓድሽ ዓመት ናፅነት ክበረልና በዚ ኣጋጣሚ ከዓ ንኩላትኩም ኣብዚ ዘለኹም ኣብ ታሕትን ኣብ ላዕልን ዘለኹም ከዓ ከም ሕቡን ኤርትራዊ ርሑስ ቅንያት በዓል ናፅነት ይበረልና ንኩላትና አሜን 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 በመቀፃል እዚ ተጀሚሩ ዘሎ ናይ ሰላም ሃዋህው ጎይቶም ሚዩት ግበራ ፕሊዝ እዚ ተጀሚሩ ዘሎ ናይ ፅምዶ ሃዋህው ብዝኾነ ምክንያት ንድሕሪት ክምለስ የብሉ እዛ ሰላም እዚኣ ንድሕሪት ምምላስ ማለት ብልፅግናን ዕቤትን ናይ ኤርትራ ንድሕሪት ምምላስ ማለት እዩ ካልእ ኣይኮነን ዕንቅፋት ንሕጂ ንኤርትራ ምውራር ገለ ዝበሃል እሱ እቲ ዘለዋ ኢትዮጵያ ኩነታት ወይ ነዚ ዝደረፍ እውን ኣይኮነን ምክንያቱ ተጨላሊፋ ዘላ ተዓዲ ስለዚ ስጋቱን እሱ ኣይኮነን ግን ካብቲ ብናሃር ክንኮዶ ብተሻዓይ ማርሻ ክንኮዶ ዝግብኦ ብሻድሻይ ማርሻ ክንኮዶ ዝግብኦ ናይ ምዕባለን ናይ ቁጠባዊ ልምዓትን ንምጉን ዳቢዝ center of gravity ka ኤርትራ ከም ትኸውን ጥርጥር የለን ንዓይም ዝቃሉ ስለሎ ሕጂ ካልእ ኣይኮነን ብቐንዱ እንተ ኣጀንዳ ናይ ኢትዮጵያ የውና ኣይብሉን ካልኦት ብድሕሪት ኣለዋ ምክንያቱ እቲ ስትራቴጂካዊ ቦታ ዘለናዮ ናብ ከምኡ ዝዕድም ስለዝኾነ እዩ ኩሉ ሰዓት ግን ኣብ ከምዚ ንሕና ሓደ ሰብ ክጠፍኣና እውን ኣይንደልን ብዝኾነ ብኸመይ ነዚ ምክንያት እዚ ከነፍሽሎ ንኽእል ግን በዛ ፅምዶ ትበሃል እዛ ናይ ሰላም መንግስትና ከዓ ምስለ ሰላም ጥራሕ ኢሉ ይኮነን ዝሰርሕ ሰላም ቀዳምነቱ ትገይሩ ኣብ ምንታይ ዝተመርኮሰ ሰላም ምዃኑ ከዓ ኣቐዲሙ ሓሲብሉ እዩ ናይ ሕጂ ብመፀፈ ከይመስሎ ነቲ ህዝቢ ካብ ነዊሕ ዝፀንሐ እዩ ክስራሓሉ ዝፀንሐ እዩ ኣበየናይ መትከላት ብኸመይ እቲ ሰላም ክኸይድ ኣሎ እዚ ኩሉ ክስራሓሉ ዝፀንሐ እዩ ኣነ እንታይ ኢለ ዝኣምን ነዛ ሰላም እዚኣ ዝቃወም ንዕብየትን ብብልፅግናን ኤርትራ ዘይደሊ ዘይምነ ሰብ ጥራሕ ኣፈላላይ ፖለቲካና እኮ ህልወና ክእል ንቡር ኢኻ እዚ ኣፈላላይና ኣብ ሃገር ኣብ ዋጋ ዕዳጋ ደእቲ ይኮነን ሃውትስታንድ ሕጂ ከመይ ኢልና ጠጠው ንብል ኩላህና ሲ ኣብዛ ዘላ ፅምዶ ሰላም ዕብየትን ኤርትራ ሲ ከመይ ኢልና ጠጠው ንብል ኣብዚኣ ጥራሕ ክኸውን ኣለዎ ኣጀንዳ ነበር እዚ ኣጀንዳ ናይ ባሕሪ ናይ ምስ ዓብይ ስምምዕ ጌርና ከምዚ ክንገብር ኢና እዚ ካልእ ድሌትን እዩ ንኤርትራ ዘይደልይዋ ጥራሕ ይኮኑ ንኤርትራ ዝደሊ ኣነ ንስኻን ክንማጎት ንኽእል ኢና ብዘለና መርገፂ ክንማጎት ንኽእል ኢና ክበልዓካ ትደሊ ሰብ ምስኡ ኮንካ ትዛረብ ከመይ ጌርካ ምስኡ ኮፍ ትብል ብኤርትራውነትካ እንተደኣ تحسب تلاقونك سلمن تاني إيرترا كم هاجرون جلجلون سمعان يرن الأولونت إيرترا أين عملوا لنا زورون سوا لوكو حجي مسكم زي أصابات كميل كأخابصو انت يبعلون ممكن إيرترا يعني نمو طبعا دولو جن مستوم إيرترا خطو كوفي لو أطلع خوف دولو سنتاوتين ስለዚህ ኣነ እንታይ ድብል ቀዳምነትና ኤርትራ ከመይ ኢላ ብክልተ እግራ ሕጂ ክልተ እግራ ደው ኢላ ቀደም ከማና ይመርኮና ሕጂ ግን ቴንክ ዩ ፒኮክ ቲ ሪቶናትካ ኣቦቱ እዩ ኩሉ ትኽክል እዩ ሓደ ሰብ ልኡላውነትካ እናደፈረ ከሎ ምሳኻ ክሰርሕ ይኽእል እዩ ንኣብነት ኣብቲ ግዜ هي ودق
ኣዲስ ኣበባ ኮፍ ኢሉላ ብዝነበረ ኤርትራ ምስ ቅንጅት ድዩ ወላ ግንቦት 7 ድዮም ገለ ዝበሃሉ ክሰርሕ ከላ ኩላቶም ንልኡላውነት ናይ ኤርትራ 100% ይኣምንሉ ነይሮም ማለት ኣይኮነን ግን ኤርትራ ድማ ትፈልጥ እያ እስመን ትሰርሓላ እዞም ሰባት እዚኣቶም ኣዲስ ኣበባ ከይዶም ክሳብ ዝረጋግኡ እንድሕር ከይዶም ማለት እዩ ግዜ እዮም ዝቡኻ ኣብ 4 ኪሎ ኮፍ ኢሉ ታንክን ባንክን ሒዙ ዘሎ ልኡላውነትካ ክደፍር የክብለካ ከሎ ግን this is a massive threat ዓብይ ስግኣት እዩ እዚ ኣቃሊልካ ይትርዮን ኢኻ ገለገለ ሰባት ላበይ ከይበፅሕ ገለገለ ዝብል give me a break ሶም ከምኡ ዝብሉ ኣነ ከም ፀላኢኻት ምንዓቕ ማለት ሓደጋ እዩ ተድኻን ወላ ህበይ ብረት ሒዙ እንተሎ መህቢትካ ጥራይ ክደለላካ ወይ ክትቀትለለካ ወይ ክትእለለካ ምክንያቱ ብረት ሒዝዎ ዘሎ በለድዩ ከጥፋካ ይኽእል ብረት ተሎ ኮይኑ ወላ ንስኻ ስዕሮ ትኽእል ኢኻ እሞ ዳታ ዋጋ ከኽፍለካ ይኽእል እዩ ስለዚ ነዚ ነገር እዚ ከምታ ዘላታ ሪስክ እንተሪኻዮ ፅቡቕ እዩ ይቐኒየልና ኣብ ሚዩት ተመለስ ጎይትኦም ተመስገን ኤሪማን ቪድዮ እንተለካ ግበር ተደየለ ከውርደከ ታናትካ ሎጎ ደስ ስለ ዝበለትኒ ከፊተካ ዘለኹ go ahead ጎይትኦም ስማዓሎ መን እዩ ዝዛረብ ዘሎ ፊልሞን ፊልሞን proceed sorry yeah thank you زعدد هابكاني دارجا خاد مزراب مسمع حيلي اب تحسبين سمعك كلاتكم حوات ዘለኹም ርዕስ ምክንያትናጽነት ይበረልና እዝነ ሃዋው ሰላም ከኣ ጽቡቕ ግስግስ በዓል ተስፋ thank you يغنيلنا ፊልሞን يغنيلنا ቀጽሉ ጎይትኦም ቀጽል አራይ ይስማዕ ኣለኹ yes ትስማዕ ኣለኻ ጽቡቕ ትስማዕ ኣለኻ አራይ መጀመርያ እንኳን ኣብ በል 34 መዓልቲ ናጽነትና ኣብጽሐና ንኹልኹም ብፍላይካ ኣዝየ ዝንቐካ ናይዚ መደብ ትመርሕ ዘለኻ ጀርጆ ነዊሕ ደካታቲለካ ኣነ ኣዝየ ዝንቐካ ተቕሩባ ሓሳባት ሓደቲ ንጹር ሞኻ ፍልጠት ዝተሓወሰ ሓሳብ ክቐርብ ከሎ ኣነ ካብ ርሑቕ እየ ዝከታተል ዘለኹ ካብ ኣውስትራልያ በዚ ዘለናዮ ሰዓት 9:06 ናይ ንጎይ ዘሎ በዚ ሰብ ደቃሲ ደሎ ማለት እዩ ስለዚ እንታይ እያ ክብል ደልያ ኣነ ከምዚ ኩሎም ኣሕዋት ክብልዎ ዝፀንሑ ሰላም መተካእታ የብሉን ድሓር ልዕሊ መንግስቲ ኤርትራ ዘቕርቡ ሓሳባት ነቲ ዝቐርብ ዘሎ ሓሳብ ንሃገር ኤርትራ ኣብ ርስክ ክእቱ ዝኽእል ነገር ከም ዘይከውን ዝበዝሕ ኤርትራ ወዲ ሰላም ዓላ ሓቂ ምናልባት ናይ ኣተሓሳስባ ኩላህና ሓደ ዘይክንኸውን ንኽእል ኢና ግን ከም ዘመብ ዘለኹም ሓደ ብሉፅ ሓሳባት ተቕርቡ ኤርትራውያን ነቶም ከምዚ ትሕት ዝበለ ተሓስባ ዘለና ከምዚ ዓይነት ርእይቶን መሃርን ክተቕርቡ ከለኹም ኣዝዩ እዋናውን ወሰን ግዝያውን ስለ ዝኾነ ክደፍኡሉ very important ኮይኑ ይስማዓልና ምክንያቱ ዋላ ብኣካል ኣብዚ ንሰምዖም እዚ ናይ ኣተሓሳስባት ፀገም ተዘይኮይኑ ሰላም ዝደሊ ሰላም ዝፀልእ ሰብ የለን ኢትዮጵያ of course ኢትዮጵያ ተቐንዲ ፀላይት ናይ ሃገር ኤርትራ ምዃና ኩሉ ኤርትራዊ ሰላም ዓላ ሓቂ ከምቲ ክበሃል ዝፀንሐ ግን ነቲ ዝበሃል ነበረ ደግም ጥራሕ ደልየ ኣይኮንኩን ሓሳበይ ከነፅር ስለ ዝደለኹ እየ ከምቲ ክበሃል ዝፀንሐ ግን ነቲ ፀላኢኻ ብፀላኢኡ ድበሃል ኣሎ ስለዚ ትግራዋት ኣድሚዮምና እዮም of course ኣድሚዮምና እዮም ዋላ ካብ ዝነውሐ ግዜ ኣነ ተጋዳላይ ነይረ ስርዓተ ኣምሓራ ክመርሕ ከሎ ዝመርሕዎ ዝነበሩ ተጋርዮም ቋንቋና ስለ ዝዛረቡ ማለት እዩ ከም ዘለዎ ይቕፅል ንዝብል ርእይቶ ግን ድኹማት ተሓሳስባ እዩ ንስኻ ካብኡ በሊሕኻ ግዜ ሂብካ እዚ ሕጂ ዘሎ ናይ ህዝባዊ ጉንባር ኣካይዳ እዚ ሕጂ ዘሎ ናይ መንግስቲ ኤርትራ ኣካይዳ ኣብቲ ዝበለፀ ኩነታት እዩ ዘሎ ነቲ ዘሎ ግዜ ክጥቀመሉኻ ጉቡይ ግዜኡ ኢኻ ስለዚ በቲ ዝረቐቐን በቲ ዝበለፀን ኣካይዳ ከም ዝኸይድ ትማሊ ሰሚዕና ኢና ዜና ካብቲ ዝነበረ ደጓትና ተሳሒቡ بريك سنة حساب غير كم زلت رايحات لنا سلزي كانوا حالكم أبصبوا كنا تزلوا كم زلوا تردينا نتم حدا أراد تسقيمنا زلنا بجوب خدم بوان كنردون تسفاي جبر روح بعلنا زلنا تقني له thank you قويتهم كبر حقوق عد أستراليا تقديس كاك زيوسيت كام تحف كان ريتها بسور ريتهم هاب كان نمسكنك next تمسجن فتاري نوح تسبي خايخا go ahead دحريو إيرمان تدالو
ተመስገን ፈጣሪ ኣለኻ ዲኻ ወላ ወፂኻ ኢኻ ኤሪማን እንተለኻ ኮንቲኒዩ جورج حاوي سلام دي كم يوم سلام يا ريت ابي مرحبا بدي مقاطع مجمرة سلازخون كيف قال لكم نو بروبلم تعالوا قنات كاتب سلازخون الدحان ثانك يو تقبلنا لنا سوري جورج حاوي نو بروبلم رحس بعدنا صنت يقبرنا كلكم ذكيري ابزو زلني سلام تاعنا جورج حاوي نزقاطعم بمركبي بطعم يدمزغن بقمي دفرت كمان اتي مجمرة غزي مقنياتو أيوب حدا ما عطاتي بزي قال أنا قركب لك مالتي مغنيات بزح حلو بلبي بزع بخا خبل الزلي زوتو بي النجار دنبره كتاشان 10 عتن أوروبا بزع تخلو بريزيدنت ني حاجرك تكون دمني دنا وركي أزقات أمانت شو أقات أمي أفتو وانتي كيف فلوتكو حدا حرطام مسكان كامس خان كامس فلوتكو ترايس دارجاني عمت مكتال كقديشيا أجي ورحان تفلوت أي نبرن ده حرقن متكال كقول نجار كام سرعه حد خافتم عزيز كاتا تلك يا مالتي تينكيو كوبلا كادرلي anyway إذا خير دلو ناي سلام كونتات كلنا إرتراويان أنصارو غوسغواس نقبر تلينا ويكان بيجا ردي تحزنا تلينا نهزواو جنبار بدك ويكا برك ضيفات أخونا له تبل خير مناتو زواو جنبار زخودا أكيدا أزي استراقن بتعم ركب ما نمسك فلت زي كل حق جمهور تخلي خانتهم نا إرتراويان دم زلنا جن زتفعلنا مثلا الماناتيو مسمن قاتيمو مسمن كويني خدم داخل سلام يفدت يزواو جمبار زخاني تصالي كور بريزنت هاجر إرترا زولو سلام مس كل غربا بتنا مس السودان مس إثيوبيا مس كل غربا بتنا سلام زمني معناتو بينات كونغو تفلنا بينات تبقى على زول بريزنت هاجر إرترا كما يقول كاها حجة أنصار دخيل دولة صمدو وي سلام ناي سلام صمدو كاني سلامي سلام كاني كمي مالتي حنتي إثيوبيا أنصارنا تغوس غوس دالا أنصار لاونت إرتراوي كان لاونت إرترا تدفر دالا نتغراي سلام كجبر يلو منغس إرترا خوجا كدني مغنياتو كل تغراي تبهال زوبا لك زوبا مغنياتني إرتراوني وقصاي بكال نغر مالتي لاونت إثيوبيا خدفر ندحر مستغراي منغس إرترا أوجو كم يرنا نزغ طفانا خلني هنا ازي ازيو استرا كمي يركا اني نزي ناي ممحدار ناي اديس ابا دلو كمي يركا نعو تجو اجندا هيبكا نعو تطقعن مبالي حجي مسكل تግራይ ዝግበር دلو سلام نعانا خاني يواصانا تراي دي كونه 100% يواصان لعل مان مالتني إرترا تي مستغراي دلينا سلام مالتي حزبنا كل حزبي اذا خبقع كخلالو كل سب بسناي ነገር ክሪኤሎ بنيجاتيف تراك نحسب يبلنا استبدلنا ويكان حما ነገር ዘጓነፈና ማንንም ሰብ ኩሉ ሰብ ዝፈልጠዩ ግን ፖዚቲቭ ናይ ምሕሳብ ከለታ ክትንከር ክኸላሎ ብፍላይ ቶም መንስ ያደለና ማለት እዩ እዚ ተቢዕና ክሰርሓሉና ገለገለ ሰብ ሓሳባቱን ዝገለጸ ኻኒ ከነውድቆ ደይኮልና ጋይስ ከም ከነርዶ ክንክላለና ዳውን ምግባር ንኹልና ክመቃቀለና የብሉን ዝርየ ዘለኹ ኣነ ከም ዝርየ ዘለኹ بستخ على متن كن رادد عدا تايلنا نمبر داون مغار جيجا كويني سمعنا أنا عفش شاوجن كلنا نزل السلام نزل النفس كن صعبان كن كتلنا على نمالتي anyway thank you جورج حاوي نصحى قاني أتصله بخون نجار تقولوا دلهم يتبارد دم بتعم تنكروا بتعم قتصل ونزخي دل نجار مالتي thank you ثانك يو إيريمان تا لوغونات كا دست بليا أنا بحكي تبغتي سليا بكل رياني رجنا تبغت سلي بزخونة يغني لنا بسول زخونة ريتوي خاجديفكا باي وجن ثانك يو فيري ماتش أنتي بزح سبع لأني حنتك زي تزاربة نعم عدل كبير سامي لالخا يوسيم تيرام زبهالكا فيديو جبور بليس معناته من مخانكم كان فلتكم كبيس لزغونه ياسو ميت سي لسك ثانك يو اوكي يوسيم يلا خان مثلني سو سامي البرهاني سامي البرهاني وين اميت الله there you go
سلامات كما كان يخم مرحبا سامي كما كان يخم دحنا قال يخم مرحبا ياسو ويلكم good see you ياسو بابينا أنا كان عندنا أفتي صوتا أفتح على الصبح ما أرسلت قبل لو تعبين أنا مسكنك أيتها 5 مليون تسترفز عبهم زنا أسون كلهم تخلصنا جورجيو وقع بسلام مسهم وقعنا بسلام بشرة 4 عامات بصحنا بصح كنا تبلنا زبلود لهم تايم وزمن لا النجر لو تبع عرس توسخو صدق لي بها تزاربوا لهم كل صدوي نسلام من صلاه كم زي الله خما كن زارب يهين مهيكن بحال كيلنا እግዚአብሔር ይመስገን ካብ ሰላም ሲ ንኽትዛረቡ ጥዑም ንኽትነብሩ ጥዑም ወላ ውሽጥኻ እውን እንታይ ይብለካ ሕጂቲ ንገብሮ ወላ ተቐበልዎ ሲ ንሕና ብዝተኻእለ መጠን ንዕኦም ንኽንረድእ ክንፍትና ኣለና እምበር እዚ ዝኸይድ ዘሎ ናብ ዝተፈላለዩ ቦታ ዘእትወና ዘሎ ንዑ ቁርብ ሸለል ምባል በይምድጋም ከዓ ኣነ እንታይ መርጉስ እቲ ቆቆሪፅካ ምስዳርሲ ነቲ ጉዳይ የጋድዶ እምበር ኣይ ክሳይ ገብሮን እዩ ማለት ሲ ኣይህዶን እዩ ወይ ከዓ ደይምስማዕ ኣላ ብናፈይ ርእቶ ምክንያቱ ሓደ ክሕሲ ነቲ ናይ ሰላም ጉዳይና ከይዘርግልና ሲ ፅቡቅ ኣይኮነ ንብል ብምቕፃል እቲ ዘለና ንቐፅሎ ጥራሕ ብርሃን ይቅድሜና exactly يقنيلنا ساميل كم بحدش لومون ابت مدبنا بمستافكا رحوس كنياتني حدش ناي معلتنا صنت نابلنا ጎይቶ ምናልባት ቅድምና ቢያስ ምስጋረይ ባርሖ ይኻንጎ ስለዘለኻ ተጠቢልና ከኸይንህሉ ትዝረብ ተለካ you're welcome يغنيل يغين جرجو درار أنا እንታይ ክብል ምደለኹ ኣብዚ ከባቢ ዘሎ ብጣዕሚ ዝከታተሎ ነዚ ናትካ ፕሮግራም ዋላ ናይ ካልኦት እውን ግን እቲ ሃናፅ ዝገብሮ ርእቶ እቲ ዝቐርብ ሓሳባት ብስነ ፍልጠታውን ብኣፍልጦን ክቐርብ ከሎ ንዑ ናቲ ዝያዳ ኣንቆ ዘለና ድሓር ኣብቲ ኩውን እቲ ዋላ እቲ ብቐፃሊ ሓሳብ ተቕርቦ ኣብ ልዕሊ ኤርትራ ዋላ እቲ ብኤርትራ ክኸውን ዝግብኦ ዝቐርብ ኣነ ካየድነቕዎ መወዳእታ የብሉና ኣድነቕተይ ማለት እየ ሕጂ ምናልባት ከም ዝበልካዮ በቕና እውን ናብ ስራሕ እንዳቐና ግዜ ስለ ዝኾነ ቀፅልዎ ብጣዕሚ ሃናፂ እዩ ክንሳተፍ ኢና ዘለና ዓቕሚ ርእቶ ክንህብ ኢና ብዙሕ ሰብ ሃረር ኢሉ ድፅበዮ ስለዚ መሃርን ኣዝዩ ጠቃምን ስለ ዝኾነ ሓሳባት ትዝወሃብ ብፍላይ ብተፈላለየ ናይ ኣስተምህሮ ትህቦ ንከታተሎ ኢና ስለዚ ንዑ ዝያዳ ክስታ ክገብር ዝደሊ ኣብዚ ናይ ሕጂ ዘሎ ከምዚ ዓንቱ ክንብሎ ፀናሕና ካ ዝፅምዶ ምናልባት እቲ ክርዳእ ዝኽእል ሰብ ክፅገም ዝኽእል ናይ ምርዳእ ሰብ ምእንታን ክርዳእ ብስፍሕ ዝበለ መንገዲ ቀፃሊ እንተድኸውን ዝብል ርእቶ ኣለኒ እዚ ዝግበር ዘሎ ግዜ ሂብካ ፈለጥ ግዜ ቢዚ ምዃንካ ብብሉሕ መንገድታት ትገልፆ ከለካ ስለ ትሰምዕ ማለት እየ ግን ነዛ ዘላ ህመት ኩላህና ብፍላይ ከኣቶምኩም ዓይነት ሞያ ዘለኩም ዝያዳ ሰሞሮ እንተትቕፅልዎ ዝያዳ ከምዚ እንተዝኽፈት ህዝቢ ሓሳቡ ምገለፀ እቶም ምናልባት ብጌጋ ተረዲኦም ዘለኹም ብቕኑዕ ንክርድዎ ይሕግዞም እዩ ዝብል እምነት ኣለና ምክንያቱ ሰብ ገለ ሓፂረ ተሓሳስባ ወይ ከዓ ውልቃዊ ተሓሳስባ ወይ ከዓ ከምዚ ኣቐድመ ኣቢሉ ሓደ ሓውና ክገልፆ ዝፀንሐ ንውልቃዊ ጉዳያት ካቲ ምስ ሃገር ምውድዳር ዓቕምኻ ምፍላጥ እውን ፅቡቅ ስለ ዝኾነ ማለት እዩ ኣነስ በታ ድርታ ዓቕመይቲ ከምዚ ተዘይተገሪለ ቱታ ዝብል ዝውዕል ተኮይነሲ ንነፍሰይ ኣይፈለጥ እኳን ኣለኹ ማለት እዩ ስለዚ ኣስፊሕና እንድሕር ንሓስብ ኮይና ነቲ ሃገራዊ ጉዳይ ንምርዳእ ዝያዳ ሕግዘና ማለት እዩ ስለዚ ነዊሕ ተመክሮ ዘለዎ ኣብ ነዊሕ ነገራት እንዳሰዓረ ድመፀ ንብዙሕ ነገራት ብሰፊሕ መልክዑ ብሃገር ከም ሃገር ንክትከውን ክሰርሕ ንዝኸኣለ ውድብ ንክትሕግዝ ከለኻ ምናልባት ደጋፊ ትብል ስም ብጣዕሚ ኣነ ክስታይ ትገብረኒ ሃገራዊ ኤርትራዊ እቲ ብዛዕባ ሃገሩ ድሓስብ ስለዚ በላሕትን ኣዝኹም ንቋሓትን መንእሰያ ስለ ዘለኹም ብኩልኩም ዘበብ ዘለኹም ብሕፍስ ደለት ከን ጆርጆ ድራር ከንቀካ ደሊ ይቐኒለ ثانك يو ጎይቶም ሃይከን ምዝራብ እቲ ኣነ እኳ ነዚ መድረክ ሕጂ ዘለናዮ ሰጊርና ኣብ ናይ ኢንቨስትመንትን ናይ ቢዝነስን ናይ ቁጠባን ናይ ቱሪዝምን ክንዘራረብ ዝህወቕ ዘለኹ ግን ኣብቲ ጎረቤትና ኩሉ ግዜ ሓሳድ ኣለዎ እቲ ጎረቤት ኔይበርሁድ ናትና ናይ ብሓቂ ንካልኦት እውን ክንልክም ኣይንኽእል ኢና እዛ ኢትዮጵያ ትበሃል ኢምፓየር ስቴት
ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎም ኣጀንዳ ቀሊል ኣይኮነን ከቢድ እዩ ዋላ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ኩሉ ድራማታት እውን ኤርትራ ኣብ ፅቡቅ ደረጃ ናብ ካልእ ክትከይድ ስለ ትደሊ ዘላ ናብኡ ንኸይትኸይድ ጅሆ ንመሓዛ ዝግበር ዘሎ ምዃኑ እንድሕሪ ተረዲዩካ ደን እቲ ኤርትራ ትገብሮ ዘላ ድማ ነውነ ንሕና ጅሆ ኮይንና ይነብርን ኢና ነቲ ሪስክ ካባና ከነርሕቆ ኢና ንሕና ግን ኣብቲ ናትና ጉዳይ ዋላ እውን ፉል ካፓሲቲ እንተዘይኮነ ብፍርቂ ካፓሲቲ ክንከይድ ንኽእል ኢና ዝብል ገምጋም ኢና ንርኢ ዘለና ስለዚ ከም ትብልዎ ዘለኹም ኣይ ቲንክ እቲ ከምዚ ዓይነት ዲስካሽንስ ኣመን ኣገዳስነት ኣለዎ ክሪኦ ከለኹ ኣነ ምክንያቱ ሓደ እቲ ደረጃ ተሓሳስባ ናይቲ መንእሰያትና ክንርኢ ንኽእል ካልኣይ ድማ ኣብዚ ሚድያ ኣጋጣሚ ንስኻ ጎይቶም ኢኻ ጠቂስካ ፀኒዕካ እዞም ናይ ሚድያ ሰባት ኣነ ክነግረኩም ዘይተኣደነ ኢጎ እዩ ዘሎ ኣብዚ ሚድያ እቲ ኣነነት ቀሊል ኣይኮነን 10,000 20,000 ሰብ ክሰምዓካ ቀሊል ኣይኮነን ዝፈጥሮ ስምዒት ቀሊል ኣይኮነን ማለት እቲ ከስክረካ ዝኽእል እዩ ፈይም ዝና ቀሊል ነገር ገይሩ ዝርዮ ብዙሕ እዩ ንስኻ ብዝበልካዮ 20,000 30,000 ሰብ ክፀሉ ትኽእል እንድሕር ኮንካ ኢትስ አ ቨሪ ሓያል ዝኾነ ፅልዋ እዩ ሕጂ እዚ ነገራት እዚ ነቶም ዝፀልዉ ዘለዉ ጥራይ ኣይኮንካን ብምፍርራህ ወይ እውን ብምህዳት ተቐይሮ ስለምንታይ እዮም ፀለውቲ ክኾኑ ክኢሎም ስለምንታይ ፀለውቲ ክንከውን ክኢልና ምክንያቱ ሰብ ክሰምዓና ስለ ዝኻለ ይትሕቶ ኣብ መወዳእታ ኣብ ሰብ እዩ ዝወርድ እቲ ሰማዓይ እዩ ክልብም ዘለዎ ተርዲኹም ኣለኹም እቲ ሰማዓይ ብናቱ ኣተሓሳስባ ነቲ ሚድያታት ክፀልዎ ክኽእል ኣለዎ ሓደ እንድሕሪ ናናትካ ዝምጥን ዘረባ እዛ ዘረባ እዚኣ ኣነ ቅድሚ 7 ዓመት እውን ከማይ ዝብል ነይረ ኣክንዲ ነቲ ሚድያ ንክስተውዕፅዎ ከም ዝግበርዎ ትብል ሚድያ ብኸመይ ይሰርሕ ክርዳእካ እንድሕር ክኢሉ ጥራይ ኢኻ ክትዕወተሉ ትኽእል ሚድያ ብምንታይ ዝሰርሕ ቪድዮ ናተይ ተሰሚዕኩሞ ብፍላይ ዩቱብ ትግርኛ ይሰምዕን እዩ let's put it that way ዩቱብ ትግርኛ እንታይ ኢልና እንታይ ተዛሪብና ከይርድኦ ይኽእል ሕጂ እኮ ቀሪብ እዩ artificial intelligence ቀሪብ እዩ ዘሎ ክሕዞ ዳርጋ እናተዛረብካ ከለኻሲ እቲ ሰብታይትል ግበረለይ እንተልካዮ ንብዙሕ ካብኡ ክፅሕፎ ይጅምር ኣሎ ገለ ስለዚ ለሰይ ኣብ 3-4 ዓመት ፅቡቅ ጌር ክሕዘና ምዃኑ ይርዳእኒ ሶፋር ግን ንዩቱብ እንታይ እዩ ላይክ እንድሕር ጌርካ ኮሜንት ወላ ብሕርቃን ሕማቕ ፀርፍታት ትፅሕፍ ተለኻ ብፍላይ ብትግርኛ እንተኮይኑ እዛ ቪድዮ እዚኣ ኢንጌጅመንት ኣለዋ እዩ ዝብል እቲ ኣልጎሪዝም ናይ ዩቱብ ስለዚ በቃ እዚኣ ካልኦት ክርእይዋ ኣለዎም ኢልካ ይደፍኣሱ ኢነሰንስ እንድሕሪ ሰብ ንስኻ ንዓኻ ዝምጥን ንሕብረተሰብካ ዘይምጥን ይዛረብ ኣሎ እንድሕሪ ኢልካ ወይ እውን ንሕብረተሰብካ ዘጥፍእ ዘረባ ይዛረብ እንተሎ ክትሪኦ ጥራይ ዘይብልካ እንድሕሪ ትሪኦ ኣለኻ ካብኡ ዝገደደ ይክብለካ ድሕር እዩ ክትሪኦ የብልካን ንህዝብኻ ድማ እታ ዝዓበየት ኣብ ሶሻል ሚድያ ኣብ ናቱ ዩቱብ ኬትካ ገጅፍ ፀርፊ ስለ ዝገደፍካ ኣይኮነን እታ ፀርፊ ናትካ ንዩቱብ ኢንጌጅመንት እያ ትበሃል እንታይ ተዛሪብካ ኣይኮነን እዛ ቪድዮ ኢንጌጅመንት ኣለዋ እያ ትበሃል ኣልጎሪዝም ድማ ኢንጌጅመንት ንዘለዎ ናብ ካልኦት ናይ ምስጋር ክእለት ኣለዎ ስለዚ እቲ ኣልጎሪዝም ብኸመይ ይሰርሕ እንድሕር ተረዲዩካ ንስኻ ክትገብሮ ዝግባእካ ኣገባብ ኣሎ ኣነ ንኣብነት ገለገለ ቪድዮታት ኣሎ ናብ ካልእ ከይድኩም ከይትደልይዎ ኢለ ነቲ ሎጎ ናይቲ ካብቲ ዘምፃኾ ቦታ ክሽፍነሉ ዝግደድ ኣሎ ምክንያቱ ስምዒትካ ዝትንክፍ ስለ ዘሎ ከይድካ ክሰምዐ ኢኻ ብዙሕ እንድሕር ሰሚዕካዮ ድማ ካብኡ ዝገድድ ዘረባ ሒዝልካ ክመፅእ እዩ እቲ ዘረባ ክንሰምዖ ኣለና ብፍላይ ኣነ ካብ ኢትዮጵያ ክመፅእ ከሎ ወይ እውን ካብ ካልኦት ኣይሕርቀንን እዩ ኣድላይ እየ ዝብል ኣነ ንኤርትራውያን ብኤርትራውነትና ብታሪክና በመፃፃና ክፀርፉና ከለዉ ይሓይሉና እዮም ዘለዉ ሓድነት ከም ንፈጥር ፀላኢና መን ምዃኑ ንክንፈልጥ እዮም ዝገብሩና ደቂ ዓስከሪ እንድሕር ኢሎምካ ክትቁጣዕ ኣይኮንካን ዘለካ ኣብ ሓጎታትና መሪፆም ኣይኮኑን ዓስከሪ ነይሮም ስለዝተገዚኦም እዲውን ኣፍሪቃ መሉእ ተገዚኡ ነይሩ ስለዚ ደቂ ዓስከር ምዃንና ኣካል ናይ ታሪክና እዩ ንሓፍረሉ ታሪክካ ኣይኮነን ኣካል ናይ ታሪክና ዝነበረ እዩ እዚ ሓደ ሰብ ግን ነቲ ንዓና ኣብ ታሪክ ዘጋጠመና ከም መንዓቕን ገለን ዝጥቀመሉ እንድሕር ኮይኑ እንታይ ዓይነት ሰብ ምዃኑ እዩ ዝነግረካ ዘሎ ስለዚ ብፍላይ ካብ ኢትዮጵያ ንስምዒታትና ዝቕስቅስ ዘረባ ክዛረቡ ከለዉ ክንርድኦ ጥራይ ዘለና ብወገን ኤርትራ እንተኮይኑ ግን እቲ ዝዛረብ ዘሎ እንድሕር ዘይተበሪሂካ ኣይትርኣዮ ምናልባት ዘይምርኣይካ እቲ ዝዓበየ ትምህርቲ ክኾነ ክእል ነቲ ሰብ ንህዝቢ ኣቐይመዮ
مساقا يمكا كابسنا قدم نورمال زنبر نلعل تريل انت لغاقن انت يزفل زلتي ميديا بيرسوناليتي زيا بيلا تخيد زلايلو لو مصريف من يرز بالكا صباح كارتا صرف زغددت ነገር ከመጸካይ ስለዚህ እቲ ኢንጌጅመንት ናትና ዳ ከነ ጉድል አለ ናምበር ንሰባት ብምዕጻው በገለመለ ገለ ዝኾነ ነገር መፍትሒ ተምጽኒ ካሎም ተዓጺኻ በኻልኽ መጽ ንሰብ ግን ክትመሮን ተኾንካ ከምዚ ዓይነት ዘረባ ተዛረም ተለኻ ከምዚ ዓይነት አካይዳን ተለካ ኣነ ምዝ ኣምኖ ስለዘይ ትኸይ ዘለኻ ንዓኻ ሰፖርት ኣይገብርኒ ናትካይ ሰምዕኒ እንድሕሪልካዮ እዚያ ነፍሳ ዝኻለት መልእኽቲ ተመሓላልፍ እታ ዝበለፀ ስጉምቲ ኣብ ኢድካ ካሳያ أنا كم سب أبي إذا يزلا سا نماني ري نماني ري نماني دقف نماني دقفن ده أمبر كمر زلا نمبر كيدا نحاده كما يمثل نزلو مسؤول تتقيم من التجربة كيد كان نتجزا ناتوك عسوي ناتك جزا خفيت كذا تجرب صح تجد شو كان ناتك جزا تعسولو السو ناتوك زمصلي زربالو نعوت قد فون تري متشيكا حالي نتنات كعلامة نتنات كزراربا زدقف دما نعم تدقف تبير ترى تبغى صراحة تسرحوا سبات هلو نعم هتبع عيون تبغى صراحة لك يردانيو صبغ ناتزاربكم ناتزاربنا مسمص انا يمطلبونا تبلو I'm sorry life is like that come you that's why بز ميديا كلونا لو زبل زلو اب عالم زمن ነገር የለን አምላኽን ነፍስኻን ጥራይኻ ክትኣምን ትኽእል ንኻልእ መማን ከቢድ እዩ እሙኻ ኣብ ናይ ቢዝነስ ዓለም ንዘሎ ሰብ ዩቱብ ኩሉ ቢዝነስ እዩ ምስጢር ኣይኮነን ከምዚ ፍሉይ ሲክረት ኣይኮንኩን ዝነገረኩም ዘለኹ ዩቱብ ልክዕ ከምቲ ንስኹም ንጎ ተንስኢኹም ስራሕ ትወፍርዎ ንሕና ድማ ገፅና ተሓፂብና ስራሕ ኢና ነወፍር سرحنا يفلال خون غلي كلنا سرحنا زلنا لازم تسرحنا أنا بزازر دا تسرحي سرحي 9% من رقالله تسرحي يغني اللي يبروني ناتي فيديو زريد ما لايك يوم زقبروني 99% تحت 99 وريدا يفلتني يعني صح تتراي 98.5 قلي ورد نمبر 99 point something positive feedback زلني سلازي نعو كي قبر كنت وعلى imagine 99% يقني الناس بلكا زلو سنتو قدي لكا بونا يدلي كان كابون لعلي يزيد تسوازي بكا ترقم زبون هي ودكا سلازي معال تاوي نتي اودينس ناتي زمتن سرح كسره يزقوي التيفة دزارب دماغ زيخون كبلع سلازي دليو امونغو زرباناتي كلتا سكند ميت تخيناتا كاميرا يحرق يبتعمي كلتا سكند نسب قتيلا للغ زي لي يزعمل لذي تزرباز قبره قليزو قلطفه قزينا يسب كيسرق بزو حبريتا كم محلال في دللغو قل نسب كاقزيو كبال عيا بالليل زعجز الزرباز اللغو صبق بدب كي قبركو ويوا دوكمنت حيزاس لدي متاخو ريتوي كقلس عدل على الناب قالس لدي قلس إليه أجي نسام إيلن ني ياسون ننايك تدقيق حبريتا عدل كبكمية كالو بزحات هلو أبراهام هلو and دخل هايمانوت علقا يوسيم علقهم فيديو كفتو عند حركة وكم كينه فيديو ندري كفيتكم كن حدا جزيون أي مسألة نزلت تتاشمناتكم. دارم ما مش حساكر. جورج حوي سلامات خلق وجين انتهي خبز دليسي كم تزبل كايو ميدا خبز حلوون ده حركة ميدا مزحتنا عليكم نسي كم زي مجب خير كاتبر انتهي نعاقة طغمك انتهي نعاقة طغمك حقي نحرقاس رايت على كاس نقاس رايت حنا ما كون كاتبلا وي شكورات اللي كاس شكور بزح كون كاتبلا نعاقة سام عاقة ما تقي كاتبلا حقي انتهي تسمع انتهي تري انتهي تماركا ميدا تفلل لك حدا كلا نقدر كا كم قلعة تحتيل كان دعوة خايو نزل ميدا هاجرنا اليوم بزعبة هاجرنا بزارو دابلكا حبوات انيخا እንደገና مسعبه خايو بجنزب كان قال كان كنسب زغبر كايو تمر شخم تمن نخسكات دا خوينسي سلامتها خيكاتريو فدهاني حد نعاخات كان ريسبكت يبلو حجي مجمرتا زمان ميدا دلهم ننجرهم كتبلو تحت بلو معاهم كتعمكم صعبتو تروحوا تراهم سي معاهم كتعمكم سي سبت حتى بلا يصبو بتحتنا ناس خابره خم بالكايو ندهر ندي فوتو تروطو ديو غزب مسحاسكا شهري تفلن نبر كان 50 100 شهر كاسي كنت عبد لك كنت سلسل معك على درجه كويس سمعك هم قد يكونن ده حاله ود سبب بزلا على الترزق بس فلا خوينو صحت ولا لو صحيتو ولا ون سبب هر نقيبو اوكي بزياده تقالتنا يفني سوري بخمجي اخر سلازم حسب كي غني يرو ايكونن جن ገንዘብ ሰጥ በላ ህዝቢ ኤርትራ ሚሊዮን ዳዕቤካ ላይክ ሰብስክራይብ ነግበርካ እንደገና ስፖንሰር ናበካ ዶኔሽን ክባል ከሎ ናበይ ዳአት ገንዘብ ዶኔሽን
بخمي بوصل بخندي خيدانو خندي ملسانو ما نمسر دي فوتو بحزب إرترا عبي ميديا تملشو فقوانا صبكا رؤيتي خان خذ كمان سمع كازيك اللي نخذ خذ كازيك اللي سبت الأخرس هذا براوتي سأقوم تهزبي ولا سبك ولا كلتا جزين رجع عندي فكاس تحت قبل سالسك زي بعد حل حجز مجمرتا لبونا هبكم تومسون ميديا كلا أنا كا تهزب خاء انتهي بلع انتهي بلع انتهي يمهرن مريزو خيدا على ومبر صايل كا ميديا تخفيتي كا عبد الخالق جزاء تونيو تخفيتي يوتيوب تخفيتي له سلسلة بالكاس عبد الخالق جزاء عتيها بعلها حمام مسوع بعلها سرس مسوع كويس معنا أنا أرجع ودتكي وجورج حاول لكن أتزرع كم ديو بيزنس تحت كان يتسرع جن تحت ندر عديل كها تهزبد ما ستاندرد كله له بديخاني الحادث كالكيت كا disrespect زجبرا كان تقولون أبناء تبزي ستاربكس كيت كا وي أبحد دكان كيت كا انتزنتي لكا وي ون زجبا كان تقديل لكا نتيكم زجبرا كا مهرا ما يكون زاد لسو نبت سرويتي كتوكا ده جبر ذلك next time جنزب كختبي بالكان استكالزي بديخاني غير كا نخالي سبوا نابو نخي كيد كتنقر كتكلالكا بخمس من قدي خاناي بحر اللوطي نخمس نسب بوش تقبرن بر نعو كيت كاس لدس عرف كايو ويون ابتتكال دراما سلز جبركا زغير نجار يلن اجي اتي حبرتسب زبيرترا ستاندرد كل ولو ستاندرد نحري زحلو خينو نسو نتسبسي نعوز متنسب نقدميت كمصق خلالو اتسب دما يس زنا كبيد نجاريو تفلاطنت كبيد نجاريو جن كم انقاقحي دما انقاقحي امين انا كل جزء نغركم يوتيوب channel يزلنا يوتيوب channel مالسي جوجل انت تجاجيو ناتي channel صباح كيس انحكم غليو simple as that جاف قرب غيركم رأي وامو ابتا غربسي حنتي شاف حنتي وصل ده يكونسي نشتي نجار غيركم رأي يوتيوب channel كمي so YouTube is a big company نشتي شافين انا هنا channel هذا معلت هذا صراحة أنا يوتيوب جيجان تغيرون شدش channelات علينا كحضر غليو it's not something كنت قال أنا قرأ يكون بزحات channel سالنا بزحات دقفت اللونا تسعبونا يقوم يردعنا أنا يردعني في يوتيوب كنت من تاي sensitive مخانو سازن زيد الناس علني الكات الجهروا اللونا يكون ناتكات نعبدت أنا ناتي ويب سايت على النت ويب سايت ناتي أنا يزكو عصر وقالي لك عصي كنيس يوتيوب جنكم يكون يوتيوب وانا لو حقتات زلو لو قال لو نت حقتات ناتو تدي اماليكا you gone just as simple as that سلازي كم ز عينت اندحر خوينو تناتكا زنا you better be respectful نسبخا نعاخا نلعلي زمصاكا زلو زبي انتاي تبل زربا لحنتي اتي نلعلي نادي بكازتاك على كازلو ناورت كخا خيريا كختن كخلك يزبال سلازي نلعلي كديب كلا غازتاك على كازلو كتورد كلا ما غير خوردك خمزغلك بجنزابي اللي انا جزي اب ميديا نوي حمتا سلازي قبركو اي جيت ات يردعني ناي تي ميديا ديليكيت مخانو انقاقحيو بكيري ترموزيو سلازي تنقاقي يليو everything تنقاقي يليو لعلو كل دما نهزب خايقة تمرز اللغة من أجا نسي نافريكا نهزبين زمهر نيري برسنال كيس معني خلي زعبير تراي زاربت اللغوغن هذا 5 مليون انتغونا 5 مليون زبينا قالاي سنسيتيف زخونة بوليتيكا وكونتات زلنا هقرينا زلنا مدرغ دما بفتص ممكن فعل عليه اللي زي بالناي حدنت جيرنا خلنا كمان بدهوتاتنا قليلا يكونن لا تقولون أبكن وحدنا أمها ابتدم بهجرها ونتبه هيلقى بقول من جدي كتمعاقلوا تخلوا مغنيات كل يبلون نموذج تارستا أبزانت بزياجن تايو أبراهيم نبخير نموذج دراما يشيتيو ساميل ميت كبرة دراما حريت كبرة لا تخلي مانوت وميت كبرة بليز دراما مالت زي كستهم زجيرا زخم زغينا يشيتي أم ميديا ذكر داكم خلال دراما سيلس كم حسومي دشيت ندعي الدراما اللي قوي نوز channelات مولد سر جي كيف تخات دراما كونسيوميز قبركا سلمتاي كهم قوينو امين زغل هوليوود فيلم كو دراما سب دراما يدفتو سلازي اذا بحر زخاك غيرك خلالو تسمي كستنتن هنا حنت نجر دراما حنت زيك سمعت خلي خاك تصالقنا بتا دراما نخنبر عدل كن هدي بلان
እዚኣ ነቶም ቻነላት እዚኦም ሰባት እዚኣቶም እኮ ሸንኮለል እናገበሩ ኣፀሊሎምና እዮም ዝብሉ ሸንኮለል ንክገብሩ ትገብሮም ዘለካ ስኻ እታ ድራማ መዓልታዊ ምሳምፃ እንድሕር ህሩግ ኢልካ ተኣትዎ ኮይንካ ካልእ ኣርእስቲ ክገብር ኣይግደድን እዩ ካልእ ኣርእስቲ ተገይሩካ ኣይትመፅኦን ኢኻ ስለዚ ሰፕላይ ኤንድ ዲማንድ ዝበሃል እዚ ኣብ ቁጠባ በዓል ድኳን እንታይ ዝገብር ጠለብ ዘለዎ ንብረት ይኸቅርብ ዝደሊ ስለዚ ጠለብ ናይቲ ህዝቢ ድራማ እንድሕር ኮይኑ ድራማ ይክቅርበካ በዓል ነሽነሽ እኮ እዮም ሕብረተሰብ ኣባላሽዮሞ ይብል ነው ከምኡ ስለ ዝደሊ ነሽነሽ ከም ዝገብር ዘሎ እምበር ናይ ትምህርቲ እንተዝደሊ ነይሩ እቲ ህዝቢ ኣብ ውሽጢ 2 ሰሙን ነሽነሽ ናይ ገለ ክኢላ ኮይኑ መፀ ነይሩ ኣትሊስት ብፈተነ ነይሩ እንድሕር እቲ ናይቲ ክእለት ገዲፍካ ናይ ድራማ እንድሕር ትሰምዕ ኣለካ ግን ነቲ ህዝቢ ከምኡ ንኸውን ትገብር ኣለካ ኣብርሃም ናባኻ ቴንክ ዩ اوكي سمع دلهم مش قريت انا حجي بخالي يا اخي حجي بخالي تليفون قريت يا حجي صبغ على جدمسي فينا حجي ستوري انديو سلازي كال تليفون كابلك اجي حنتي نغيركم لكم اذا ما ترولا تبحال تليفون اي تحازواكم كمزي خطب له صنحخا انتي مسلكا ناتي بروفيشنال ملحام يخب لك 25 عام سريح لي دحركاو قديفه اب شل سريح اب ناي شل ناي بيزنس حجي انتي زبلتي حقي مسلكا نعماويلكا نعماويلكاس اخبر سلمنتاي كابتم عماويلخا ገንዘብ ትወስድ ኣለኻ ስለዚ ከምታ ዓንቶ ወይ ዝበልኩሞ ነቲ ሓደ ነገር እንድሕር ፀሊኻ ወይ ሕማቅ ኣቀባብላ እንድሕር ተቐቢሉ እኳ ካልኣይ ግዜ ክትመልሶ ይትኽእል ኢኻ ስለዚ እዚ ትብሎ ዘለኻ ልክዕ እዩ ኣነ ንዓኻ ከመስግነካ ዝኽእል ካብ መጠን ንላዕሊሲ መዓስከ ትድቅስ ክንደይ ሰዓታት ኮን ትድቅስ እየ ዝብል ስለም ናይ ሓቂ ድብለካ ሓደ መዓልቲ እውን ነጊረካ ነይረ ነብስኻ ተቐይሩ ዓቢርካ እንታይ ድቃስ ተዋሒድ እኳ ኣሎ ኢለካ ነይረ ቀድምቲ መጀመርያ ክጅምረሉ ከለካ ማለት እዩ ሶ ሕሰብ ካብ ሙሉእ ቴሌቪዥናት ሰርች ጌርካ ንኩሉ ንኸተምፅኦ ቀሊል ስራሕ ኣይኮነን እሞ ከዓኒ ንሓደ ሰዓት ንክልተ ሰዓት ኣነ ንገዛ ኣርሰይ ኤዲተር ገብር የኽብለካ ክእል ንሓንቲ ጥራይ ንክትገብራ ንናይ 10 ደቂቕ ንክትገብርሲ ክንደይ ግዜኻ ትጥፍእ መስለካ ስለዚ ካብ ኩሉ ሰርች ጌርካ ከተምፅኦ ከለካሲ ኢትስ ወንደር ብለካ ንዓይሲ ይገርመኒ معاشخا تدقس معاشخا تركبلو معاشخا خصاي تقبرلو بتخا ناي تيم اللوني بزاقاتا مخغلص تيم اللوني زحجزو جن تيم اللوني very effective زخونه تيم اللني جن ولا مستيم كلون كبيت راح كفيديو جن تفوتو سرح تخوينخا تفوتويخا اجي اقلقل يوخا بعلنا ونك بدينا نتسرح منتان زياده نفس وقت فيديو دما ما راح تكن تولن نفتن مقنياتو حدو تسبي بزعبا بوليتيكا سفع زباله مرداتا كله كالاي دما ابقربا زي ركب زينا حدا زينا بيوتيوب فيديو تتسريحو ريدسي بروسيسد كوينو للك ماك بمشالو كاب ابيرترا كاب تاقوستاس كاب جردين قطا نشوغيات مت تندغني زي امونغو ماي محساب تراياتي وازلو زيتي اورجانيك مكبز بحالي ኣብ ሚድያ ድማ ብቐጥታ ሰብ ሓደ ጋዜጣዊ ጽሑፍ ኣብ ኤክስ ፖስት ዝገብር ስለዚ ብቐጥታ ካብቲ ምንጭናቱ ናብ ህዝቢ ከተምፅኦ እንተኺልካ ህዝቢ ዝያዳ ካዊ ክመሃር ዝኽእል ምክንያቱ ኣነ ነታ ቪድዮ ወሲዳ ኣብ ዩቱብ ተሰሪሐያ ናተይ ኢንተርፕሬቴሽን ወሲኸላ ኣለኹ ኣብ 2-3 ሰባት ተበፂሓ ምናልባት እታ ኦሪጂናል ዝነበረትን እታ ድሓር ትሪያን ክፈላለዩ ስለ ዝኽእሉ እቲ ንገብሮ ስራሕ ኣገዳሲ እዩ ኣነ ብናተይ መረዳእታ ህዝብና ነዚ ናተይ ቻነል እናተኸተለ ክኸይድ ከሎ زأكل مرداتا بزعبا زوبانا بزعبا كايدانا عالم حركة هيوتكا كل نجار اللوا كنت أبغى تفلت علىك أنا سئلوا ببوليتيكا ترى يزعور من سيد اللي هيوت بزع نجاري زلوا أب هيوتي حدا نجار ترى يكون زليك كنت أبغى خير ليكا قلنا دما كنا برسل زلنا نايت أنا وانا وزف أمزلوا نجار كنفلت كنكلال لنا نعون خد جبر دما دكاتر تايب له نعوشك مقباري دلي تكنولوجي كما يخير له حزبنا أب تكنولوجي ولا أنت ديت تقملوسي انتاي لو تيمت كم زلوك فلتي دليه سلزي سنسيتيف تكنولوجي كوني دليه سواء تكنولوجي كم سي دلي انا حيلتاتا سلالفا ኤርትራ ስለምታይ ከም ዝትኾን ኣላ ጥራይ ደይኮነሲ ብድሕሪ መጋረጃ እንታይ ይካየድ ኣሎ ትፈልጥ ክትከላለካ ኣስፊሕካ ምሕሳብ ኣሎ ኣስፊሕካ ንምሕሳብ ኩሉ እዚ እንድሕሪ ይካየድ መንሰይ ገለ ካብዚ ኣነ ዘርእዮ ዘለኹ ቪድዮታት ገሊኦም መራሕቲ ክኾኑ እዮም ፅባሕ ንጎ ስለዚ ሰፊሕ ዝኾነ ተሓሳስባ ሂቦም ሃሊዎም ነቲ ሕብረተሰብ
زياده نابز برخه مدرخ كم صو يقولي لسلازامن يعني امقز له حبريتا كله نتسب زدلي يعني اشتياب اخلو حبر الكاسن كستاي متان جيزي خيني ولا علم نتي انا غاتا نعخا زسعبك اتنا عخا قدم سنو مروي نيرو بطعم صبو نيرو حجون ستيل بطعمي نزوم من اساد له انا ودي سوسان شو حتى عمتي عجو لك هذا اوكي سو نزوم من اساد دمصو زلو بطعم سلت قلصلهم سلازخون كا بوليتيكا حزبنا بطعم ناي بوليتيكا قرب دحر زبله يخلك هذا أنا سكر من السنة يتسجل حولك آخرين. سلازم مخنيات زي بزي تقبر زلها نظام من إسحاق بتعمي خاصة تقبر زلها تمهرت زخانه. سلازي إذا قلت الله حولك آخرين كال زبلو نجر أبنتي بلين كله لبامي خان كله تقبر خاد لها كله خات جزية خات ولا علو دل خاد ما دحري عملون موداتو بزي أخبركم من كلكم سماعتي بروح ليتي لو تم دوجا حكم دلها بروح لوجو تشاو جورجو Thank you Abraham. Thank you. يا غنيلنا يا كابل بينا أنا مسكن. نتوم كالوتون قريبنا هنا ياسو أمانيل حدش متيلو. قويتهم I think ريتو غايب كايغا باي وجن بتكيت خلقا ياسون ساميلن ريتو غمابوك نودينا. أميت الله ياسو ميت الله. اوكي حجي هي ايوه بزخونه مچم انتاي دحري انتايني ايت مادر دحر لبامنا ايت مادر دحر انتاي نبلو مالتي حجي كلكم مچم تصبق استمرن ديكم تهبونا صنحكم اتناي ميديا نجر انا كغر مكا بذكل تشحن 10 شعتنا ابزانا غزي كورونا اسك قال قرب سمع سمعون ترخيبنا مو غوسغواس كنغبريلنا ابزانا هورن افريقيا مالتيو بقانقواتات تجري بلين قال مليتات حجي كمناي بلين ببلين قال جميرا نيرابو مالتيو حجي كبيديو سخا زخل تقربا زلها نجر قليل نجر ايكونن كم تبلط انا حكا سمعتك كل غزي نتزرعك يفري مقرت ناتو نار ايو سبات نعدمو نز سمعوا وتمهرنا باليوم زخدو حماق انت تزاريبك ها ياو نابخا يزملس مالتي حجي حنت غزي انتاي لنيرا انا ابو غر مكاسي مصحف قدوس زي امن كريستيان يخبل ايكلنيو قران زي امنو اسلاما يخبل ايكلنيو ولا نحزباو جنبار زي امنو ايرتراو خبل ايكلني سلامنتاي ولا ازيوم حجي ولا زمناي اديس ابا دستي كلمو خيدوم زلو مدب كقربون كلو اتي فريات ناي حرنتاو قال سديو ولا اذا حجي زلو ناي محاس الاولويات زوصه بلحتي كيلاتات ناي سكينه طباب جغانو ناتنا زفريو ناي كم انتاي دحريل كان خمسه ناي مزمور داويت نبلا مصحف قدوس كومي ناي نخالي سب كم زناتي امنات كو يخون نو جن ايكون كون زبلنا اي جن امنات يزي بقى حقي زبلي يبلتي تغاغي زبلها اي صعبو حجي جورج حواي انا اداي كونن انا نغركا بتعم مالتيو انا ولا بتجزي انا ابنات حجيسي ببينو ابناي بوليتيكا ورايا ببيننا زنبرنا له جزيه يكتاتل كان رسلمتا عند حريل كاني خالي بجكا بوليتيكا خالي هذا حناص زخونه نجر اذن اي بيزنس ويكالي محبراوي هيوتنا يدك سبات تقربو زنبركا نسغا 100 قلملت بلا انا 110 يبو حجي خا 100 قلم كوينا بحبار مالتي اب حد انا زحسبو مكزاربو زي كل كاب لسانكا خوص سلسوما مره بقى يحقوس ادمنت عناني هابكا سلمنتاي نانا خايش بس كما خايب زحولنا مو كقد فكم سامح وي كمان
يغني لنا نخلهم تخاتات كمان إذا على إسران 4 حجي دارجا كندي دقائق تريفوا أتينا لنا almost أتينا لنا already I think أبي إرتراب زح فانتازيا خمسة اللي زنقر سامي مزازميت كبار لنا كنودينا my favorite كلتي ما بدحريت مهلاكم بمدى سبلنا ciao يغني لنا أنا خدر فكر يجي يغريتا ciao ياسو ciao يبا ciao زي ما لك درار حوي حد نجر أنا صعبت البخات التوصل اللي بهالبوبتنا أنت تحتنا عندي تزبلة أبرز هنا كانت هاي تصبونا جرالو مثلك حاجي نعاها مودة ديكونه education تستمرت لك أنت هاي تزارب لما تزارب كمية تزارب كمية تقرب بقى أو إتي حجي دلس أجمع كزميلكو بجحفت تسعيرو سلاسل أكو يتسجم كوين تردي هاني سبع مرات سلازي نبرة وكويسون بخون ميدالات نيرو حجيجن أنت اللهم تعانتو يدبر نبي تمرس أنت تبلع أبي أنت تسمعي توساني نعيش إزاي نخرج عني نجر ستايل تحسب معلم ويقول تمام ميديا دلون كو جنزب سلسلة خبصي قرب كمان مسحكم ببكم ليكولو أسرع 4 ساعات كوفيهم لو عرسي بجيكات بهالن تبلن تريكوين زعي ملنا أنا بحكي كل ميديا اللي بحكي وأنا أنا سمع زي هذا الكلام نتكلم إذا هرنا في أفريقيا كال أبأسن أبي ولا تبغى نجت نتوم تصي تنمصو خافت تنمصوس تدبأ أسيد بزتلو نمتاي كال زمصو نجر يلن تتلو أنكر عم عشم كابتن يشاو مبال زربا كأوت يوم أب بوليتيكاوي أب محبراوي أب إيكونومي دخون ديو ولا أب سدراوي ديو أب كله نوع مزميزة موصل جن كله تيلن سكوي سجم نما عالم محاشم ديك ومارس بس حفتو من تنبون كو قربسي كم يجي يرسل حالتنا له قرص كنا كوت قنيخة هيدا دل كانكو لا كقرص كنا يكوين بيتكوين أكيد الله هذا معلتون أنا خرب بحزب كم يخاف تحسب لك أمبر كم يجي يركع خميت خمت بالك دراما تجي كسب يوتيوب تسمعنا تعلق جن كم يجي يرو نسب يحزر جورج كم مهارة لني تحتاج يوتيوب بس عن قوم كينه كم يجي يرو زي بزعما ينبست فلت الله قرب كم أيدي خوص لني فزي كوينه حتى ميدا تتقارن عند مسا كم سبعة تبايلو لا تبايل كان قبل نجر أنا نايم حكي أصلي نس كسمع هم يدلني ولا في فيسبوك يوتيوب تمسي هم كسمع يدلني أوريدي حما أموان فلتي الله حانت قبل كاز غير أبزاق جزاها بليس لا يزقون سب ميديا كل عليه بقول ونيا تطلع نقول أبطالاتهم شرف توها ردي هني حجي لا يزقون أبزاق جزاها مسيو دخون نجر ولا خبر جميل خزر بيوم هذا بزعبة مرتنا بزعبة هجرنا بزعبة وطمانا بزعبة حزبنا دول خونات ندقيرنا اتزاح شو قيل معاني قال بتعمي غنيلنا زخون نقر حد شلخا ابديت كبرنا كل جزء سبعة كلنا لو جن بزعبة نبي سس زخون حد شيء كرتلو لمينو ثانك يو دار هاوي ثانك يو سامي نبي حكي تبغى لها I think تي قدوس ودرون يدلي نايو تبغى نقرات نمرأي تبغى نقر نخسرح appreciate تقبل حبرة سب كون خلالو انت دي التي انت كل جزء انا تحبرت سب انا يري انا بنتز كله الشاب زريو قال ملك تري خلق حال فيديو بزح سبريو يرمش حال جزء انتاي سب كن ذكر يا اخي لي مهاري كل جزء معناتها ميديا سلازلنا كاب قالت مهارينا انتاي تفولينا طريقه حال جزء تسمبريقه اوف كورس حال جزء جزياوا اجندا وي دراما سلازخونه اتس اوكي يو اندرستاند قصاله حزب ግን ببزح زريو زلو እንደ ሪኻ ነቲ ቪድዮ ሪኻ ዘሰንብደካ ኩነታት ኣሎ ክንድዚ ዝኣክል ህዝቢ ነዚ ነገር ጥራይ ዝሰምዕ እንተሎ መኻ ቀፃሊ ንዑ ዝሰምዕ እንድሕር ኣሎ ቦይ እዚ ህዝቢ ክብካለና ኢልካ ክትፈሪ ትኽእል ኢኻ ንዓተ ነቲ ሰብ ስለምንታይ ከምኡ ገይርዎ ዘይኮነ ግን we have to fight ነቲ ዘሎ ኩነታት ካብኡ ዝበልፅ ሓበሬታ ብምምፃእ ክንወዳደር ክንክእል ኣለና እቲ ፅቡቕ ነገር እንታይ ህዝቢ ኤርትራ ሓበሬታ ዝፈቱ እዩ حبريتا يفوتو تزبيرترا أسوأ يزغل ناي تجراي ميديا كون إيرترا سيلتات ناقبرو نيرتراوي تراي بزعب إيرترا خزاربو إيرتراوي حبريتا يفوتي جي أبو يزلو تراي نتسب بسل زخون حبريتا I think بزت ميديا يمتسالو ناس صفحي خيرالو نام عبلي خيرالو تزبد ما كتبك خلالو تبوك حبريتا كتبلو نتسبوك زقبر سبورت غبرالو بون دحر خيدو I'm sure we will تزيد اللبوتا كم بتهنا
ናይ ሎሚ ግን ድሕሪ ሕጂ ከማን ዝመፃ እዛ ናይ ፅምዶ ቦታ እናሓዘትልና ምስ ከደት ኣገደሲ ዛዕባታት ናይ ቁጠባ ድዩ ናይ ገለ ድዩ ኣብ ኦፕን ማይክ ክንዘራረበሉን ክንተሓታተሉን ክመርፅ እየ ንግዚኡ ጥራዩ እዚ ኣርእስቲ እዚ መቃቃል ኣርእስቲ ስለ ዝኾነ ካብቲ ናይ ምቕቓል መንፈስ ክንእለ ኣለና ኢለ ዝርዮ ዘለኹ እምበር ምስ ግዜ ሓደ ግዜ ኣብ ግዜ መፅየ ማሕበራዊ ሕቶ ድዩ ሶሻል ላይፍ ድዩ ብዛዕባ ኢኮኖሚ ድዩ ብዛዕባ ቴክኖሎጂ ድዩ ኣብዚ ክንመኻኸረሉ ንኽእል ፕላትፎርም እውን ክፈጥር መድረክ ክኸፍት ክፍትን እየ ከም ወትሩ ድማ በቲ ቁጠባ ናተይ ትምህርቲ ስለ ዝኾነ ዓንዲ ሕቆ ናተይ እውን እሱ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ንምስ ቁጠባ ኣገዳስነት ዘለዎ ኣርእስታት ገብር እየ ቁርብ ተለይለን ከነ እቲ መድረክ ናይ ኤርትራ ክብት ስለ ዝበለ ተኻል ኣርእስታት ሓውሲ ፅቕጥ ኣቢለ እየ ኣለኹ እምበር ንዓይ ደስ ኣይብለንን እየ ኣነ ቀፃሊ ብዛዕባ ቁጠባ ክፈልጥ ስለ ዝደሊ ኣብዴት ክበኩም ይደሊ ኤንድ ሓደ ኣለና ፅቡቅ ኣብ መወዳእታ ክብለካ ዝደሊ ድራር ሓወይ እዚኣ ናትካ ሚድያ ናይ ዝተወሰና ሚድያ ናይ ኤርትራውያን ግን ነዚ ናይ ኢትዮጵያ ነገር ጥዋዕ ኣቢልና ኢና ናይ ብሓቂ እየ ክነግረካ ብጣዕሚ እዚ ሚድያ ናባና ናብ ኤርትራ 10 ሰዓት ቀኒዑ ነበረ ሕጂ ረእዮ የለን ኣልቢስኩሞ ሕጂ ኣብዚ ነገር ከዓ ከምቲ ፖዚቲቭ ነገር ከዓ ክንዛረብ ክንክእል ኣለና ማዕረ ክንደይ ኤፌክቲቭ ምዃኑ ከዓ ክንዛረብ ክንክእል ኣለና ጥራይት ኔጌቲቭ ጥራይ ከዘን የብልናን ክንደይ ፅቡቅ ነገር ክንደይ ሰብ ተማሂሩ ከም ዘለካ ትፈልጥ ኣለካ ክንደይ ሰብ ቀኒዑ እዛ ፅምዶ መጀመርታን ሕጂን ከመይ ኣላ ሎሚ እኮ ፅምዶ ብኢትዮጵያ ስግኣት እያ ኮይና ተረዲኹም ኣለኹም ብጣዕሚ እታ ዝዓበየት ኣጀንዳ ድማ ኣጀንዳ ሴት ክንገብር ኣለና ወላ ኣብ ገለ ነጥቢ ጠቂሰ ነይሩ ኣወል ክዛረብ ከሎ ኣብ ገለ ነጥቢ እንታይ ኢሉ ነይሩ ድሕሪ ሕጂ ኣጀንዳ ክንህብ ክንክእል ኣለና ኢሉ ነይሩ እንጂ እቲ ኣጀንዳ ቤላ ጌራ ሰሪሓ ዳርጋ እቲ ፖለቲካል ዲስኮርስ ናይ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ተጋሩ ምስ ህወሓት ናብ ዝኸደ እንታይ ክኸውን ይኽእል መን ምስ መን ይኸይድ ኣሎ ገለ ዳኣ እምበር ዓሰብ ዝብሉ ዝነበሩ ሕጂ ኣብ ኤክስ ሪኦም ኣለኹ ውዕዳት እዮም ተሪፊት ናይ ዓሰብ ሻዕብያ ምስ ተረኸበት በዚ ተኸደ እዚ ተኮይኑ ጥራይ እምበር በዛ ዓሰብ ዶዚ ፊልምታትና ገበርካ ዝነበረ የለን ሎ ወላ እንተገይሮም ዝርዮ ሰብ የለን ቢኮዝ እቲ ሞመንተም ተቐይሩ ሕጂ እዚ ነፍሱ ዝኻላ ኣገዳሲ ኣርእስቲ እዩ ሕጂ ኣብኡስ ከዓ ብፅቡቅ ፖዚቲቭ ጌርና ዘለካ ክሕጎስ ኣለዎ እቲ ሰብ ሕጂ ዓበ ነገር እዩ ግን ሕጂ ክሒዘካ ተንኪዩ ግራር ሓወይ ኣብ ካልእ መዓልቲ የራኽበና ብሮ ምሸት ተንኪ ሳሚ ምናልባት ምዝን ፅቡቃት ኤርትራውያን ናይ ሓድሽ ዓመት ናይ መዓልትና ፅነት ንሽተይ ክንሰምዕ ደርፊ ገይረ ክንሰናበት ኢና ሸ ኮለለለል ይብል ኣለኹ ማለት እዩ ሆፕፉሊ ሕጂ ኣብዚ ክትህልው ወይ ድማ ኣብዚ መፅእ ዓመት እውን ኣብዚ ክትህልው ማለት ብሓንሳእ ከነውዕሎ ክቡራት ተኸታተልቲ ኤርትራን ሚድያ ኔትወርክ ምስ ኤሜን ኣብ ድሃይ ዓዲ ኢና ዘለና ሼር ላይክ ኮመንት ሳብስክራይብ ከይትርስዑ መደበይ ትፈትዎ ክትህልው በዓልቲ ሙሉእ ተስፋዬ ናፈቕኩለ ምንታይ ብሄር እዮም ከም ትገብሩ ናይ ብሊኮ سلام سلام كمان ده حديقن كنتي راح تصبغ عاكن دايما حقي انتي دايما بيهري كم زعينة عبد الله كان تقبر عبد الله كان ديزن تاي عبد الله كان عينت عبد الله كان عينت دايما انتي بيهري مكم تقبر ناي بليك ناي بليك ناي بليك بلين ديكم دايما حقي عواتي مخانة دمن نجيرنني يرو ريدي التكدان شو حتى بهيرات يوم تقبلوا درجات كبيرترا مالتي جن بلين كخونا خلاي لا ترتي رسني حقي كنا قلنا ممكن مثل فتنا لنا هكون كنا كم يلو ناتنت معلت ناتنت طبق ايوه حقي كم يا عم طبق ترى سمير كنت تزور هذيك الموتي كنت لك انت كن هو نزور صورة خنزان بعد نتنا خنستمغ صبور له تعم زهاو داسي لكنا له تعم مصدق صبو سمكن مو على يعني مجمرة شمي سولانا بابا تبهات اوكي غادي لنا مكيل بال ليلنا مكيل هراي انت اسكا كنعلل بزعمتها كنعلل الشنا
رأس مركزات فلتارة رأس مركزات فلتايخ هراي رأس أب نفسك وكيلك نسرح ويزغل النجر أب نفسك موكل أب نفسك موكل دلفا رأس مكالمات رأس أمانة مالتي كم زي رأس أمان بناتك كل نجرسي بناتك تسرح كلها كل نجس أب نفسك وكيلك تجبر كلها قبل كل وقت إيرترا أنا لنا أكاد دبنت في الناس أين صار هنا أبناتنا ملكة تها إكزامبل هناك لنا هاي تعتدلي نيرترا هاجر ناسي أمنتي درجة سرعة أبناء رأس مركوساسي أمنتي درجة سرعة كنا مرات صبوق دحانيا انتي أنا بزوجني داني نيرتا زخون قدامي تمسرعة خانيرة كاب كلنا هاجرة كاب كلنا هاجرة كنا تمسرعة خو بحكي سليكا ولا قداميت ولا على قداميت تزول لغمان لا على قداميت مي بحكي ولا أنا مسرعة خانيرة كم زخونت هاجرسي الجنامنت زخونت هاجر وسرعة دحاني زياس أبرئ ساتو مركوسيا كنبلان كلنا زهاجرسي انتي سلة مالي انتي على مالك اسكا بيلا زغنا ديسكشن ازدي انتي زلوا مسيلكي كله نجرسي أبا كم زي حجي ولا وقع تمتيو كم زي مش سراويت جزي أم جلزمتو قالوا حجي كاب سراويت جزي خاخو كلا هاجر زمت أزي كلس بناتو بعلم نهاجرهم سي بجاز خون قالوا حجي كم وندخل كوينا لا أنا هاجرهم بعلم حجينا أمنت إيرتراويين دحر نهاجرهم بعلم بيجيهم مش أنا أصلا هم تيمنا له كم ندخل كنا بيجي رأسة أما نزلوا هاجرت بعلم هراي سليكا ولا ناسي دسيم حسابي كنا هاي مالتي حجي كاب ناي مسارح مجزأ سني نسيت ألاقي أتكعكا ناتو مسارح موساد ما برأسها كاب كم زكالة خالي معوالات قلا جلسي ناي رأسة هالك زي بلا نجا هالك زي بلا إذا برأسها بتغيب هراي إرتبط فليترة أنت وأنا أعرف فليتة مش تعرف طيب فلينا تا سيلف ديبندنت مخانا أبرزها توكل مخانا سني تيسلف فلينا دلوعي إرترا مالك سمرات هزبة سمرات نفعتي كله حد تقول كله بحسب مخانا ولا مسلم كريستيانين فلا لنينا قال حد حزب بكا كم حد النتاي واحد سمرتها سمرة نيو حكي إذا التربية كيف اللوات بكم بالله جربارات anyway it's very interesting بتعمي حجي بس مارش أغني أنا حجي بخاف صدق حمد الله أورجانيك يتعلال كفزيز تقرابرة قليكون بتعمي أي أنا كنت أدرس قبل ما عرفت إذا spontaneous إلك دربيز بالجربة إلك تراغي كده يكونسي قبل بزمن الجربة سبوز غنى سيخات حقي anyway everybody مساهم ساميل لما سمودة مسانا بساكا يقنيلنا رحوس حدش عامت رحوس بعلنا سنة دقيمنا دقاقيمنا أكالا قاطامي ساب من الرغب مزاد أمت درفكم فكم جاو زامي جاو كما عينت كرطوي العب ويتبلت مسمس بالفتشم ستبكلت من مولا كما خي عينت مع رأفال وزملت كوتشاف نرجع خفضم زيت تنكفت بانديراي عتين ديخي يترقالو ميراخي كنقويولينا دكخي كنقوارزو ششايكي بانديراي مامي تيتبغتي فناتيتين بعقلي على كحناي لناخي كما هارالو تاريخي بانديراي تتمتمني أصحيتا ورخي دفني تاقشكو نشع عند علي نابخي يبلني ولي من مولا كما
عينت قرطويلا ويتبلى مسمس بالفتم زتبكلت من مولا كما خي عينت مع رأفال وزملقات كوتشاف نبتاف خفطان زيت